Салом алейкум, бародаро, хуш омадед. Ҳама каса ба канали Touch Poker 01. Хуш омадед, бародаро, ҳама каса хуш омадед. бародаро, мана тринка як сар додем, рақамҳои холӣ ҳастанд, мегирем. бародаро, хуш омадед ба канали Touch Poker 01. рақамҳои холиро менависем, бародарои азиз, бозиро мегзаронем. соҳибҷон, хуш омадӣ акай соҳибҷон, рақами 2 акай соҳибҷон, хуш омадӣ шерпаланг. бародарои азиз, ҳама каса хуш омадед, шерои нар. бародарҷонон, мана канала бо сар додем, шерои нар. касе хоҳишманда марҳамат, бародаро метавонад рақамша бигира бача. тенҷакен, шукри аллоҳ, шукр акаҷон, ҳама ништакай. Шукр. бародарои азиз, менависем рақамҳоро, шерои нар, рақамҳоро менависем, бародаро, намеистем, рақамҳоро менависем, қартара мекашем, бародарои азиз. بزنی برای نبیایی فهمیدی یعنی باید قولشا با میزنی خوب بوده نظر آخر دو تابیره با میبینی اکای سویان نوی 300 رو بلا مارد رقم دل خوش آمده برادرای عزیز، شیرای نر، خوش آمده همه کسا. رقمو را ویبرات میکنیم برادرها، کارتا را میکشیم. شیرای نر، خوش آمده همه کسا. برادرای عزیز، رقم دو اکای صاحب جان دالش برادر، رقمو را میگیریم، کارتا را میکشیم. برادرای عزیز خوش آمده، رقم‌ها را می‌نویسیم. شیرای نر، رقم‌ها را می‌نویسیم. کسی خوشمندی بازی مرحمت برادران رقم‌ها را بنویسه. رقم‌ها را می‌نویسیم. شیرای نر، کسی کدام رقمی را می‌گیرم مرحمت برادرای عزیز رقم‌ها را می‌نویسیم. رقم‌ها را می‌نویسیم. شیرای نر، کسی کدام رقمی انور توجیکو رقمی 7 اکای انور خوش آمدی اکای انور برادرای عزیز خوش آمده شیرای نر ترینکه سر داریم برادرات ریسک برادر رقم‌ها را نویسید تیج تلفن ندم
واسه سلام علیکم اکا سوزی خوبه شکری الو اکای واسه میشه اکا جان خوش آمدی رقم سه اکای واسه اکای اوپل خوش آمدی اکای اوپل ما رفتم بیدارش اکای اوپل رقم 45 رقم 16 مون چرا نه رقم 16 خویش مانده مرحمت رقم 16 موندگی می نویسیم رقم را برادرای از پرویز سلام علیکم میگه و علیکم السلام اکای پرویز خوش آمدی برادرو لایک را میمونیم شروع نه اکای پرویز لایک بردار بچه‌ها چا لایک بردار برادری عزیزم رقم 6 اکای انور دو رقم میگیری برادر دو رقم میگیری سوم تا پارت اوخی اکای انور سبحان کرده گاب نیست اکای پرویز زنده باشی برادرای از رقم 1 کی میگیره رقم 1 گیره برادرو خاطره کشین رقم 1 برادرو موندگی چند سوم پارتم اکا سری رقم 300 روبل اکای انور سری رقم 300 روبل دو رقم گرفتی 600 روبل میشه کی کی بوسه 900 روبل اومد رقم 3 کی بوسه اکای اوپل اکای سویب اومده اکای اوپل اکای اوپل اکا جان سوم تا پارتا شیر نرسکی برادرای از رقم 1 موندگی شیروی نر خوشمند و مرحمت جمعه بیک اکای اوپل هم بفکرم او اکای اوپل اومد برادرای مرحمت شیروی نر من با ترینکه رساردیم کسی جلند رو مرحمت رقم شوی برکلا رقم 1 برای از موندگی رقم 1 کی میگیره رقم 1 رقم 1 برادرای عزیز می نویسیم رقم را دیا اکای صاحب در رقم 1 هم تی رقم 1 اکای صاحب یک دو هر چه گرفته گه اوپل پارتا باشه اکای سمود اومد چیر نه اکای اوپل اومده گه رقم 1 2 اکای صاحب اکای صاحب بول میخونم را برادرای عزیز رقم اکای انور برادر عزیز سوم تا میگیری شروع نه رقم تا میگیری اکای انور یون نمیگیری بچه های چه نویسی چی اکای انور اکای که؟ اکای انور برادرای عزیز رقم 6 و 7 خولیه کسی خوشمنده مرحمت بگیره شد رقم 6 و 7 خولیه
خوشمند و مرحمت. رقم 6 و 7 برادرای عزیز اگر خوشمند باشه مرحمت بنویسید. رقم 6 و 7 برادر خولی اگر خوشمند است. رقم 6 و 7 در برادر اگر خوشمند باشه مرحمت. شعر و نر می نویسیم. رقم 6 و 7 برادر خولی خوشمند و مرحمت. اکای اکبر اکای ابوبکر خوش آمدی. چند سوم اکای اکمل خوش آمدی اکا جون. بازی برادر 300 روبلی است. سوزی اکا تنجی هم شکری علام نشه اکای ابوبکر. خود سوزی خوبی اکا. اکای ابوبکر جون سوم تا پرتو بچه و چرس قطره کشیم. اکای اکمل 300 روبلی برادر 1800 روبل ویگریشه. تمام تزشی بچه و چه زنده باشی اکای پرجون. زنده باشی برادرای از لایکو را پبرست که میمونیم. شیر و نر لایک موندن برادرها بسم لایکو را میمونیم. برادرای عزیز لایک های باباگی را میمونیم. شیر و نر کسایی که لایک نمونده مونه بچه و چه اکای ابوبکر برادر تیزش گیر برادر جون.
بجان موندگی یگان توازی اکا جان اکای بجان همی اکای ابرک سوچنا پارتیا و علیکت بسلام خوش اومدی اکای بجان اکای شورا لایک وینی بلدیمی زنده باشی اکای شورا جان برا جانای عزیز اکای بجان جان همی اکای اباکر دیر که سای رقم 67 گرفته سیموش نامده برادر نسیم الله 2000 اومد اکای اباکر بده دوای برادر از کارتر هم میکشم شیروی نر اکای اباکر سیموش اومد کس هم بزنه برادر از اوشه باشه بچه بچه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای صاحب جان رقم 1200 اکای واسه رقم 3 600 روبل دوره اکای اوپل رقم 4500 اکای ابوبکر رقم 67 1400 روبل دوره برادرای عزیز کسی میزنه شیروی نر اوشه و لایک بازی در دوری زنده باشیم برادرای عزیز رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 12 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 21 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 3 کرول رقم 7 رقم 20 برادر از رقم 6 با 3 کرول آش چای چای اینی کیه اکای ابوبکر روش شما تبراد برادرای عزیز شیروی نر می نویسیم مرکای بوسه پفتور رقم 3 پفتور اکای ابوبکر می نویسیم صحیح پفتور اکای بیجان جون آدم اگه پلسه و چور بود همه ها 2 3 2 1 اکای صحیح اکای اوپل پفتور اکای بیجان اکای صحیح جون اکای صحیح جون برادر سم تا پارتو قطعی اکای اوپل بیست اکای فضلدین شعری نر نفهمیدم گفت تا چی میگوی برادر اکای اوپل قطعی اکای صحیح جون برادر سموتنا میپرته شعری نر اکای بیجان شایسته درو اومده اکای بیجان جون برا جون یا دقیقه بچه های چه سمود اومده اکای بیجان سمود اومدگی براد اومدگی نعمت هسته خولی اکای نعمت جون خولی میشه بچه های چه اکای اوپل 300 روبل اومد اوپل اکای اوپل درا خواندی نه خیلی حالا ایفیر در نویسه اکای اوپل برا جون کدام رقم شما میگیری اکای اوپل اکای اوپل یا رقم برادر پس که یکم برادر دیگه گیره اکای صحیح بسیم تا میپرد و یا نه یکا
برادرای عزیز شما را میپ برادر هسته خلنه اکجون ولیش نیست بچه بچه اکای اوپل براجون یا برده اکای اوپل برادر کدام رقم تا میگیری رقمی 4 میگیری و رقمی 5 برادر رقمی 4 تا میگیری و رقمی 5 یا 300 روبل پرفتی برادر 300 روبل 4 برادرای از رقم 1 2 5 خولیه کی میگیره 1 2 5 اکای صاحب جونم پس بده 1 2 5 خولیه خوش من باشه مرحمت اکای بجان رقمی 3 برادر پره 1 و 2 نعمت 1 و 2 نعمت بجان برادر رقمی 5 اکای بجان رقم 5 میگیری اکای بجان رقم 5 میگیری سمود اومدگی ایدا اکای برهان جان برادر عزیز دقیقه اکای بجان سمش پافتگی بچه اکای نه اکای برهان دا بنویس اکای برهان رقمی 5 اختر بچه نعمت خود میفرتم گاب نیست اکای نعمت جان تسترش گید بچه برادرای از همون لایکور همونه شیرینر همون لایکور همونه ما یکی دو تا میگیرم تمام اکای بجان جون گاب نیست برا جون گاب نیست قبولای اکای برهان برادر ریسکی سم تختم پارت و شیرینر Thank you so much. نخسا اکای برهان سمود آمد برا جون تمام برادرای عزیز تیمی هم آمد شیروی نه قرطر هم میکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای واسه رقم 300 روبل داری اکای ابوبکر رقم 67 2600 روبل داری اکای اوپل رقم 400 اکای نعمت رقم 1 و 2 600 روبل داری اکای برهان رقم 5 600 روبل داری برادرای عزیز کسی میدونه شیروی نر او شواکای برهان جان اومدگی رفتیم رقم 1 رقم 1 12 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 11 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 22 تا رقم 7 رقم 7 برادرها 10 تا برادرای عزیز رقم 6 با 22 آشاته اکای ابوبکر آشاو اکای ابوبکر نه اکای شوخه جان خوش آمدی اکای شوخه رقم 6 با 22 پس 4 پس برادرها 4 دگان خوش من باشم مرحمت بیجان 4 اکای بیجان جان جو هسته اکای شوخه برد رقم 3 واسه اکای شوخه رقم 4 و 5 اکای برهان میگیره رقم 4 برادر رقم 4 اکای شوخه اکای بیجان رقم 4 گرفتن شیرنر
اکای شوخه جان رقم 4 برادر توقع، رقم 5 اگر اکای برهان پس کنه برادر خود میگی اکای برهان یا برهان رقم 5 اسکر. سلام به کل مردمی سپورت منی شوخی زنده باشی اکای بیژن. اکای بیژن جان برادر توقعت که مردم رقمش را پفتور رفتی سای کنی اکای ابوبکر شیرینر 6 7 پاستور رقم 1 و 2 برادر اکای کیه 1 و 2 اکای نعمت برادر رقم تا چاکنم 1 و 2 را اکای نعمت بنویس پفتور یا پست پفتور 1 و 2 رقم 4 اکای شوخه اکای برهان درمدگی اکو رقم 5 را کسیم نداره اکای شوخه جان برادر سیم تا پرت شیرینر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 تمام ناو افیر داشتم شیرینر ناوشتم افیر اکای شوخه 600 روبل اومد برادر عزیز کسی میدونه شیرای نر 1800 روبل باشه بچه اوچه رفتیم یه بار میخونیم اکای ابوبکر رقم 6 و 7 3 و 800 دوری اکای واسه رقم 300 اکای شوخه رقم 4 300 روبل دوری اکای نعمت رقم 1200 اکای برهان رقم 5 300 روبل دوری برادرای عزیز کسی میدونه شیرای نر رو شما رفتیم رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 21 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 10 رقم 5 رقم 5 22 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 20 برادرای عزیز رقم 5 قطی رقم 6 واره کرده اگر شیروی نه 900 روبلی کسی جلن داره مرحمت وارده بدروه برادرو رقم 5 رقم 6 کسی خوشمنده 900 روبلی رقم 3 پفتور اکی و 3 اکی شوخ همجای برادر بنویس رقم تا پفتور برادرای عزیز رقم دا کی میدرو پفتور دا کی میدرو اکی بیژن اکی برادرای عزیز رقم ها را می نویسیم شیروی نر اکی شوخ 2 و 4 2 و 4 واره برادران 900 روبلی اگان خوشمند گست رقم 1 و 7 خوشمند است رقم 1 و 7 واسه 900 روبلی اومد اکی شوخه جان سوم تا پرتو شیرنر رقم 1 و 7 برادرای اون کس میدرو وارش دیگه 900 روبلی 5700 روبل بگیریشه اکبر 7 واره گفته 7 هم واره اکی اکبر دا بنویس اکی ابوبکر دا رقم 1 دا کی میدرو رقم 1 خوله رقم 1
رقم 1 برادرای عزیز یگان کس میدرو نیست خواهش من برادرو در 5 کس میکشم قرطه را شوخ 1500 اما مکه جان شوخ گپ نیست پرتو بچه بچه برادرای عزیز 6 قرطه برادرو پر شد چرینر یک قرطه رقم 1 موندگی بود برادرو خیلی کسی میزنه برادرو باشه باشه برادرو 4800 روبل چه؟ 4800 روبل کسی میزنه و شو 1 2 3 4 5 6 7 رقم 1 نمیکشیم کم کم 10 کم برادرم یه نکش رقم 1 نمیکشیم اکه یکی درم رقم 7 شدم و میسکری رفتیم برادرای عزیز کسی میزنه شیروی نر اوشا اوشا 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 اینه برادران میخه میستا یه بار میخونیم اکه شو خستم تا پرتو بچه رو چه جان 1200 اومد کی اکه شیراغانم اومد اکه نیم جان 1200 بنویسد دیگه موجود برادران میخونیم اکای ابوبکر رقم 6 و 2900 روبل داری اکای برهان رقم 5 300 روبل داری اکای واسه رقم 300 اکای شوخ رقم 2 400 برای عزیز کس میزنه شیروی نر بله بله اومد اکای شوخ 4800 روبل بچه اوچا اوشا اوشا کس میزنه برادر 4800 رقم 1 برادر پر نیست رفتیم رقم 2 رقم 2 3 دما 3 دما برادر رقم 2 رقم 3 20 رقم 4 11 رقم 5 11 رقم 6 رقم 6 11 رقم 7 رقم 7 برادر 11 برادرای عزیز رقم 2 برادر با 3 دما و شوات برادر عزیز 4800 روبل داری اکیه اکیه شو خواهش شوات اکیه نیمت چانس اومد واسه رقم 3 4 پفتور گفته اکیه شخه پفتور برهان رقم چند بود ابوبکر رقم 7 6 پفتور چند اکیه رقم 5 رقم 1 و 2 برادرای عزیز رقم 1 و 2 اکی کی همینجا کی اکی بیژن رقم 1 و 5 نویسوندی برادر رقم 1 و 5 اکی برهان بی رقم 1 ش پفتار گفته گه بچه و چه اکی بیژن جان دیر کردی براتون اکی بیژن اون کمبوز کرد نه اکی بیژن 600 روبل داری 1200 اکی نیمه اومده گه کسیم نداره 1200 اومده گه اکی واسه ندارم اکی واسه جان سوم تا پرتو شه پلنگ
اکای واسه 300 روبل آمد. اکای بجان جانسون دارم 300 روبل آمد. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اسمی هم آماده گرم. اکای واسه رقم 300 اکای برهان رقم 500 اکای ابوبکر رقم 67 2 300 داری. اکای نعمت رقم 1 2 600 داری. اکای شوخ رقم 4 رو 500 داری برادر. کسی میزنه شیروی نر آش شود. اکای جان شیر نر اکای بجان جان دیر می نویسی اخی بچه بچه رفتیم. رقم 1 11 رقم 2 21 رقم 3 10 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 رقم 7 21 برادرای عزیز رقم 5 و 22 بچه ها چه شوته 1800 روبل داری. رقم 5 و 22 رقم ها پفتار باشه پفتار برادران نویسی 4 اکای برهان رقم چند بود؟ 5 پفتار اکای ابوبکر رقم 7 6 پفتار اکای نعمت 1 2 پفتار اکای واسه براتم واسه 3 پفتار کیمو شالش میشود دو تبی اکای بیجان جان هم 2 تا خالی شد بچه ها چه خود دمتیم برادری عزیز سومو دومدگی اکای بیجان جان هم 2 رقم خالی شد خود دمتیم شد مر اکای واسه سون شما اکای واسه و نی پرتوای واسه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای واسه 300 4 200 داری اکای ابوبکر رقم 67 1700 داری اکای واسه رقم 300 اکای برهان رقم 5500 داری اکای نعمت رقم 1200 برادرای عزیز کسی میزنه شیرین 1800 روبل آشوا رفتیم. رقم 1 11 رقم 2 20 رقم 3 رقم 3 بالت رقم 4 22 رقم 4 رقم 5 21 رقم 5 رقم 6 20 رقم 7 21 برادرای عزیز رقم 5 با 3 ولید رقم 3 برادرها با 3 ولید آش شوته اکای واسه برادر آش شوه 1800 روبل کی واسه پفتوره اکای برهان رقم 5 پفتور 3 واسه پفتوره 3 واسه پفتور ابوبکر پفتور اکای شو خبرتو می نویسی پفتوریونه
اکای نعمت قطعی اکای شوخه می نویسه برادر و پافتور ایلی نه بچه ها پس باشه پس نویسه پست باشه برادر و پست نویسه شیروی نر برادرای عزیز رقم 1 2 4 خالیه کسی میتونه گیره اکای بیژن براد رقم 1 2 4 خالیه اکای پاولی خوش آمدی براد رقم 4 اکای بیژن همی جایی بیژن اکای بیژن 1 2 1 2 اکای بیژن مسکو شوخه اکای شوخه براد 1 2 اکای بیژن اکای شوخه براجون رقم 4 تا پفتار میگیری اکای شوخه یا رقم برادر میگیری رقم 4 و علیکت با سلام اکای پاولی براجون اکای بیژن 1 2 شوخه میگه 4 پفتار میگه اوه تمام اکای پاولی شیرینال یا دقیقه بچه و چه ایستو اکای شوخه پفتار افسیده رقمش ده تمام اکای شوخه فهمیدم برادر ایفیر تا پیش کو اکای شوخه ایفیر تا پیش کو اکای پاولی جون یا دمک برادر عزیزم خوش آمدی براد یا دقیقه ایستو برادر همین جو خالی شود 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 همه سندورا میخونیم اکای بیژن اکای بیژن رقم 1 2 0 0 اکای شوخ رقم 4 3 و 900 داری اکای عباک رقم 6 و 7 1100 داری اکای واسه رقم 3 1500 داری اکای برهان رقم 5 1200 داری برادرای عزیز کسی میدونه شیروی نر روش 1800 داری رفتیم افیراتون پیش کنه برادرای التماس پفتار باشه تستر پفتار بنویسه رفتیم رقم 1 10 تا رقم 2 21 تا رقم 3 20 تا رقم 4 21 تا رقم 5 11 رقم 6 20 رقم 7 رقم 1 برادرها 12 برادرای عزیز رقم 2 قطعی رقم 4 برادرها بره کرده 21 ده برادرای عزیز 21 رقم 2 نه صد روبلی کسی میدرو مرحمت بره بله اکی برهم بره که اباک 7 بره ایفیر خیره رد موی اکی شوخه جان بچه اوچا کم ترک برادر اول سوز میشه برادرم اول سوز میشه 3 بره اکی شوخه اکی واسه برادر رقم 3 ده نمیدروی برده یا اکی شوخه ده بتیم اکای اباک شیف اکی اول رقم 5 رقم 7 اکای اباک اکی برهان اکی اباک رقم 7 اکی برهان رقم 3 اکی شوخه جان رقم 3 را اکی واسه بگیره برادر ده بره میدروی شیر نر یکم رقم دیگر را بنویس اکی مسکو برادر رقم 3 را شیر نر اکی واسه پفتور رفته سه برادر رقم 6 گرفت اکی شوخه 6 اکی شوخه رقم 1 اکی سورو
تمام برادر. اکای شوخ رقم 6 گرفتی بچه یا نه؟ بستدم اکای شوخ ده. اکای شوخ بنویس رقم 6 میگیری برادر یا نه؟ او وقت تمام راجون گرفته باشی تمام شیرینه. اسم نداره. اکای سوراب جان 900 روبل بچه چه پرتو بره. اکای امیر شو 900 روبل اکای سوراب 700 روبل. اکای سوراب سندوش بشه. نه اکای سوراب. نه شخص. اکای سوراب پرتو. پرتو. نو. اوکی. تمام طور. رقمی برادرای عزیز یا 900 روبل آمده به نام کیا شیرینر گاو زنده ایفیر نام کی قد پافتگه برادر نویسا. یکم ببین نام درم دیگه برادر. نه همین اکای سوراب. کسی میزنه برادر 5700 روبل بچه و چه آشا شیرینر 6 رقم پرایا. کسی میزنه 5700 روبل برادر آشا کارتر رقم کاش رقم کارتر تمام اکا جان شیرینر اکای شوخه تمام برجان سومی برادر اجلت کردیم. ترینکتیجه 01 با پیش زنده باشی براتم زنده باش شیرنر. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای شوخ رقمی 4 و 6 300 روبل داری 3000. اکای شوخ رقمی 4 و 6 3000 داری. اکای بیجان رقمی 200 اکای ابوبکر رقمی 7 200 روبل داری. اکای برهان رقمی 5 300 روبل داری. اکای واسه رقمی 3 600 روبل داری. اکای سوراب رقمی 100. برادرای عزیز کسی میزنه شیرین نر آش شوا زنده باشی برا. رقم 1 رفتیم 5700 آش شوا کسی. رقم 1 11. رقم 2 12. رقم 3 10. رقم 4 5 11. رقم 6 10. رقم 7 10. برادرای عزیز رقم 4 با 22 برادر 5700 روبل آش شود شیرین. رقم 4 با 22 اکیای اکای شوخ آش شود 4 هفتور تمام راجون 4 رقم 4 هفتور 3 هفتور برهان چند بود 5 4 هفتور. برادرای عزیز رقم های هفتور بنویسه هفتور. رقم های هفتور می نویسیم بیجان پس. رقم چند بوده که بیجان؟ یک دو
برادرای عزیز رقم 1 2 6 7 خولیه برادرو کسی خوشمند مرحمت اکای ابوبکر رقم 7 اکای ابوبکر رقم 7 رقم 2 را میگیرم تمام رقم 2 اخیر اکای پاولی خوش اومدی برات اکای واسه رقم 3 دخته اکای شوخ رقم 2 را برادر گرفتم رقم 1 6 کدومش میگیری 1 6 اکای شوخ رقم 1 6 رقم 1 اکای سروب رقم 6 اکای شوخ اکای سروب جان 500 روبل پاتا بچه چه کسی میپرتیم اکای ابوبکر 100 روبل پارتو بچه چه اکای ابوبکر 100 روبل چسبیدست بختیار چسبیدست ای چو سویاز نتوی آدم یا بین تست کش رد نوی بوزیر من نکم بگو تمام راجان تست میکشم اکای سروب 300 روبل آمد رفته سن برادر رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 کاش میپرتم برات تمام اکای ابوبکر گاب نیست اکای سروب جان 200 روبل دیگه بچه چه میپرتوی رفتیم برادرم میخونیم اکای پاولی بچه چه سمت پرتو اکای پاولی نه برادرای عزیز سمور هر چیز زیادتر پرته بچه و چه اجراد نکنیم و خارتو را برادرای عزیز اکای پاولی براجون همین بنامی کیه برادر اکای بنامی کی میپرته اکای پاولی برای که 900 روبله برای مولود آمدگی برادر نمیدونم بنامی کیه بندام شگو برادر بنامی کیه اکای پاولی بنامی کیه کرده شیرینا میخونیم افیروی پیش کنه برادرای عزیز افیروی پیش کنه شیروی نار امیر شو تمام براد آمدگی 900 روبل آمدگی اکای پاولی گیریه 600 روبل دوره گو میخونیم برادرو اکای شوخ رقم 4 6 8100 روبل داری اکای برهان رقم 500 اکای واسه رقم 3 300 روبل داری اکای ابوبکر رقم 7 100 روبل اکای ابوبکر میپرتیا اکای پاولی رقم 2 600 روبل داری اکای سروب رقم 1 200 روبل میپرتیا برادرای عزیز کسی میدونه شیروی نر اوشا بچه و چه رفتیم رقم 1 21 رقم 3 11 رقم 4 11 رقم 5 20 رقم 6 12 رقم 7 رقم 7 سه بلد رقم 7 برادرها سه بلد آشا تا بچه و چه اکای سروب جان دواره برادر 700 روبل پافتی بچه و چه دواره 700 روبل پافتی شیر نر
اکای شوخه جان بچه ها چه نمیدونم اروی سیویه زای برادر کم ترک اروی سیویه زای برادرگان 20 minut پس برادر با سوز میشه با بچه ها چه 20 minut پس سوز میشه برادر این جای ما کم ترک ببینی توه هو اکای سروب جان هو برا جان 700 پفتیه چک تبین اکای اباک رقم چنده؟ 7 اکای پاولی رقم 2 بود 2 اکای شوخ رقم چنده؟ اکای شوخه جان براد رقم تا می نویسی اکای شوخه اکای برهان 900 رو اومد زنده باشه اکای سروب جان نه 900 روبله برادر بای باره برادر 1800 روبل بود که 900 روبلی بود اکای سروب خیلی بخشی برادر خطا فهمیدی رقم پاولی اکای 5 هم گرفت کو اکای برهان برادر پافتور اکای برهان هم پافتور بود رقمش دکو بری بالا دا اکای پاولی اکای برهان بری بالا دا پافتور نویسم دگه اشیر نر اکای سروب 500 روبل اومد اکای سروب جان رقم یک میگیری رقم یک اکای سروب همه برادر رقمش گرفت اکای سروب رقم یک در برادر میدرو شیر نه اکای پاولی اولی برادر جو شما میگیری برادری عزیزم اکای برهان 900 روبل اومده رقم 5 اکای برهان دستگی قرضیش رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای برهان رقم 5 600 روبل داری اکای پاولی رقم 2 300 روبل داری اکای ابوبکر رقم 7 1400 داری اکای واسه رقم 300 اکای شوخ رقم 46 7500 داری اکای سروب رقم 100 برادرای عزیز کسی میزنه شیروی نر 1800 روبل آشو رفتیم رقم 1 20 رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 برادرها 20 تا رقم 4 رقم 4 برادرها 11 تا رقم 5 رقم 5 برادرها 10 تا رقم 6 رقم 6 برادر رقم 7 رقم 7 برادرها 21 تا برادرای عزیز رقم 2 قطعی رقم 7 برادرها واره کرگی 900 روبلی کسی جلن دوره مرحمت بدرویا رقم 7 رقم 2 22 واره 46 هفتو رقم 3 برهان واره هفتور
پس امی پدید گرد نیست اکای سورو اکای شوخه جان بچه های وچه اینم 10 منوت پس برادر ایفی رو جوشا میگیره برادر 10 منوت دیگه برادر برای که سیویت برادر نمی قود میشه کم درک سیویت ایمون نیتو میشه برادر ما جای دوبده هستیم برادر به همون خاطر رقم 1 در برادر میدره برادر رقم 1 خولیه رقم 1 اکای شوخه جان برادر نمیخه میبرارون در تگی میدیم تو نبینی برادر رو قطر اثر نمیتیم رقم 1 اکی بگیره رقم 1 برادر رو کی میگیره برادر بچه های اوچه صدیق اکای صدیق بوزی ترینکه شیر نه بوزی ترینکه اکای برهان 900 رو بلوم اکای صدیق رقم 1 میگیری برادر 900 روبلی برش رگه 5700 روبل بگیری شای برادر هم سندوره دیگه برادر رو 6 قرطه دا میکشیم بچه های اوچه بوزی رو اجداد نمیکنیم برای اجداد نمیکنیم برادر رو بوزی نو سر میتیم شیر نفس اکای واسه جان برادر سون پرتو برادری عزیزم اکای واسه اکای برهان 300 دیگه پرتو چما 5 درو اومد بچه درو نه ساعت اومد اومد نه اکای واسه جان سون تا پرتو شیر نه چند سون پرتیا رقم 1 گیر گفته اکای سورو رقم 1 اکای سورو سوما میره تمام اکای واسه برادرای عزیز کسی میزنه 5700 روبل برادرها آشه باشه 5700 روبل بس چوستی خیلی دور از من هست رو بومات 900 روبل حالا خورجی کور فرسته برادرای عزیز قرطر هم بکشیم یک دو سه چهار پنج شش هفت 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 اکای واسه جان تسترش گیل بچه اوچه اکای واسه جان براتی عزیزم سون تا پرت و شپلنگ واسه اومد شرق قطر میکشیم یک قطر بوی میکنیم رفت گفت اکای واسه اکای واسه جان نامد بچه های چم چک در واتساپ پرت و برادری عزیزم یک ای خود ما تمام اکای سورو جون یک اخته بچه های چم
Акай восе браҷонам чека да ватсап парто шеринар ки чота наомадестай бародар. Я бин акай восеҷон бачаоча тесташ қаргир қартара викнем бародару. акай восе омад шеринар омад. Бародарои азиз, қартара мехунем, бӯй мекунем. акай Павли рақами 2300 рубл дора. акай Абубакр рақами 7400 рубл дора. акай Шоха рақами 46 5700 рубл дора. акай восе рақами 300. акай Бурҳон рақами 5600 рубл дора. акай Суроб рақами 100. бародарои азиз, касе медона шерои нар 5700 рубл ошша баша. рафтем. рақами 1 21 та. рақами 2 20 та. рақами 3 20 та. рақами 4 21 та. рақами 5 рақами 5 11. рақами 6 11. рақами 7 10 та. бародарои азиз, иҷода бародаро рақами 1 ба 21, рақами 4 ба 21. бародаро вара шудагай, касе хоҳишманда марҳамат бидорад 2800 рубли. рақами 4 рақами 1 бародаро вара карагам. ин ҳамихе бародаро бинем мефаҳмем. пафтор вара гуфта. пафтор рақами 5 акай Бурҳон вара да. ин вара ку бародаро, вараи ку даҳшат вара меша. шери нар мезанед пили калома бародарои азиз. ин вара бародаро айдаҳ боло меша чи. бародарои аз рақами 26 ки мегира. рақами 26 холия бародарои азиз 2000 дурам гир гуфта яка шуха. бародарои азиз рақами 6 ки медро 2800 рубли. бародарои азиз 2800. телефон кани. кисме партия бабин. рақами 1-4 варада. рақами 6 ки медро бародаро вара. бародарои азиз рақами 6 2000 чанд сме? 2800. тамом акаҷон дар 6 қарта мекаши. суми бародаро бия. акай Бурҳон 2800 омад. акай Бурҳон агу Бурҳон парто гӯй он 1200. 600 чанд сон? 600 рубл. 2800 омад акай Бурҳон мегӯм. 2800 акай Бурҳон омад. окей партия. акай Шоха 2800 дига минус кардӣ. акай Абубакр дӯстум парто 1400. неъмат брат холӣ нашуд. акай Неъматҷон рақами 6 бародар 2800 рубли бара шудаги акай Неъмат. хоҳишманд бошӣ марҳамат рақами 6 да бидо 2800 рубли барай. акай ки сумта парто акай Восеҷон тестарш гир бачаи уча қартара каше мухи.
акай немат 2800 рубли рақами 6 холи ага дуруи марҳамат. акай Абубакр чанд сум мепарта? 1400 рубли. акай Абубакр 1400 рубли дига бачаёча. акай Абубакр 1400 дига парто. акай восе оли мепарта. акай восе ба сер симуша. рақами чанд монада? 6. баъди варра гир раднои 4-6. тамом гап нест қабул аст. каш брат баъди варра мепартам. акай Абубакрҷон ҳоли парто бачаёчаҷон. ҳоли парто ма ҳисоб китоба гум накунам бародарҷон. барои ки пули калон ай бародар ҳисоб китоба гум накунем шеринар. ма иҷрат мекунам бародари азизум. акай Абубакрҷон бародар парто шутоби баъди варра бародар ҳисоб китоба гум накунем бародар. акай восеҷон куҷо шуди шерпалан? акай восе брати радноим куҷо шуди? тамом браҷон меистум бачаёча меистум. рақами 3 акай восе куҷо шуди? акай восе брати восеги я занг данум. акам мегире рақамакум намегири шеринар муҷа. алейкум ва салом акай азизҷон хуш омади шеринар. акай азизҷон хуш омади брат. алейкум ва салом шерпаланг. як минут. тамом ҳами акай восе шумоя? тамом қабул аст брат қабул аст гап нест. кадом рақам? рақами 6 холия? рақами 6 бародаро ки медуроя? акай Павли ду павтор баъди вара гуфта. акай Павли тамом. акай Павли нависиша рақами 4-6 акай шоха. каш брат баъди вара медуром. рақами 7 акай Абубакрам паст. партуфтум таку. акай Абубакрҷон бародар омада. ба номи кияй бародар? ба номи акай Абубакр. алейкум ва салом акай шоҳин хуш омади бародар. тамом акай Павл ахтар ду бародари азиз. насибу тамом омад. акай дон акай шоҳин бародаро ҳами акай донёр кияй чо ҳаст? не акаҷон рақами 6 акай шоҳин медурои варра 2800 рубли варра шудага. рақами 6 дурои марҳамат. донёр бинависад 600 маҳадама. акай Абубакр омад 1400. бале не чо ҳаст? не гуфта. тамом омад. акай Абубакр омад. акай восеҷон бародар ҳами суми акай восемон бия. акай донёр пул омадагай ҳавайку бародарои аз қартара хушру мекунем то бародар ҳами акай восемон ҳами омадан шакароч. акай принс салом ва алейкум ва салом шеринар. акай донёр бародари азизам 4-6 уҷа баъди вара гирифтагиам. акай принс вара дамедрои вара шидагай бародар. вара дамедрои акай принс. шефча салом алейкум ва салом братум шефча хуш омади ака.
акай принц рақами 6 вара медрои бародар 2800 рубли бародар вараш легай. 3 акай донёр бади вара. 3 акай донёр бади вара. کاش اوج بازی خنک شد. اکاجان منم نه مردم اومده ساعت 2800 برادر برای همین اکای واسه اجرا دارم. اکای سوراب جان همه اکای واسه مون در بازی بود کو مقصد نگه که خاطر نکش نمی حالی زاگروسکا دوستا سمود میره برادر. که نکشم شه برادر میگه که من سم داشتم در اونجا مقصد برای میداگ درآمدگی بود خوب نمیشه شیرنر. اما پلی بخم مونده بود دوری اکا جون شیری نه دستی ما برادر بین دایت ورق اخیون ایسان دیگه اون دو تا 300 روبل مونده بود کسی دا نه اهی اوزه ورق هستون اوزه این اومده акай кимер мондага گاب نیست اکای جون گاب نیست برا جون گاب نیست برادرای از قطر هم میکشیم شیروی نه قطر هم میکشیم کسی میزنه برادرها شوا 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 برادرها من از 3 قرطه شیروی نه 3 قرطه من اینجا میسته 4 2 2900 روبله 2900 روبل داری برای جون اکای برهان رقمی 5 5 رقم شده 6 رقم 6 акай шоҳин ба номи кирой караги бародари азиз чӣ буд ному дохӣ برادرای عزیز کسی میزنه شیروی نر 15000 روبله آشا باشه شیر نر کسی میزنه 15000 روبله سمای برادری عزیز آشا باشه در 6 رقم برادرو 15000 روبله آشا باشه رفتیم خونده من اومده رفتیم برادرو رفتیم رقم 1 22 تا رقم 2 22 تا رقم 3 10 تا رقم 4 10 تا رقم 5 20 تا رقم 7 акай шодмон ай берун гав назан رقم 7 21 تا کیه چی گپ شد ای کجا میدونه ما چی میگه мега эпира часп дай мега ки медон اکای شدمان براجون ایجا ده هیچ که براجون نه یازنه ایتیای نه یازنه ایما برادری عزیز فهمیدی؟ هیچ یک گپ میگی برادر جان مسئولیت که بزد نی برادر بجروای که برادر از رقم 1 قطی رقم 2 برادرو بره کرگیان رقم 2 اینا برادرو 22 تا 7500 رقم 1
اکای شوخه رقم دو سه پافتور اکای شوخه اکای وسی دروما یک دو اکای واسه درآمد برادر اکای واسه در بازی درآمد اگه برادر اون درام گفته سای برادر نمیتونیم قرط رو وای کده اکای شوخه اکای واسه را بگو اگر پست کنه رقمی اکای واسه را بگو پست کنه در خدمت میتیم وارد چه اکای بکرم وارد میدرویم بگوشه تمام اکای شوخه وارد میدرومدنیو اکای سورا بعد درآمد نیستین کل تقسیم چند کم میشه 15000 مزاری برادرای عزیز 7.5 مزاری بود روی برادرها 7.5 مزار اکایش واسه رقم 3 را گرفتگیم تا برادر رقم 3 گرفتگیم اکای ابوبکر برادر چند سم دوره اکای ابوبکر 7.5 مزار پارت بچه چه یه برادرو اوجینا اگه اونجا چوت کم بکنیم چی عیشوتی کدومی برای که برق وزبینی بچه اکای ابوبکر پارتای اکای واسه پارتای اکای بوسی جان تسترش گیر بچه چه برهان بله بر 5 پافتور تمام 118 بونکو 5 مینوت وقته تمام اکای سوراب جان تمام برا جان کدام میزنم مزه میکنه کدام میزند دیگه پا زندگیش 196 گرد سو میخوره چند قطع درآمد دیگه درآمد کنم یک پیسه چهار ضربی خط من در واره های بله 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 برو میره مجلس روشن رقم 2 اکای پاول نشوندی رقم 1 موندگی رقمی اکای ابوبکر بیا برادران شوم تا پارت رو اکای ابوبکر اکای ابوبکر برادر نشو برادران تقسیم میکنیم شما شونا اکای ابوبکر برادر واری کلومش دیگر اکای جو من نگاه کشی نمیتونم معرکی گابر من نگاه کشی شیخ در پیش من اکای ابوبکر کجا شدی برادر عزیز اکای واسه اوج سمش اومد اکای ابوبکر اوج اکای واسه از سمش اومده سه برادر عزیز
акай восе асми шума че ها акай восе асми шума نه اومد میگه я برادرای عزیز ند روی شیروی ند تقسیم کنیم خرطه را جازوری میره میگه акай шоҳин айберини маърака гуфти гапо гав назан гап дори охин аз занг зан ватсап да ватсап акай шоҳин бародар ягон язнадар курайта шер нар язнадар курайта нервинда вайрон нак браҷон гап дори да ватсап ма бинавис ма қатир разбирад мекунам гап дори да ватсап ма бинавис ма тура чор мекардам гап дори да ватсап ма бинавис вақт гузашт акай қатара мекашем шер нар акай абду омад сумуш акай абду кимкия бакрома сумуш мазарома о нол тамом мере акай восе наома акай восе наомад тамом акай абубак сумудома шери нар сумудомадагия тамом акай восе ҷон чӣ фикр кунем ака тезтарш гир ягон картаи дига перевод ку бародар агар перевод кунем боши барои иҷла бая дар боло акай шох акай восе ами бози мепартоя илтимос зинда боши акай абубак обши акаҷон 24 бигиришта 25 та бародаро лайкҳои бесума мезанем 20 нафарем да чикор мекунӣ 4 карта дромадаги тамом бародар агар дрои марҳамат будро риски чорумуш ҳами акай восея чорумуш худити не хондум акаҷон ма хондум гап давай намера акаҷон давло сар мусидага то сумна бия бародар накаш гуфтесай сумна бия акай суробион акай восея нами барои хафан ашданш гуфт занг занша гӯшаки паскуна ё партиявса кайкум адар ма як коргарам худат мефаҳми ку немефаҳмам акаҷон вале рақам инами рақами се холия рақами се истодага ҳеҷ кара гирифтаг неста як куд ду вара карага сеу ҳафт акай абдо дромад рақами се да худат медроӣ тамом бародар 25 вигириш мешава шернар акай доно рақами се баъди вара ахта шеринару 4 рақам догри 20 акай суроби нами ҳози акай восе сум шаме парта қатара мекаши бародаро манами эфида каш гуфта истудия накам намедонам чӣ гуфтам мекашим ка тамом рақами се акай восе паст бахшида кар нест маҷ мехаям медонам акаҷон хай чӣ хел аз сум набия куҷо се удом мезанем се дарби бародарои азиз касое ки барада медро рески сумтуна партияи бачаё ча қартара кашем хеле иҷдат накунем бародаро иҷдат кардан худаши безебай бародар се дарби чандиай рублео шоша бачаёча се қартада мекашам ма як бар намегирам ая қарта камтар гирифтум бародари азиз 18000 рубле
تلفن دیگه بگم افیر چوت کشه گایم برادرای افیر چوت که داریم میگذاریم 5000 اکای سوراب قطعی اکی که رفت کو این نرویه کرینکا بودی برادر زرق شده همی ایده قطعی اک اسمیری کو برادر کینوگی ای خدایش کیف شدن کیف شده همی ای با قطعی اک اسمیری کو خرطر برادر رو کنکرت نالدرش میکنه کسی میزنه برادر رو منه رفتیم رقم چنده یک دو هفت 1 2 7 1 2 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 خطا برادران منه این هم جمع ایسا میخونیم اکای سوراب رقم 100 اکای شوخ رقم 2 2900 روبل داری اکای ابوبکر رقم 7 00 برادرای عزیز کسی میزنه شیرای نر آشا بچه 18000 روبل رفتیم برادرای عزیز رقم 1 رقم 1 21 تا رقم 2 رقم 3 رقم 3 11 رقم 2 برادرها با 22 آش شوت بچه اوچه 18000 روبل داری برادر آش شوت آش شوت رقم ها را میگیریم اکای شوخ چنده؟ اکای شوخ 4 6 با کیه؟ اکای پاو رقم 2 اکای پاو رقم 2 5000 شا اولی اکام بتین ده دوشی اکا جون اکای سوراب ده رقم 5 شده اکای سوراب نمیس پلا مرهون رقم 5 پافتور کی بو؟ اکای دونیو رقم 3 اکای دونیو رقم 3 بو کیه؟ اکای برهون رقم 5 اکای برهون رقم 5 رقم 1 2 4 6 4 6 اکای سوراب رقم پاولی رقم 2 گرفت رقم 1 اکای سوراب اکای پاول رقم 2 گرفت رقم 7 کی میگیره رقم 7 رقم 7 از ما شیت اکای شوخ اکای بگه اوجینی باز بین میشه چی شد رقم 7 کی گرفت دلیر جان رقم 7 سوراب گرفته گکو یکو اینا اکای سوراب ده بنویس رقم 7 یکا اکای سوراب یکم گرفته اکای دلیر جان بخشش بچه و چه اکای سوراب یکم نویسون لگی همین کمیتر یکو آدم هم پیشن یکو فهمیدی کمی کی یکم نویسون لگی برای که خفگی نشود برادرها افیر چخش لگه افیر گاودنه برادرای عزیز باری کلان افیر اساس کرد چو کرد افیر چخش اکای شوخم های برای جون مده لازش حلال کسی گذاشت از دور یه سازدستی از دور اکای برهون سوم شما ماشی چهارد نوی بله اکای سوراب دانستون 5000 شوخه
ولی برادرای مردک چی دوره؟ لو جلال دوره. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 اکای 6 برهان هستیم شما؟ اکای برهان اکای برهان سوم نداره؟ نداره. اکای برهان جان سوم نداری بچه ها چا؟ اینه اکای برهان داشته. داره؟ اکای برهان داره کو ای بچه تا نویسی ویاتی او کی نداره؟ همه داره؟ اکای سوراب رقم 1 کدوم بلوگی های؟ اکای شاخ رقم 4 و 6 15 و 300 داری. اکای پاولی رقم 200. اکای دانیو رقم 3 300 روبل داری. اکای برهان رقم چی؟ اکای شاخ 18,000 دایداد از 13 و 300 رو. اکای شاخ برادر حالی به بچه ها چا؟ اکای شاخ رقم 4 و 6 13 و 300 داری. اکای پاولی رقم 200. اکای دانیو رقم 3 300 روبل داری. برهان رقم 5 300 روبل داری. اکای سوراب رقم 1 و 7 چند سو؟ 4400 روبل داری. برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شما. رفتیم رقم 1 20 رقم 2 11 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 رقم 6 10 11 رقم 7 10 برادرای عزیز رقم 4 با 21 برادر آش شما 1800 روبل داری. اکی رقم چند؟ 4 رقم 4 اکای شاخ اکی شاخ آش شما تا 1800. بله تمام 15300 باید داشته باش. او 15300 داره منه باز زد 1800 دیگه 15300 از کجا داره؟ 2900 رو داشت برای داشتک 2900 داشت برای 18000 از زد 5000 شد اکای سوراب داشت 15 ایوایش مو 13 داشت یه دینیم تا ایسا کنیم شد 5300 بچه رو جواب کریسیده اکی کی جان اکی شاخ برادر 5300 داری بچه ها چه داری؟ نه بو برای پس اکی سوراب رقم 1 اکی دنیا رقم 3 اکی کی بو 257 کی مدرو 257 اکی برهم پفتور رقم 5 رقم 27 27 اکی بود 46 توغری اکی 27 اکی بود برادرو مرحمت بود روی 27 خولیه رقم 27 دگان خوشمن است رقم 27 دو اکی سورو 7 برادران کی میگره رقم 7 خولیه رقم 7 برادران خولیه خوشمند و مرحمت رقم 7 رقم 7 برادران کی میگره خرطه کشیم رقم 7 خولیه رقم 7 برادران خولیه یگان خوشمن است
رقم 7 برادر گیر قرطه را کشید. برادرای عزیز رقم 7 برادرای یگان خوشمند هستن مرحمت برادرای عزیز رقم 7 خولیه رقم 7 برادرای عزیز خولیه خوشمند و مرحمت چرا نه رقم 7 رقم 7 کی میگیره چرا نه رقم 7 خولیه برادر سلام اکای دست خوش آمدی رقم 7 مونده اکای دست خوش آمدی برات رقم 7 میگیری اکای دست رقم 7 فیروز بک 300 روبلی بله بله اکای فیروز بک 300 روبلی ای برادر رقم 7 کی میگه رقم 7 گیر تمام گرم نیست اکای دست رقم 7 اکای دست شما دو مرشد نه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای دنیا رقم 300 اکای برهان رقم 500 اکای شوخ رقم 46 16 رو 500 روبل داری اکای سوراب رقم 1 و 2 3000 800 روبل داری برادرای عزیز کس میرن شروع نر او شما اکای ادیداس رقم 700 برادرای عزیز کس میرن شروع نر او شما رقم 1 آمد اکای دست آمد رقم 1 10 تا رقم 2 12 تا
رقم 3 10 تا. رقم 4 11 تا. رقم 5 20 تا. رقم 6 20 تا. رقم 7 20 تا. برادرای عزیز رقم 5 رقم 6 رقم 7 وعده کرده که شیرای نر 20 قطعی. کلام خوشمندم مرحمت 900 روبلی. همینجا 5 6 7 20 را وعده کرده. شرکای شخصا گیر. برادرها کی وعده نمیدرو؟ شیرای نر وعده اکای سورو وعده نمیدروی؟ اکای ادیداس رقمی ها وعده کرده اکای سورو نگوشته اکای برادرها عزیز که نمیدرو شیرای نر. رقم 14 اکای دونده. که اکای سورو نگه. آمدم. گرد نیست. برادرای از رقم 1 2 3 ده برای 900 روبلی کی میدرو؟ شیرای نر 900 روبلی. هیچ کنه باشد از 3 بودم کشم اکای شوخه. ای در 4 کس کشم. کش تمام میکشم برادرها در 4 کس میکشم کس میزنم 2100 روبل اوش شد. این قرطه ها کم ترک برادر قرطه ایش سخت ترک برادر با هم خاطر بوزی کران میگیره. چهار پنج شش هفت 4 5 6 7 4 5 6 7 1 2 3 4 5 6 7 8 9 قرطه بردارم من اینجا میسته. که چوخ رقم 4 داندرو مانیوز کردی میخونیم بردار اکای برهان رقم 500 اکای شوخ رقم 64 15600 روبل داره. اکای دست رقم 200 برادرای عزیز کسی میدونه شیروی نر اوشه و بچه 2100 روبل. رفتیم رقم 4 21 تا. رقم 5 10 تا. رقم 6 20 تا. رقم 7 رقم 7 برادران 22 تا. رقم 7 2100 روبل آش شوه اکیه رقم 7 اکای ادیداس اکای ادیداس آش شوه تا براجان. رقم 7 آش شوه تا برادر 2100 روبل.
رقمی بگوید اوج رقمی 7 یک دو سورو 7 آدیداس 4 6 ای هفتور اکای برهم رقم 5 رقم 3 دکی مدرو برادر رقم 3 خالی رقم 3 رقم 3 پیروز بیک برهم 600 رو اومد اموشم رفت اکای شام اکای شو خاموش شام رفت تیزی براجون کجا رفت اکای پیروز بیک برادر سنت پارت و شیر نه اکای پیروز بیک اکای پیروز بیک همه دوره دیگه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای ادیداس رقمی 7800 روبل داری اکای سوراب رقم 1 2 3 200 داری اکای شوخ رقم 4 6 15000 داری اکای برهان رقمی 5 300 روبل داری اکای فیروز بیگ رقم 300 برادرای عزیز کسی میزنه شروع نر آشرا بله اکای برهان اومد رفتیم رقم 1 21 تا رقم 2 22 تا رقم 3 31 تا رقم 4 10 تا رقم 5 10 تا رقم 6 11 تا رقم 7 رقم 11 تا رقم 3 برادرو با 31 آش باشه که اکای فیروز بیگ آش شد تا برای جان 1800 روبل داری آش شد اکای پیرو برای جان برهم هفتور اکای 3 2 4 اکای شوخه رقم 1 6 7 برادران کی میگیره رقم 1 6 7 دست شانسی داره رقم 6 7 اکای کریمو شیر نرخش آمدی اکای فیروز رقم 6 اگریب اکای فیروز بیگ رقم 1 و 7 اکای کریمو رقم 1 و 7 رقم 1 و 7 شیروی نرخ خبزن شد رقم 1 و 7 برادرها کی میگره خوش مندم
رقم 1 و 7 خولی اکای فیروزبگ در رقم 6 هم بنویس. برادرای عزیز رقم 1 و 7 اکای که خزدی اکای دسته برادرای عزیز می نویسیم رقم 1 و 7 خولی شیر و نر خوشمند و مرحمت. برادرای عزیز رقم 1 و 7 موندگه شیر و نر کیای خوشمند مرحمت نویسا. رقم 1 اکای عریف جان خوش آمدی اکای عریف. خوش آمدی برات. اسم خاتم اکای معروف اکای معروف خوش آمدی و علیکت با سلام برات. رقم 7 اکای معروف خوش آمدی برات. یا اکای معروف مون کم نمو بود برادر یکی اومد. برادر سمو رو میپرتیم اکای کلید بکسیم شما اکای عریف جان قطعی اکای معروف سمو تو نپرت به برادرو چه هم اسمش؟ اکای عریف اکای رسیم باشه کنم اکای عریف ای اکای کی؟ اکای فیروزبگ دور اکای پر تمام اکای جان عریف جان اومده. تمام براد اکای سروش پرو تمام براد جان گاب نیست. اکای پرده اکای معروف هم اومد 300 روبل. گاب نیست اکای سروش پرو قبول ای براد لوبوی بریم فقط همه دونی که براد کی اما اومد. موضوع نکرده باشم یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت اکای شوخ رقم 2 4 14 هزار 400 دوری اکای برهان رقم 5 00 اکای فیروزبگ رقم 3 و 6 1200 دوری اکای عریف رقم 1 00 اکای معروف رقم 7 00 برادرای از کس میدن شروع نر اوشا رفتیم. رقم 1 رقم 1 23 تا رقم 2 20 تا رقم 3 برادرها 30 تا رقم 4 22 تا رقم 5 10 تا رقم 6 20 تا رقم 7 برادرها 11 تا
برادرای عزیز رقمی 3 برادرها بسیط اوش شود بچه 4800 روبل دوری اوش شود. اکی برهم پست تقم زنده باشی اکی کی مدیا زنده باشی اکی فرودیک رقم 3 برادرها می نویسیم شروع نر اکی شاخه اکی معروف اکی عریف برادرای عزیز می نویسیم اکی فرودیک رقم 6 هم گرفت 36 بود. رقم را می نویسیم برادرای عزیز کسی کدام رقمی را میگیره مرحمت بنویسه. عریف رقم 4 اکی شاخ رقم تا پس میکنی شعر نر نیستن گریگو برادر اکی عریف جان یکم رقم دیگر را بگی بچه چه اکی شاخ گفته که تا ما پس نگم پس نکنی رقم چنده 2 4 2 4 اکی شاخه اکی عریف جان رقم 5 7 1 موندگی رقم 5 اکی عریف رقم 1 و 7 کی میگیره شروع نه رقم 1 و 7 خولیه رقم 1 و 7 شروع نه یکم خوش من باشه مرحمت بنویسه رقم 1 و 7 برادر همه لایکو را میمونیم شروع نه همه لایکوی به اسم میمونیم رقم 1 و 7 برادر یکم خوش من باشه مرحمت اکی عریف 300 روبل اومد اکی عریف چند سوم داشت اکی شوخه جان برای جان رقم 3 برادر گرفت من اینجا با رقمات 7 موندگیم برادر برادرای از رقم 1 و 7 کی میگیره 1 و 7 موندگی است رقم 1 و 7 برادر خولیه خوشمند و مرحمت Какая имя не важно. Какая имя не важно, раками ха. Бародаро сумоя ме партуи. Какая имя не важно, 300 рублей, бародари азиз. 300 рублей, 1800 рублей бигриш бекни. برادر رقم 1 خولیه
اکای ایمیا نواج نمیگیری رقم 7 برادر رقم 1 کلیه اکای ایمیا نواج نه سوم تا پارتو برادر عزیز برادر رقم 1 کلیه کی میگیره برادران میزنیم لایک های بوبوکی را میزنیم میدرویم رقم 1 موندگی نه اکای قربان جان وارا نیست برادر عزیز خوش آمدی رقم 1 موندگی 300 روبله رقم 1 اکای قربان اکای ایمیا نواج رقم تا میگیری برادر نگیری خولیک نمیشه اکای ایمیا نواج نماشه خولیک رقم شد تمام اکای شوخه 2 و 4 اختر رقم تا خولیک ایمیا نواج نمیگیره برادر رقم 7 هم خوله کی میگیره اکای ایمیا نواج نمیگیره تا رقم شد قربان ما 600 رو 600 برادر رقم 7 مونده آمد اکای قربان آمد سومد آمد برادر رقم 7 کی میگیره برادر رقم 7 موندگی رقم 7 اکای ایمیا نواج پاس کرد کی میگیره رقم هفتم گیر تمام اکای قربان هفتم در اکای قربان نویس نو تمام اکای قربان جان هفت داخل دیری تمشیری نه برادر رفتیم برادر رفتیم 1 2 3 4 5 6 1 2 3 4 6 1 2 3 4 5 6 یه بار میخونیم برادر رو اکای فیروزبک رقمی 3 و 6 2400 روبله دوری اکای اوریف رقمی 500 اکای شوخ رقمی 2 و 4 13800 روبله دوری اکای ایمیا نواج رقمی 7 اکای نواج رقم شد خلطم بود
اکای قربان رقم 1 و 7 0 0 برادران رفتیم. رقم 1 رقم 1 10 تا برادران. رقم 2 رقم 2 21 تا. رقم 3 رقم 3 رقم 3 22 تا برادران. رقم 4 رقم 4 10 تا. رقم 5 رقم 5 21 تا. رقم 6 رقم 6 22 تا برادران. رقم 7 20 تا برادران. اینجا رقم 6 و 4 بارش دیگه برادر. 6 و 3 بارش دیگه برادر عزیز. رقم 6 و 3 بارش دیگه. رقم 6 و 3 برادران بارش دیگه. خوشمند و مرحمت. 900 روبله. 2 و 4 اکای وای بارا شوخه. 2 و 4 اکای شوخه. برادران می نویسیم رقم 5 1 7 خالی خوشمند و مرحمت. اکای قربان رقم 1 باره دم. رقم 1 اکای قربان. رقم 5 اکای فیروزبک. رقم 5 اکای فیروزبک. برادران واره 900 روبلی. اکای فیروزبک رقمی. اکای قربان اکای فیروزبک. رقم 5 رقم 6 کی بود؟ رقم 6 فیروز نوشان. رقم 3 و 5 گیری. 3 دور وارده بود 5 گرفت. تمام. 3 و 6 اکای فیروز بود. مراد رقم 7. رقم 3 و 6 وارد دیگه. 3 و 6 وارد دیگه. 8 اکای فیروز. 3 و 6 8 اکای فیروز دادیم. رقم 5 هم گرفت. رقم 5 هم گرفت. من یک اونجا بکنیم. خدا فیروز. اکای فیروز رقم 5 هم میگیری برادر. اکای مراد رقم 7. اکای عارف اکای فیروزبک پیش خودت نویسون برادر عزیز. اکای عارف رقم 5 میگرفته. اکای فیروزبک رقم 5 یکم نویسون. عارف تشا پفتور اومد در رقمش. وارد میتونه پفتور بدره بعدی وارد میتونه بگیره. تمام. رقم 5 اکای عارف پفتور در رقمش. اکای میتونه گو برادر گو دروی مرحمت بدره. اکای عارف واره رقم واره برادر عزیز میدره 900 روبلی. برادرای عزیز تا واره نگذره برادر رقم یک کسی گرفته نمیتونه. اگر دروی مرحمت میدره نه دروی پس میکنه با یک کسی دیگه میگیره. اکای عارف گو افیرش پیش کنه. افیرش قفا. اکای عارف افیر تا پیش که برادر عزیز. اکای فیروز جانی در رقمش پفتور درمده اکای عارف. اون رقم دیگه رو بگو. رقمش پرشه. رقمش پرشه. اکای مراد رقم 7. مراد رقم 7 نستگیم. 3 و 6 اکای فیروز ها.
قربون هستیم شما ببینیم اکای اوریف هم سیمش اومد نو اکای خوب نظر که خوب نظر هم مراد اینا باشه اکای مراد به نام کرای کرگی برادر عزیز سومتا حالا شما خوب نظر به نام خوب نظر اومد تمام برادرها یک قرطه را میشوریم دو قطعه برای کرده 7 قطعه پرشید 7 قرطه 57 اشتباه کسی میدونه برادرها 7 قرطه پرش دیگه 5700 قدم میزنه اوش شوا برادرها رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادرها یک بار میخونیم اکای شاخ رقم 2 و 4 1200 روبله داری اکای فیروز رقم 1200 نه 12000 اکای شاخ رقم 2 و 4 12000 روبله داری اکای فیروز رقم 3 و 6 2400 داری اکای قربان رقم 100 اکای مراد رقم 700 اکای عریف رقم 500 برادرها رفتی رقم 1 رقم 1 22 تا برادرها رقم 2 رقم 2 20 تا رقم 2 10 تا برادرها رقم 2 10 تا رقم 3 20 تا برادرها رقم 4 رقم 4 10 تا برادرها رقم 5 رقم 5 21 تا برادرها رقم 6 20 تا رقم 7 20 تا برادرها رقم 7 20 تا اینجا برادرها رقم 1 با 22 آشد شوا برادر عزیز اکای قربان با رقم 1 با 22 آشد شوا 5700 روبله داری بله برادر عزیز آشد شوا برادران می نویسیم رقم های پفتور هم می نویسیم اکای قربان 1 پفتور بجا شیف ما نویسیم اکای فیروزبک 3 و 5 اکای فیروزبک 3 و 5 برادران می نویسیم رقم 2 اکای شاخ چند بود پفتور درست شد اکای شاخ 2 و 4 برادران می نویسیم رقم 7 6 خالی خوشمند و مرحمت اکای عارف جان بعدی باره اکای فیروزبگ یکم گرفت بعدی باره کدام میتونه لوبای رقم گیره اکای عزیز رقم 6 رقم 7 مادگه اکای عارف جان میگیری رقم 7 شیرین اکای عزیز رقم چند 6 اکای عارف رقم 5 میگیری شیرین قربون نگرفتی قربون رقم 1 گرفته قربون 1 پفتور
برادران رقم 7 موندگه کی میدرویا؟ اکای عارف جان بعدی واره کدام بچه ها چه کدام دوره شوخه واره نه اکای شوخه واره نیست رقم 2 و 4 در در اومدی اکای شوخه رقم 2 کی گرفته اگر رقم 2 اکای شوخه دونست مگم 2 و 4 اکای شوخه گرفته اگر رقم 2 و 4 اکای قربان برادران رقم 7 موندگه کی میدرویا؟ رقم 7 اکای قربان برادران سمو همه پرتایم اکای قربان تمام اکای قربان رقم 7 هم گرفت برادران رفتیم اکای عزیز سمشا پرت بگه شایسته هم برادران رفتیم برادران رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادران یک بار میخونیم با دقت گوش کنید اکای قربان رقم 1 و 7 5100 روبلی دوری اکای فیروز رقم 35 1800 روبلی دوری اکای شوخ 2 و 4 11400 روبلی دوری اکای عزیز رقم 6 300 روبلی دوری برادران رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 10 تا برادران رقم 5 رقم 5 12 تا رقم 6 رقم 6 21 تا رقم 7 رقم 7 3 تا توز برادرای عزیز رقم 7 اکای کیه؟ اکای قربان یا رقم اکای قربان رقم 7 3 تا توز 1800 روبلی دوری برادر عزیز یا رقم اینوی مدت پدرکای برادر عزیز پفتور نویسیم برادرای که پفتور منویسن پفتور هستن اکای عارف رقمش 4 پفتور اکای عارف نه اکای عارف رقم نداره ولی نه زنده باشه اکای قربان جان زنده باشه اینا اکای قربان رقم 1 و 7 پفتور اکای فیروز پفتور اکای فیروز رقم چند بود؟ اکای فیروز رقم 3 و 5 اکای فیروز برادران منویسیم رقم 2 و 4 اکایش باید شوخه 2 و 4 2 و 4 اکایش شوخه برادران رقم 6 اکی میگیره رقم 6 اکای عزیز پفتور تمام برادران همه اکای عزیز
акай Ориф ҷон честный яку бози шеринат акай Ориф чира мегӯй бачаюча? акай Ориф бародар вақте ки бародар рақама пафтор рафтеса ҳеҷ вақту гирифта наметавонӣ бачаюча то вара бародар нашава то ё пас накна ё вара баъди вара тез нависонди мегирӣ бародар баъди вара бародар ҳамин хела кадом ки тез нависон ҳавайн мегира дар лӯбои бозӣ ҳамин хела бародари азиз дар лӯбои ҷоим лӯбои тиринка ҳамин хела кадом ки баъди вара дар лӯбои рақама гирам метавонад 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 бародаро як бор мехунем акай Қурбон рақами 1 6600 рублей дорӣ акай Фирӯз рақами 35 1200 рублей дорӣ акай Шоха рақами 24 10800 рублей дорӣ акай Азиз рақами 600 акай Ориф дар 5 буд акай Ориф дар рақам набуд акай Фирӯз 35 акай Ориф бародар азиз дар вара рақами акай Ориф 5 даҳе бозӣ як та пештараш рақами 5 набуд вара да вара буда да вара ё росто вара да ҷоя акай Фирӯз акай Олив акай Қурбон акай дар вара рақами 5 буд акай Ориф дар вара рақами 5 пафтор буд бародаро баъде ки вара кишид кадоме метавона лӯбои рақама гирам метавона бародари азиз баъди вара бародар лӯбои рақама гирӣ метавонӣ ман акай Ориф ҷон ман инҷа вара шидага шернар рақами 5 ай худат буд шернар мана 5700 рубл акай Қурбон бирид барая ман инҷа омад бародар пафтор нагирифтӣ якум акай Фирдек 35 гирифт баъд далш мана бо сеюм бозиш бародар нависондагӣ давай хатарави бародаро рафтем як бор хондем бародаро як бор дигар мехонам бо диққат акай Қурбон рақами 1 6600 дорӣ акай Фирӯз рақами 35200 дорӣ акай Шоха рақами 24 10800 рублей дорӣ акай Азиз рақами 600 бародарон рафтем рақами 1 акай я рақамша минус карӣ бародаро рафтем рақами 1 11 та рақами 1 рақами 2 рақами 2 рақами 2 20 та рақами 3 рақами 3 рақами 3 20 та рақами 4 рақами 4 12 та рақами 4 рақами 5 рақами 5 рақами 5 11 та рақами 6 рақами 6 20 та рақами 7 рақами 7 рақами 7 10 та бародаро рақами 2 рақами 2 рақами 2 рақами 3 бародаро рақами 6 вараш дага бародари азиз ба 20 вараш дага бародари азиз кадоми бар акай вай рақами 4 акай Шоха кадоми барада медонам марҳамат бародаро ҳеҷ ҷои хафагӣ нест баъди вара кадом ки пешакӣ нависам метавонам рақамҳоро гирам да вара метавона рақамаш да будро баъди вара бародар пешакӣ менависӣ рақамро мегирӣ да вара метавони рақамта гирифта ка баъди вара дигар кадоми пеш нависон ҳавайда метиҳем рақамша бародаро рақами 4 акай Шоха бародарон менависем рақами 1 5 7 холия хоҳишмандо марҳамат рақами 1 акай Қурбон рақами 6 баракай 2 3 6 рақами 1 акай Қурбон акай Қурбон рақами 1 ин акай Шоха рақами 4 насон бародаро менависем рақами 7 5 холия хоҳишмандо марҳамат
رقم 3 هم برادر کی فیروزه 2 3 6 برادران می نویسیم رقم 5 7 خوله خوشمند و مرحمت وارش دیگه 900 روبله. آکای اولی بدروی مرحمت بدرو بچه و چه برادر می نویسیم برادران رقم 5 7 خوله. برادرای عزیز می نویسیم رقم 5 7 خوله خوشمند و مرحمت 900 روبله وارش دیگه. نامید رایش که برادران در 2 4 در 5 رقم کشم برادرای عزیز. کاش برای برادران برای ایجاد نمیکنیم رقم 1 2 3 4 6 پرش دیگه در 5 رقم میکشیم بازی را سر میکنیم برادران رفتیم. تمام اکای از اینجا رقم را میکشیم کارت را میکشیم قدم میزنه 3000 روبله ویگریشه برادر عزیز 3000 روبله اوش شوا قدم میزنه اوش شوا. همین چنده؟ 1 2 3 4 6 1 2 3 4 1 2 3 4 6 1 2 3 4 6 1 2 3 4 6 برادرها 1 2 3 4 5 6 6 تا کارت این اینجا میسته برادرای عزیز این اینجا میسته ابر میخونیم. اکای شاخ رقم 2 و 4 9900 روبله داری. اکای عزیز رقم 600 اکای قربان رقم 1 5700 روبله داری. اکای فیروز رقم 3200 روبله داری. برادران رفتی رقم 1 3 رقم 1 رقم 1 21 تا رقم 2 رقم 2 3 دامه برادر رقم 2 3 دامه رقم 3 رقم 3 رقم 3 11 تا رقم 4 رقم 4 رقم 4 20 تا برادر رقم 6 رقم 6 21 تا برادر عزیز 21 تا رقم 2 که رقم 2 اکای شوخه اکای شوخه با 3 دامه اوش چوا برادر عزیز 3000 روبله اوش چوا برادر عزیز. برادران می نویسیم رقم های پختور هم می نویسیم بعد برای کدام رقم اگرم میشه برادر عزیز می نویسیم. رقم 4 اکای اوریف اکای قربان 1 و 5 4 اکای اوریف 1 و 5 اکای قربان رقم 3 اکای عزیز اکای شاخ همجا باشید نویس رقم تا برادر عزیز 1 و 5 اکای قربان 1 و 5 اکای قربان رقم 4 اکای اوریف رقم 3 اکای عزیز رقم 3 برادرها 2 6 7 خوله خوشمند و اکای مرحمت فیروز چیکار قطعی اکای قربان اکای فیروز اکای شوخه اکای شاخه اکای فیروز میگیره رقم های برادر عزیز اکای شاخه 2 6 اکای شاخه اکای فیروز رقم 7 موندگه شیر نر میگیری رقم 7
سوم بوده واره 3000 روبله بود برادر عزیز. 6 تا قرطه در اومدگی بود. 5 قرطه 3000 روبله برادر عزیز. اکای فیروز رقم 7 میگیری شیر پلان. فیروز رقم چند؟ رقم 7 میگیره. رقم 7 اکای فیروز میگیره چی؟ اکای فیروز هستی همینجا در شیر پلان. تمام اکای عزیز جان سمود اومد برادر عزیز سمود اومد. برادران بنویسیم رقم 7 خولیه. اکای فیروز جان بعدی برای کدام رقم گیرم میتونه برای چی که باید که جون دلبوی بوزیم خرا رقم 7 موندگه میگیری شرینا. رقم 7 اکای فیروز بیگ. برادران بنویسیم رقم 7 موندگه کی میگیره؟ اکای فیروز بیگ افیر تا پیش که شیری نه رقم 7 خالی موندگه 2 و 6 اکای شاخ همون گریف برادر. برادران بنویسیم رقم 7 کی میگیره؟ اکای فیروز بیگ میگیری رقم 7. رقم 7 اکای فیروز بیگ. رقم 7 اکای فیروز بیگ. اکای فیروز بیگ. گرد نیست. دگم رقم خولیمون تمام گرد نیست. رقم 7 خولی شد ایتالت خیلی دارم تمام قبول گرد نیست. رقم 7 میگه خولی شد یک کسی که زن زه مدام. برادران رفتیم رقم 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. برادران یه بار میخونیم. اکای شاخ رقم 2 و 6 12200 روبله داری. اکای قربان رقم 1 و 5 5100 روبله داری. اکای فیروز رقم 7 900 روبله داری. اکای عریف رقم 4 00. اکای عزیز رقم 3 00. برادرها کدام میزنه 1800 روبله اوشی بدن شود. رفتیم رقم 1 رقم 1 11 تا. رقم 2 رقم 2 رقم 2 30 تا. رقم 3 رقم 3 رقم 3 12 تا. رقم 4 رقم 4 21 تا. رقم 5 رقم 5 رقم 5 20 تا. رقم 6 رقم 6 رقم 6 22 تا. رقم 7 رقم 7 رقم 7 20 تا برادر عزیز. رقم 2 اکیا رقم 2 اکای شاخ. اکای شاخ بر رقم 2 30 زدی برادر عزیز 1800 روبله داری. برادران بنویسیم رقم های خالی را بنویسیم. اکای عزیز پس اکای شاخ 2 و 6 2 و 6. برادران بنویسیم رقم های پفتار را بنویسیم. اکای اسکار رقم نه اکای اسکار نه رقم 3 اکای عزیز رقم 3 اکای اسکار اسکار او اکای اسکار جان خوش اومدی شیر پلنگ خوش اومدی. برادران رقمی 1 4 5 7 خوله کی میگیره؟ اکای کی نمیگیره؟ اکای عریف پفتور اکای کی رقم 7 کی گرفت؟ اکای فیروز بیگ رقم 7
همچنان رقم 7 را رقم 7 ها گرفت. رقم 1 4 5 موندگه کی میگیره برادرو؟ رقم 1 4 5 رقم 1 هم اکای فیروز بگ در نویستم. رقم 4 و 5 برادرها کی میگیره؟ رقم 4 و 5 موندگه 300 روبله 1800 روبله بگیرش میکنی. برادرایی که نو آمده خوش آمده. همه کسا برادرها لایک های بیسوم هم میزنیم پابرات که میدرویم. رقم 4 و 5 موندگه میگیریم. رقم ها را بازی را سر میکنیم. اکای حسین برادران می نویسیم. رقم 4 5 موندگه کی میگیره؟ چهار و 5 بله اکای قربان 4 و 5 این رقم پشتم برادرها یک قطر هم میشوریم بازی را سر میکنیم. تمام اکای قربان جان 4 و 5 اخته شیرپلنگ اخته. برادران میریم. رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادران یک بار میخونیم گوش میکنیم. اکای شاخ رقم 2 6 13400 روبله داری. اکای اسکر رقم 3 0 0 اکای فیروز رقم 1 و 7 300 روبله داری. اکای قربان رقم 4 و 5 4500 روبله داری. برادر عزیز میریم. برادر قدم میزنه 1800 روبله باشه شود. رقم 1 رقم 1 10 تا. رقم 2 رقم 2 رقم 2 20 تا. رقم 3 رقم 3 رقم 3 20 تا. رقم 3 20 تا. رقم 4 رقم 4 10 تا. رقم 5 رقم 5 12 تا. رقم 6 رقم 6 21 تا. رقم 6 21 تا. رقم 7 رقم 7 11 تا. برادرها 11 تا. برادرها رقم 6 اکه رقم 6 اکای شوخه اکای شاخه و رقم 6 شد با 21 باشه شود 1800 روبله داری. اکای قربان پافتور اکای فیروزبک رقم 1 اکای فیروزبک اکای قربان چند بود؟ 4 و 5 اکای اسقر پاس. برادران می نویسیم رقمی اکای شوخه پافتور کن. اکای فیروز رقم چنده؟ اکای فیروز رقم 1 و 7 1 درام دکن 2 و 6 اکای فیروز با رقم 1 درام. برادران رقم 3 موندگه کی میگیره؟ رقم 3
برادر رقم 3 موندگی کی در اومده دوای رقمی 1 و 7 اکای 14 فیروزبک در اومد 14 رقم 4 اکای قربان 4 5 7 یک هفته اکای فیروزبک در اومد او 1 7 رقم 3 اکای واسه تمام برادر رقم 3 اکای واسه 1 و 7 اکای فیروزبک 300 روبل دیگه پارتو گو اکای اکای واسه 3 در اومد اکای فیروزبک 300 روبل دیگه پارتو برادر 300 روبل دیگه اکای واسه ختم سوم تفاهم بازی را سر میکنه اکای شوخه تمام اکای واسه نکشیده سیمچا تمام اکای واسه جان کشیده سیم رقمی 3 اختر شرینا السلام علیکم و علیکم السلام اکای عبدالله 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای بختیار کیه برادرام السلام علیکم بنام اکای بختیار اکای بختیار بنام کیه و اکا جون بنام فیروزبک باشه 9 اکای عبدالله 300 روبل 1800 روبل ویگش میکنی من اکای فیروزبک میگه بنام من تمام 00 اکای واسه اکای واسه جان 6 گیر بچه ها چه 6 گیر بازی را گذرانه تمام اکای فیروزبک سمودو ما شرینا اکای واسه اولا که 6 اومد اکای واسه هم سموش اومد برادرم یه بار میخونی اکای قربان رقم 4 و 5 3900 روبل داری اکای فیروز رقم 1700 اکای شاخ رقم 2 و 6 14600 روبل داری اکای واسه رقم 300 برادران رفتیم رقم 1 رقم 1 20 تا برادر رقم 1 20 تا رقم 2 رقم 2 11 تا رقم 2 رقم 3 رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 22 تا لبای تمام رقم 5 رقم 5 رقم 5 22 تا برادر کجا میدونم باید پفتو در رقمشون رقم 6 میمونم رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 11 برادرو رقم 7 11 برادرو وارش دیگه رقم 4 و 5 وارش دیگه برادر عزیز خدام میدره اوش شوا برادر عزیز رقم 4 و 5 وارش دیگه برادرو می نویسیم رقم های خالی را می نویسیم می نویسیم برادرو اکای شاخ هستی هم ایجاده برادر عزیز 2 6 اکای شاخ 2 6 اکای شاخ برادرم می نویسیم رقم 1 3 7 خولیه خوشمند و مرمه رقم 3 اکای بوسه برادرم 900 روبلی وارش دیگه کدام میدونه مرحمت رقم 1 7 موندگه کی میدونه اکای فیروزبک رقم ها دا میدونه شرینا برادرم می نویسیم رقم 1 و 7 خوله کی میدونه
رقم یک فکای بحردین. برادر رقم یک در کی میدروه یا؟ می نویسیم برادر رقم بردی خوش آمدی برات. برادر رقم یک در کی میبه برادر که نه اومده اما کسا خوش آمده برادر لایک های بسما میزنیم پاپراتس که میدرویم رقم یک موندگاه میگیریم گذره میدرویم اکای معروف رقم یک. بردی اسم شما. اکای معروف واره 900 روبله میدروی واره 900 روبله برادر عزیز میدروی نه برادرم می نویسیم رقم سه پاس اکای واسه سه پاس میگه رحمان زنده باشی اکای معروف رقم برادر رقم اکای واسه پاس میگه کی معروف چی؟ اکای معروف نمیگه برادر دیگر عشق نمیگیره کارتر در 2 4 در 5 کس کشیم برادر عزیز برادرم میکشیم کارتر سه گیر تمام اکای شوخ در رقم سه هم گیر برادر رقم یک کی میگیره برادر در 6 رقم میکشیم کارتر 2 3 4 5 6 7 خمسه اکای شوخ هم درون شش خط درمان. 6 قرار متولد شش خط درمان. چهار هزار و هشتصد بودی. برادر کدام میزنه 4800 روبله ویگریشه برادر عزیز کدام میزنه آشو شوا برادر عزیز 4800 روبله بعدی برای کنسل کنی هفت. برادر کدام میتونه بعدی باره سراز رقمش نویسه برای چی که زنید نکنه نه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 برادران آیا سلام همش نکرد. رقم 2 3 4 5 6 7 رقم یک گرفته می‌کنی. 2 3 4 5 6 7. بله اکای قربان جان رقم یک نبود شیری نه رقم یک نبود برادران میریم رقم 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر 1 2 3 من اینجا میسته برادر عزیز یه بار میخونیم یه بار میخونیم برادر با دقت گوش میکنیم اکای قربان رقم 4 و 5 1400 روبله داری 1400 کنی. اکای قربان اکای قربان باره کردی یا؟ اوه اکای قربان. باره اکای قربان سه. من بسته بود یادم بسته. میدانم اکای قربان جان وارد بود 3000 اکای قربان نبود. اکای قربان سه برادران میخونیم با دقت گوش میکنیم
هر دوشم مینوس کنیم. برادران میخونیم ابو. اکای قربان رقم 4 و 5 3900 روبله داری. اکای شاخ رقم 2 3 6 11900 روبله داری. اکای بحردین رقمی همینه. اکای بحردین رقمی 700. تمام برادران این همین 6 رقم دا میکشیم. برادران رفتیم رقم 2 قدم میزنه چند سو؟ قدم میزنه 6 رقم داخل. برادران رقم 1 رقم 2 20 رقم 3 21 تا رقم 3 رقم 4 رقم 4 3 ولید رقم 4 3 ولید رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 22 تا رقم 7 رقم 7 11 رقم 4 که رقم 4 اکای قربان. اکای قربان با رقم 4 3 ولید چند سو؟ 4800 روبله اوش چا برادر عزیز. برادران می نویسیم بعد برای کدام رقم اگرم میشه. رقم 7 اکای حسین رقم 7 برادران. می نویسیم اکای قربان 3 و 4 اکای دلیر اکای حسین رقم 7 گرفتگاه شیرینر. می نویسیم برادران رقم 1 2 6 5 خوله اکای شوخ 2 و 5 برادران رقم 1 6 خوله کی میگیره؟ می نویسیم برادران رقم 1 و 6 خوله. می نویسیم برادران رقم 1 6 خوله 300 روبله 1800 روبله ویگرش میکنی. رقم 6 مسکو خوش آمدی اکای مسکو. خوش آمدی برادر. رقم 6 اکای مسکو. رقم 1 اکای مرادبک شیرینه رقم 6 اکای مسکو گرفت. رقم 1 همه گیری شیرینه. کدام رقم آدم اکای قربان رقم چند بود؟ اکای قربان رقم 3 و 4 اکای حسین 3 و 4 اکای قربان جان رقم 3 و 4 اخته شیرینه گیر. رقم 1 اکای مرادبک 3 و 4 اکای قربان 2 و 5 اکای شوخه رقم 7 اکای حسین رقم 6 اکای مسکو رقم 1 اکای مرادبک رقم 1 2 3 4 5 6 7 اکای مسکو قطعی اکای مرادبک سموتون پارتوی برادرو. تو اکای مرادبک قطعی اکای مسکو سموشن پارتن خاطر هم میشوری. هفته شما میده. پفتار موندن گیرم پفتار موندن گیرم هفته. یک اگر اکای مرود بگیری اگر پس کنه دیگه شما میگیریشه. یادم مالش. تمام گردن است قبول مالش. همه اکای مسکو شستری بگیر اکا جون. بگیر چی 300 روبل اکای مرودبک اون.
акай сабзали шерина рақами 6 гирифтаган бародари азиз омад смоямаш Акай Москва смешно. 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 акай Москва шусре бигир бародар акай мулло қурбонӣ бародар азиз хуш омадӣ рақами 4 зайни ташери нар хуш омадӣ бародарое ки нав омадаем бародаро лайкҳои бесума мезанем пабратски медурӯем акай мулло қурбонӣ бародар ҳамаш ози зайни ташери нар кадоми баъди бозӣ пас кард менависем Баном ки парт ага кадом пурс 1200 баном кия? Кадом парт 1200. акай акай Москва акай Москва ба номи кироя караги шери нар акай мулло қурбонӣ шери нар бародаро рақамошона пас кунанд ҳатман дата рақам метиҳем бародар акай Москва ба номи кироя караги шери нар Карташ баном гап ча хайдин тамом омадаги бародарон мехонем або бодиққат бародаро гӯш кунед акай ҳусейн рақами 700 акай қурбон рақами 348100 рублеи дорӣ акай шоха рақами 25 11300 рублеи дорӣ акай Москва рақами 6900 рублеи дорӣ акай Муродбек рақами 100 бародаро бале акай Москва сумуд омад бародари азиз рафтем бале омад акаҷон сумуд омад акай Москва рақами 1 рафтем рақами 1 11 та рақами 1 рақами 2 рақами 2 11 та рақами 3 рақами 3 10 та рақами 4 10 та рақами 4 рақами 5 рақами 5 10 та рақами 6 рақами 6 23 та бародаро рақами 6 рақами 7 рақами 7 20 та рақами 6 айта акай Москва акай Москва ба рақами 6 ба 32 1800 рубле ба 23 ба 23800 рубле ошучава бародари азиз бародарон менависем рақамҳои пафторо менависем акай қурбонӣ акай қурбон пафтор акай қурбон рақам чанд буд 34 акай шоха рақами чанд пафтор шоха рақами 25 акай шоха рақами 25 акай рақами 7 акай як рақами 1 акай Муродбек пас мекунад рақами 1 да акай ките акай Муродбек рақамта пас мекунӣ бародар акай Ҳусейн рақамта гира 7 як ҳардша тефтиса акай Муродбек акай Муродбек рақами 1 та пас мекунӣ шеринар
Акай Муродбек. Шери на. مون رقم یک ده اکای حسین. Акай Ҳусейн рақами 1. برادران رقمی 1 و 7 اکای حسین رقمی 6 کی میگیره برادران؟ رقمی 6 موندگی. اکای فریدون رقمی 6 هم میگیری شیرپلان. اکای فریدون رقمی 6. تمام اکای مسکو سوم دونگه برادر عزیز. اکای مسکو رقم نگرفتی دفعه. نگرفته. نمی‌دونم. رقم 6 اکای فریدون. اکای مسکو سوم داونا اومده بود برادر عزیز. رقمی 6 اکای فریدون. بیست تومن اکای مسکو یا بردن. بیست تولی اکای فریدون دانه تکی و یکیش خفای ولی برد میشه. اکای مسکو رقم تا پافتور میگیری شیری نه. بیست تو گو اکای کیا؟ اکای فریدون 1 مینوت اکای فریدون جان یا دمک. الیو اکای مسکو. جان 1800 زدگی بچه اوچه گوش مرا. همو افیر دون اکو تگ یاوه کش پیش بیوره فهمده افیر و وریم ابرین کامنتار اسپیت کنین آواز ما اسپیت کنین همو تگ ویدیو اکو چی سرخه که یاوه بره و افیر دا مونه دویمو رقم 6 تون پافتور میره و یونه 300 روبله برو رفته سایوخی تمام افیر دویمو پیش کنی اکا اکای مسکو رقم 6 دوا ماویش رقم 6 اکای فریدون جان اجداد که شیری نه اکای مسکو مون در رقمش پافتور درما شیر پلان زردم یکم برای با فکرم کافای بایش اکای شوخ چانسم داره اکای شوخ چانسم داره اکای شوخمون میریم 10700 روبل داره اکای فریدون جان سوم درگان جان میشه شیر پلنگ زیغ نشه و می کدام رقمی که خودش سراز نو میخته میمونه فریدون 300 روبل داره اکای فریدون جان 300 روبل اکای فریدون جان 300 روبل داری برادر عزیز یگان جان میشه 25 تمام اکای شوخ 25 اخته شیر پلنگ تمام 25 اکای شوخه خوبان راست میشه بریم کنیم 7500 داره تمام شده گر رقمو تمام اکای فریدون جان کش قرطه هفت رقم شده داره برادر رقم ما ولی اکای حسین اومده مسکو نول پول می نویسیم تا خشتم برادر یک قرطه میشوریم قرطه میکشیم مورد دوش برادران رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادران یک بار میخونیم اکای قربان رقم 3 و 4 7500 روبله داری اکای شاخ رقم 2 و 5 10700 روبله داری اکای حسین رقم 7 1 0 اکای مسکو رقم 6 2400 روبله داری برادران رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 10 تا 10 تا برادر رقم 2 10 تا رقم 3 رقم 3 10 تا برادر رقم 4 رقم 4 10 تا برادر رقم 5 رقم 5 20 تا رقم 5 20 تا برادر رقم 6
رقم 6 22 تا برادرو. رقم 6 22 تا. رقم 7 رقم 7 11. رقم 7 11. رقم 6 کیه؟ رقم 6 با اکای همکی مسکوا. اکای مسکوا با رقم 6 شد 22 کتی آشز شوا 1800 روبله دیگه داری. اکای شوخ رقم 25 خاطر یک شو. تمام. اکای قربان پافتور. اکای مسکوا 6 پافتور. اکای قربان اکای حسین پافتور. اکای حسین 71. اکای قربان پافتور. اکای قربان چنده؟ 3 و 4. اکای قربان 3 و 4. تمام. اما پوش تمام برادرو. همه رقم پوشی. همه پافتور. اکای مسکوا. خاطر کشیدن گفتو پر رقم. تمام برادر خاطر هم میکشیم. اما کشیدن کی حسین یادم نیست کشیدن نه کی حسین اومد برادر رو رفتیم. رقم 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. برادر رو یه بار میخونی. آنه نمیخونی. اکای شاخ رقم 2 و 5 10100 روبله داری. اکای قربان رقم 3 و 4 6900 روبله داری. اکای مسکوا رقم 6 3900 روبله داری. اکای حسین رقم 1 و 7 00 برادر رو میریم. رقم 1 رقم 1 10 تا. رقم 1 20 تا. رقم 2 رقم 2 22 تا. رقم 3 رقم 3 رقم 3 20 تا. رقم 4 رقم 4 رقم 4 20 تا. رقم 5 رقم 5 21 تا. رقم 6 رقم 6 11 تا. رقم 7 رقم 7 12 تا برادرو. رقم 2 کیا؟ رقم 2 اکای شاخه. اکای شاخه با رقم 2 با 22800 روبله داری شرینا. اوش جواب. برادرای که پافتور منیسی سراز پافتور نیده برادرو. پافتور اکای قربان 3 و 4 بود. 3 و 4 اکای شاخه 2 و 5 بود. 2 و 5 اکای حسین پافتور 1 و 7 اکای حسین. رقم 6 تا. اکای وای میداره. رقم 6 اکای مسکوا 6 تا میداره. اکای مسکوا تمام 6 پافتور تمام. برادر رفتیم رقم و پافتور. تمام برادر رقم ها پافتور. برادر رفتیم مرا
نپرسیم. تمام اکای شوخا 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر یه بار میخونیم. برادران میخونیم گوش کنید. اکای حسین رقم 1700 اکای مسکو رقم 3600 روبلی داری. اکای قربان رقم 34 6300 داری. اکای شوخ رقم 25 11300 روبلی داری. برادر عزیز رفتیم رقم 1 کدام میزنه 1800 روبلی اوش شود. رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 22 تا برادرای عزیز. رقم 7 22 تا رقم 7 22 تا رقم 7 اکای حسین اکای حسین با رقم با 22 1800 روبلی داری شیری نه باش چاو تمام اکای قربان جان در واتساپ میمونه شیر بالا پس کرد دالش رفتیم بکیر 11500 اکای شوخ چند رو یوز اکای شوخ 11500 بله بله اکای شوخ جان 11500 داری شیر نه اکای مسکو 670 اکای شوخ 2 اکای شوخ 11300 10300 چند دوره میگه وجوده 11500 11300 منجا 10100 دوش 1800 زد دو رقم بگیری اکای شوخ جان 11300 روبلی داری برادر عزیز. الو اکای شوخ در رقمت بدره شیر پلان 2 5 آقا کراچی 1800 رو زده و 600 باید مینوس میکنم. اکای حسین رقمی 17 یا 600 مینوس کردم پفتور رقمی اکای حسین اکا 600 دیگه میمونه 600 بود اف منی 600 پفت تمام گاب نیست منش اکای شوخ چند 2 5 600 دوران اکای پفتور او 2 5 رقم 6 اکای مسکو پفتور رقم 1 برادر رقم 3 و 4 مونده اکای فریدون اکای رقم 6 پفتور دادی رقم 3 اکای فریدون رقم 4 کی میگیره رقم 4 اکای عزیز تمام اکای شوخ جان و ابشت دیگه نمی‌پسیم تا رقم 3 اکای فریدون رقم 4 اکای عزیز اکای فریدون نو اومدگی هستم اکای عزیز قسم فرتی اکای عزیز شسترگ شیرینر سومت خاطر کشیم بازی را خمید نکنیم اکای مسکو رقم 6 او اکای دیدی واتساپ تمام اکای قربان جای نمی حاضی میبینیم اکای قربان در واتساپ میسون داشته اکای عزیز شسترگ شیرینر سوم تا پارتو اکای از اوما اوما
Акай Қурбон мега васап ади. Ҳамон бародаро ина қартара мекашем. برادران رفتیم رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادران یک بار میخونیم. اکای شوخ رقم 2 و 5 10,700 روبلی داری. اکای مسکو رقم 6 3,300 روبلی داری. اکای حسین رقم 1,600 روبلی داری. اکای فریدون رقم 300. اکای عزیز رقم 400. برادران میریم رقم را میکشیم. رقم 1 رقم 1 10 تا. رقم 2 رقم 2 20 تا. رقم 3 توز برادران بازی کوتاه میکنیم. رقم 3 توز. اکای فریدون با رقم 3 تا توز آشد شو 1800 روبلی دور. یا رقم ایمود تو پدرکای برادر عزیز. برادران بازی کوتاه میکنیم میریم. اکر بله برادران مینویسیم. اکای مسکو رقم 6 پافتور. برادران مینویسیم رقم های پافتور هم مینویسیم. اکای فریدون پافتور چند بود؟ فریدون رقم 3 داد. اکای فریدون رقم 3 دور. اکای شوخ چی؟ اکای شوخ 2 و 5. اکای حسین میدره رقمش داره. اکای حسین میدره 1 و 7. برادر رقم 4 کی میگیره؟ اکای عزیز رقم دا میدره شیرینا. اکای عزیز پافتور میدره رقم دا شیر پلا. انا مسکوا اکای بخه گی چی تو بلنا قاعد داری نویس در واتساپ میمونن باری بالا بین نمره واتساپ است. اگر تو دخت داشته باشی مینویسی. عشق قسم گفته باشو برادر تو همه قرات کیسی کو همجا همی یازنت هان فهمیدی؟ همی یازنت مشانی را فراموش نکن. تو گاب دوری بسیار موجودی در واتساپ ما بنویس. ما خطیت راز بیرات کنم چون میکنی یازنت کوی اومدی چی ای هاش کس یازی تو شواکو تو در واتساپ نگالتا. اکای کی بود بچو؟ اکای عزیز رقم 4 دا میدره شیر پلان. سلام علیکم اکا جون دور گیریا کن ور کرد. اکای سمردین خوش آمدی برا جون خوش آمدی برا. سلام علیکم اکای شریفو خوش آمدی شیر پلنگ. اکای شریفو خوش آمدی برا. علیکم با سلام اکا جون. اکای عزیز رقم دا میدره شیر نه پافتور میدره یا رقم تا تیم دوایو. رقمی 4 مونده گایم. اکای شرف و اکای عزیز جان رقمش پافتور نداره رقم میتیم برادر. لبر. اکای عزیز نمیدره رقم دا. اکای تاگوجون بخد. او تاگوجون وای هم نمینویسن گرده و غردی در وای نویسوندن. اکای شرف و رقم 4 اختا شیری نرسون تا پارتو تموم. اکای شرف و شیری نر
سوم تا پارتو Ya گوزه ne سر tamam میکنه. eski çok kumara şahsen de bu no no şu mani katam rakam dedim ayıs bir Dubai boşa da WhatsApp sırada ne ise o var ki ne pas karin işte. Tamam gabnes kabul et. Kabul et. Kabul et. Gabnes maliş. Ya keşke diyeyim. Çora bir gitse akay خولیا چورا بیگه اکای شریفو اکای شرف افتادم اکای عزیز دام نزد گاو نزد تشه شرف و اکای شرف و وقتای برادرم کدام که گپیلیش نداری نمره واتساپ بس گیر زنگ زن برادر میگیرین رضایت سم هم برادری که همین گپای حقارت کردی برادر همین برادر حقارت کردی در همون افیر تو برادر ما ترا همون گپی سخت ما گفتم تو گپ داشته باشی واتساپ ما در زنگ زن و ما را تماشا در شیر نر این گپامو فهمیدی تو واتساپ ما در زنگ زن شیر نر ما خاطر رد کنم اکای شرف جان سم تا پارتو شیرپلان خاطر کشی هلو پنفت ای کدام اومد اکای شرف افتاد شرف و اومد 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 نبار میخونیم برادرم میخونیم گوش میکنیم اکای فریدون رقم 3 1800 روبله داری اکای شاخ رقم 2 و 5 10100 روبله داری اکای مسکوا رقم 6 3000 روبله داری اکای حسین رقم 1700 اکای شرف رقم 4 1200 روبله داری برادر عزیز میریم برادرم کدام میزنه 1800 روبله آش شوا برادر عزیز رفتی رقم 1 رقم 1 10 تا رقم 2 رقم 2 11 تا رقم 3 رقم 3 22 تا رقم 3 22 تا رقم 4 رقم 4 21 تا رقم 5 رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 11 تا رقم 7 رقم 7 30 تا برادرو رقم 7 اکای حسین با رقم 7 بسیود او شوا 1800 روبله داری برادر عزیز بله برادر او شوا کدام که پافتور برادران نیست اکای فریدون پافتور رقم 3 اکای مسکو رقم چند بود اکای مسکو رقم 6 اکای شوخ رقم 2 و 5 اکای شرپوف رقم 4 پافتو اکای حسین رقم 1 اکای حسین رقم 1 7 برادر همه پافتو را اکای شرپوف
Акай Шарапов рақами 4. Акай Ҳусейн рақами бародарон мекашем қартара. Тамом акай Самандарӣ ҳамин рақамо холӣ шава. Тамом бародаро. Қартара мекашем. Акай Ҳусейн ба 30 зад бародари азиз акай Шоха. Акай Ҳусейн зад ба 30. бародаро розӣ бошанд кона 500 рублӣ мекунем агар ҳамаи бародаро розӣ бошанд. Викриш зато калон мешава бародаро. бародаро мерем рақами 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 бародаро як бор мехунем. рақами 1 бародаро як бор мехонем рақам сумоя. акай Фаридун рақами 3. рақами 3 1500 рублей дорӣ. акай Москва рақами 6 2700 рублей дорӣ. акай Шоха рақами 2 5 9500 рублей дорӣ. акай Шарапов рақами 4 900 рублей дорӣ. акай Ҳусейн рақами 1 1200 рублей дорӣ. бародари азиз кадом мезана ош шава 1800 рублей. бародаро рафтем рақами 1 12 та рақами 1 рақами 2 рақами 3 10 та рақами 4 рақами 4 22 та рақами 5 рақами 5 21 та рақами 6 рақами 6 31 та рақами 6 31 та рақами 7 рақами 7 20 та бародаро. рақами 6 аки боша. рақами 6 акай Москва. акай Москва ба рақами 6 ба 31 ошиш шава 1800 рублей дорӣ бародари азиз. бародарам менависем рақамҳои пафторам менависем. акай Шоха рақами 2 5 акай Ҳусейн рақами 1 7 акай Фаридун рақами чанд буд? акай Ҳусейн 1 7 нагирам. бародаро рақами акай Шарапов рақами 4 акай Фаридун рақами чанд буд? мазкур. Фаридун рақами 3 акай Фаридун рақами чанд буд? мазкур. Фаридун рақами 3 бародаро рақами 1 7 мондага ки мегирад? алейкум ба салом акай Муҳаммадалӣ хуш омадӣ бародари азиз. акай Фаридун рақами 3 бо кия? ҳама пафтора рақам бошдем. ҳамаш пафтора. акай Шарипов. акай Ҳусейн просто пас кард. акай Шарипов пафтор. акай Шарапов. ҳо акай Шарапов рақами 4 пафтор. бародаро акай Муҳаммадалӣ шери на рақами 1 7 мондага мегири ягон рақам шав. бародарое ки нав омаде хуш омаде ҳама каса бародарои азиз. лайкои бесума мезанем медуроем рақамҳои холиро мегирем. акай Элдор рақами 1 7 бародари азиз хуш омадед.
برادر سومو میپرتیم قرطه را میکشیم. اکای الدو رقم یک ها. الدو او بله اکای الدو رقم یک ها فولیا شیرینار ایختا. سوم تا پارتو برادر 300 روبله. یا رقم 300 روبله او. میشه اکای الدو رقم یک ها فولیا داخل گرفتم اکا جون 600 روبله پارتو. الدو رقم یک ها. تو اکای الدور سوم پارتان یک قرطو را میشوریم برادرو. تمام اکای فریدون را واتساپ میدرم شیرینو. الدو رقم چند؟ رقم یک ها. اکای شوخه جان در واتساپ نوید شیر پلان. الدو رو اومد. برادر سومتون پارت تمام قرطه را میکشیم. تمام اکای الدور جان سومو دومد برادر عزیز. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادرای ابور میخونیم گوش کنید. اکای مسکو رقم 6 4200 روبله دوری. اکای شوخ رقم 2 و 5 8900 روبله دوری. اکای فریدون رقم 3200 روبله دوری. اکای شرپوف رقم 4 600 روبله دوری. اکای الدور رقم 1700 برادرو میکشویم. رقم 1 بله اکای الدور سومو دومد برادر عزیز. رقم 1 20 رقم 2 رقم 2 21 تا. رقم 3 رقم 3 10 تا. رقم 4 رقم 4 20 تا. رقم 5 رقم 5 23 تا برادر. رقم 5 23 تا. رقم 6 رقم 6 20 تا. رقم 7 رقم 7 21 تا برادرو. رقم 7 21 تا. رقم 5 اکه رقم 5 اکای شوخ. اکای شوخه با رقم 5 23 کتی 1800 روبله داری برادر عزیز. می نویسیم برادر رقم های پفتار می نویسیم. کدام که پاس میکنه پاس می نویسه. برادر رفتیم رقم ها را می گیریم. اکای مسکو رقم 6 پفتار. اکای شوخه 2 5. اکای فریدون رقم 3 پفتار. رقم 3 بود اکای فریدون. اکای شرپوف رقم 4. اکای کی بود وای نموش. اکای الدو رقم تا پفتار میگیری شیر پلان. رقم چند است؟ 3 اکای شوخه. اکای شوخه 2 5 2 5 اوکی. اکای شرپو. اکای شرپو رقم 4. اکای الدور برادر عزیز رقم 1 7 میگیری پفتار شیر پلان. نه نویس شیر نه.
فریدون اکای الدور هستی همجا شیرپلان ای نه شیر نه می نویسیم برادر رقم 1 خولیه برادران می نویسیم رقم 1 خولیه خوشمند و مرحمت اکای فریدون رقم 1 هم گیر اکای الدور پاس اکای فریدون رقم 1 هم گیر اکای فریدون رقم 1 برادر رقم 7 کی میگیره اکای فریدون چند اکای فریدون 300 روبل دیگه پارتو شیری نه برادران می نویسیم رقم 7 موندگی ها اکای شرپوف رقم 7 تمام برادران اکای فریدون 300 روبل دیگه پارتو شیرپلان اکای شرپوف میگیری برادری هستی تمام اکا اومد برادران کارتر هم میکشیم برادران رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادران یه بار میخونید اکای مسکو رقم 6 3900 روبل دوری اکای فریدون رقم 3 و 1 00 اکای شوخ رقم 2 و 5 3100 روبل دوری اکای شرپوف رقم 4 و 7 00 برادر عزیز میریم میکشویم کارتو را کدام میزنه 1800 روبل اوش شو رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 12 تا رقم 6 رقم 6 11 تا رقم 7 رقم 7 21 تا برادر عزیز رقم 7 21 تا برادر اینجا رقم 3 رقم 7 و 8 دیگه برادر عزیز خوشمند و مرحمت رقم 3 و 7 رقم 3 و 7 اکای فریدون اکای شوخر 2 5 وارده یک پاس تمام اکای فریدون برادران می نویسیم واره 900 روبله 1 4 6 خولیه خوشمند و مرحمت شوخ رقم چند 2 5
تمام اکای مسکو رقم تنوی شیر پلان اکای مسکو رقم 6 برای برادران 900 روبله 1 و 4 کی میگیره برادرای عزیز رقم 1 و 4 کی میگیره مسکو رقم 6 برادران بنویسیم رقم 1 و 4 خوله کی میدروه 900 روبلی واره میدرم اکای شرف رقم 4 اکای شاخ برادر اکای شریف و یکم نویسون برادر عزیز رقم 1 کی میگیره اکای شرف و رقم 4 دارم برادران بنویسیم رقم 1 خوله کی میدروه 14 او 14 گوشونه صد دیگه پارت گوشه که شرف و اکای شرف و 900 روبل دیگه پارت شیر پلان رقم 1 کی میگیره برادرو هیچ که نداره قرطه را کشیم بازی را خنک نکنیم تمام برادرها قرطه را میکشیم در 6 نفر قرطه را میکشیم تمام اکای فریدون تمام میکشیم قرطه را یا میشوریم اول یا شوریم چند کارت داره 6 قرطه دار چند کارت برای کرده دو کارت ها قرطه برادر کدام میزنه 4800 روبله اوشو شود گذارم تمام اکای شرف و فوما تمام اکای شرف و سمودم اشیر پلان بوما رقم 2 ای 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 برادر 1 2 3 1 2 3 اینجا میسه برادر یک بار میخونیم برادر یک بار میخونیم گوش میکنیم اکای رفتیم اکای فریدون رقم 3 0 اکای شریپوف رقم 7 4 0 اکای شخ رقم 2 و 5 1300 روبله داری اکای مسکو رقم 6 3000 روبله داری برادر عزیز رفتیم رقم را میکشیم کدام میزنه 3800 چند سو 4800 روبله اوش شو برادر عزیز رفتیم رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 3 کرول برادر عزیز رقم 5 3 کرول رقم 6 رقم 6 31 تا رقم 6 31 تا رقم 7 رقم 7 10 برادرو رقم 5 که رقم 5 شوخه اکای شاخه با 3 کرول اوشد شوه 1800 روبله داری 4800 روبله اوشد شوه شهری نه برادرها رقم های پفتور را می نویسیم قدام بلی واره نویسه رقم ها را میتونه گیره اوش شوه بله اکای فریدون جان اوش شوه برادر عزیز برادرها می نویسیم رقم های خولی را می نویسیم تمام اکای شش اکای مسکو اکای شاخ در واسه ما شیر نره الوگو تموم
پرتو نگه 3000 دیگه پرتو میگه. تمام اکای شاخ در رقمات پافتار میدره شیر پلم. مسکو 3 اکای فریدون 3 اکای فریدون مسکو رقم 6 3 اکای فریدون 2 5 اکای شاخه رقم 3 رقم 3 اکای فریدون شوخ رقم 2 5 برادران می نویسیم رقم 1 4 7 فوله کی میدروه بازی 300 روبل است برادرای عزیز 7 اکای سیراج‌الدین می نویسیم برادران رقم 1 و 4 کی میگیره اکای سیراج‌الدین خوش آمدی شعر نه خوش آمدی می نویسیم برادران رقم 1 و 4 خوله کی میدروه یک و 4 اکای سورو اکای سیراج‌الدین اکای سورو با اکای سیراج‌الدین سمو هم میپرتیم برادران 300 روبله یا یک قطعه برادرای که نو اومده خوش آمده اما کسی برادر لایک های بسیم هم میزنیم تا که برادرای دیگرمون هم به خبر شوند اکای فریدون سوم پرتو برادر برادران میریم رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادرای یه بار میخونیم اکای فریدون سوم شما اکای همه شما اکای سیراج‌الدین اکای سیراج‌الدین سرگزش بگی بچه ها چه اکای سیراج‌الدین کجا شدی برادر اکای سیراج‌الدین مونده تمام تمام اکای سیراج‌الدین رقم 7 کی میگیره برادرو رقم 7 کی میگیره برادرها رقم 7 کی میگیره اکای سیراج‌الدین جان همه قادما پرته سندکه اومده دته نمیشه برادر عزیز اکا جان من اینجا هم خون هست ای نومر اگر ای تگ سیلکه کامنتر گرفته باشی ممکن نپرنگ نگرفته باشی یکم نفهمیدم اکای سیراج‌الدین ایسر رو نیست برادر عزیز نفهمیدم گفته یکم نومر دیگه داری میگم اکای سیراج‌الدین با این نومر نتونسته باشه اکای سیراج‌الدین واتساپ دبون از گو کارتر باید نمرش میپرتیم بله هست اکای سیراج‌الدین جان در واتساپ ما نویس شیری نه ای کجا خودت میپرتی در تاجیکستان میپرتی کجا میپرتی ای توجستون برده نمره شانس اکای سیراج‌الدین ای تاجیکستان پرتافته شیر پلا ای تاجیکستان پرتافته باشی شنبه سی تیرا میپرتم در واتساپ هم نویس شیری نه تمام اکای شوخ هفته بگی اکای شوخ قارتر ایسر کشم میو همه خمیستم
акай бародаро рақама айсара кашон қартара ё ҳамина кушон бародаро нависе кушон ё айсара кашон бародаро менависе айсара кашон кушо давай кушо азама қартаи кашо тамом бародаро қартара мекушоем рақами як бор мехунем акай Москва рақами 6 2700 рублей дори акай Фаридун рақами 300 акай Шоха рақами 257 2200 рублей дори акай Суроб рақами 1400 бародаро рафтем қадам мезана 1800 рублей ош шавад бародаро рафтем рақами 1 рақами 1 20 рақами 2 рақами 2 11 та рақами 3 рақами 3 11 та рақами 4 рақами 4 11 та рақами 5 рақами 5 20 та рақами 6 рақами 6 11 та рақами 7 рақами 7 20 та бародаро рақами 5 7 вараш дага бародаро 900 рублей ки медроя рақами 1 5 7 вараш дага 20 да 900 рублей ки медроя бародари азиз рақами акай Шоха 57 рақами 1 рақами 7 рақами 1 бародаро варада ки медроя рақами бок чанда акай рақами 1 5 7 акай Суроб акай Москва рақами 6 медрумада бародаро менависем 900 рублей варая акай Шоха вараш дага шерпаланг намедрои дора бародаро менависем рақами 2 3 4 холя ки медроя бародаро менависем рақами 2 3 4 холия бародаро менависем рақами 2 3 4 холия ки медроя ду рақам тамом акай Шоха ду рақам айхта шернар амид 5 7 айхта шерпала менависем бародаро рақами 2 3 4 ки медроя 900 рубли варая сера гир акай Шоха мега сера мегира сера акай кашагани акай 2 4 ки мегра бародаро ишка намедра кашум дад 2 4 5 рақам да кашум бародаро мекашум да 5 рақам мекашум 3 рақам вара карага бародаро 2 рақам дуромад бародаро кадом мезанад 3000 рублей ош шава хатараам мешурем хатарам мекашем бо
برادرها رفتیم. رقم چنده؟ رقمی 1 3 5 6 7 1 3 5 6 1 3 5 6 7 1 3 5 6 7 1 3 5 6 7 برادرها 1 2 3 4 5 6 تا. من اینجا میستم میخونیم. یک بار میخونیم برادرها. یک بار میخونیم. اکای شاخ رقم 5 7 3 1300 روبله داری. اکای سهراب رقم 1 0 0. اکای مسکو رقم 6 1800. کنی دو اکای مسکو 1800. اکای مسکو رقم 6 1800 روبله داری برادر عزیز. رفتیم رقم را میکشویم. رقم 1 رقم 1 22 تا برادر. رقم 1 22 تا. رقم 3 رقم 3 رقم 3 10 تا. رقم 5 رقم 5 10 تا برادر. رقم 6 رقم 6 21 تا برادر. رقم 7 رقم 7 11 برادر عزیز. رقم 7 11. رقم 1 کیا؟ اکای سوروبای رقم 1 اکای سورا با رقم 1 با 22 آش چوا چند سو؟ 3000 روبله داری برادر عزیز. رفتیم برادر رقم های می نویسیم. برادر رقم های پفتار هم می نویسیم. رقم 6 اکای مسکو پفتار. مسکو پفتار ما پاس گرم نیست. اکای سورا اکای شاخ جون تا واتساپ بیمو هم نویس شیرینا. برادرم می نویسیم. رقم های پفتار هم می نویسیم. اکای مسکو رقم 6 پفتار. برادرم می نویسیم. رقم 1 2 3 4 5 6 هست. 7 برادر خولی هست. می نویسیم برادر رو یکی می نویسیم. رقم های خولی را می گیریم. اکای شوخ پاس کر میگه 1300 رو دیگه داشته 1300 میگه. برادرم می نویسیم. رقم 1 2 3 4 5 7 خولی خوشمند و مرحوم. برادرم می نویسیم. رقم های خولی هستن می نویسیم. رقم 1 2 3 4 5 7 خوله. برادرها که نه اومده خوش اومده هم کسا. برادرها رقم 1 2 3 4 5 7 خوله 300 روبله یک قرطه. برادرها 1800 روبله ویگرش میکنی برادرها عزیز. می نویسیم رقم های خولی را. می نویسیم برادرها. رقم های خولی را می نویسیم. می نویسیم برادرها. رقم های خولی را می نویسیم. تمام اکای مسکو در واتساپ بیمون نویس الو تمام برادر عزیز. نمره واتساپ هم پارتو. این نمره کارت تا پارتو برادر تمام. در واتساپ بیمون نویس. برادر رقم 1 2 3 4 5 6 7 خوله کی میگیره؟
اکای ریال مادرید خوش آمدی برادر عزیز. علیکم با سلام، خوش آمدی. رقم 74 اکای ریال مادرید. تمام اکای ریال مادرید سوم تا پارت برادر عزیز. برادرم می نویسیم رقم 1 2 3 5 6 خاله کی میگیره؟ 300 روبله یک کارتا برادر، 1800 روبله بگیرش میکنم. برادرم می نویسیم رقم های خولی را می نویسیم. رقم 1 2 3 5 6 خولی کی میگیره؟ برادرم می نویسیم رقم 1 2 3 5 6 خولی. خوشمند و مرحمت. برادرم می نویسیم رقم های خولی هستن، فقط می نویسیم. برادرم می نویسیم رقم های خولی را. برادرم می نویسیم رقم های خولی هستن، فقط میتونیم نویسیم. سلام علیکم با سلام اکای مستر شو. خوش آمدی برادر عزیز، خوش آمدی. 6 و 5 میتون. بله اکای مستر میتونی برادر عزیز. 6 و 5 برادر عزیز. برادرم می نویسیم رقم 1 2 3 موندگه تمام. برادرم می نویسیم. اکای مستر قطعی اکای برادر زنید باشید سوم تا پاتون میتونی که دمو باور کنی برادر عزیز. زدیم تا نمود می نویسیم میسا بعدی کورد میتونی زنگ زنید سوم تا بود. نه اکای مستر جون نمیشه بخیر برادر عزیز. پل تمه پرتای قارتر هم میکشید. برادرم می نویسیم رقم 1 2 3 اکای مستر زنیتم تمام. اکای مستر نمشام رقم تا خولی میکنیم شیپالا. برادرم رقم 1 2 3 5 6 خولی کی میگرم؟ تمام اکای مستر 100 فویزه برادر عزیز، 100 فویزه. برادرم می نویسیم رقم 1 2 3 5 6 خولی. خوشمند و محرمه. بله اکای ریال مادرید اومست میکن. بله اکای ریال مادرید سوم دومد برادر عزیز، سوم دومد.
برادرها در افیر 7-8 نفریم میدریم رقمی میگیریم بازی را میگذرونیم. شیر پلنگو زنده باشی اکای ریال مادرید، زنده باشی شیر پلنگ. برادران می نویسیم، رقم های خودی را می نویسیم. برادران که نو اومده خوش آمده، لایک های بسم میزنیم پابراتسکی برادرو تو که دیگه برادرمون هم با خبر شوانه بازی دوران. می نویسیم برادران، رقم های خودی را می نویسیم. رقم 1 2 3 5 6 خولی خوشمند و مرحمت. سلام علیکم. اکای با باشگاه خوش آمدی برادر عزیز، علیکم با سلام. یک خود 300 روبله برادر عزیز، 1800 روبله بگیری شد. ترینکای توجیکه برادر عزیز. زنده باشی اکای ریال مادرید، زنده باشی شری نری لایک بقب گاب نیست برادر. برادران می نویسین، رقم های خولی را می نویسین. برادران می نویسیم، رقم های خولی را می نویسیم، میگیریم بازی را سر میکنیم. می نویسیم برادران، رقم های خولی را می نویسیم. نه کای ریال مادرید برادر کم ترک دیر ترک درآمدی شرینر نه بازی گرم رفته است نه برادر سو شما اکای شمسیدین باشه اکای فیروزبک 2-5 اکای فیروزبک خوش آمدی برادر، یک بار دیگه خوش آمدی برادر عزیز. رقمی 3 و 5 برادرها یک تحت با جمع شدیستین. می نویسیم برادرها، رقم 1 2 6 خولی خوشمند و مرحمت. 3 و 5 سمود با کدام نام اومده گه فیروزبک بار اکای فیروزبک سمود با کدام نام اومده گه شیر پلنگ. برادران می نویسیم رقم 1 2 6 خولی خوشمند و مرحمت. برادران می نویسیم، رقم های خولی را می نویسیم. که بختیار اومد که خمی کیه اونم بختیار اکای شرپو شری نار یا ورگه با خوش آمدی. رقم 6 اکای شرپو
صد پارت با نام کی پارت افتی اکا جون آمدگه آمدگه بنامی که دو جمهور اسکندرویچ برادر کدام که با کدام نام روی کاری نویسد رقم چنده؟ 6 رقم 6 بگیر برادر رقم 1 2 مونده کی میگیره 8 9 نفریم برادر در افیر یا رقمی میگیریم بازی را میگذرونیم آمد اکای شرف و سمود آمد شیری نروم برادرم می نویسیم رقم های خولی را می نویسیم رقم 1 2 خولی ها نه اکای قربان خوش آمدی برادر بحران نیست بازی 300 روبله بیشنه شیری نه 1 2 اکای قربان 1 2 اکای قربان برادر سمو همه پارتنر بازی را سر میکنی اکای شرف آمدگه فیروز بکن پارتو شرف آمدگه اکای قربان سمو خودت موندگه شیری نه پارتو بازی را سر میکنی قرطره هم میشوریم تو اکای قربان سوم شپارتن قرطره یاش میشوریم برادرای عزیز یک قرطره رش میکنیم اکای قربان رو بسد اونه سدی دیگه داره رفتم سیم اکای قربان اونه قربان اسم شما برادران رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر یه بار میخونیم اکای ریال مادرید 7 4 1000 اکای ریال مادرید رقم 7 4 1500 روبله داری اکای فیروزبگ رقم 3590 اکای شرپوف رقم 6 600 روبله داری اکای قربان رقم 1 2 600 روبله داری برادر عزیز میریم کدام میزن 1800 روبله بگیرش 1800 روبله اوش شما برادر عزیز میریم رقم 1 رقم 1 11 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 11 تا برادرو رقم 4 رقم 4 22 تا برادر عزیز رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 20 تا
رقم 7. رقم 7 10 تا برادر عزیز. رقم 4 اکای ریال مادرید با 22 اوشد شیر نر 1800 روبلی. 1800 روبلی پافتور. برادران می نویسیم رقم های پافتور می نویسیم. اکای ریال مادرید پافتور. اکای قربون پافتور. اکای شرپوف رقم 6 پافتور. اکای ریال مادرید اکای شرپوف رقم 6 4 ریال رقم 6 اکای مادرید رقم 4 اکای فیروزبک چی؟ اکای فیروزبک نه اکای قربان چی؟ اکای فیروزبک پاس میگه. اکای قربان 1 2 پافتور. برادران می نویسیم رقم 3 و 5 اکای فیروزبک پاس کرد. برادران رقم 3 و 5 خالی می نویسیم. نه اکای سمندری جان شیر نر خوش اومدی. نه که نمیشه 300 روبلی ده برادر عزیز. ما هم بس هر کلان داریم برادران ممکن نیست نمیمونه ده مقصد. برادران می نویسیم رقم 3 و 5 خالی اکی میدروه. برادران می نویسیم رقم 3 5 خالی اکی میدروه. خوشمندان مرحمه. اکای سمندری شیر نر نمیتونم گرفته برادر عزیز. ممکن نیست ایده اکا جون. برادران می نویسیم رقم 3 و 5 خالی اکی میگیره. اکای سمندری جان اک خفه نشو شیر نر ممکن نیست ایده. برادران می نویسیم رقم 3 و 5 اکی میگیره. گاب نیست اکای سمندری خود ادام میفهمدگی شیر نر. برادران می نویسیم رقم 3 و 5 اکی میگیره. اکای پرویز خوش آمدی شیر بچه. هیچ خیلی باز یک کفامون. برادر عزیز 300 روبله یا رقم 300 روبله. اگر رقمت بلند بره 1800 روبله ویگرش میکنی برادر عزیز. 300 روبله یا رقم 1800 روبله ویگرش. جلانی داشته باشی رقم 3 و 5 خاله برادر. اکای پرویز. برادران می نویسیم رقم های خالی هستن می نویسیم.
زنده باشی اکای سمندری. رقم 5 بگی. بابوشکا. تمام اکای بابوشکا رقم 5 اخته شیر نه. برادران بینیسیم سوم تا پرتو اکای بابوشکا. رقم 3 را کی میگیره برادران؟ بینیسیم برادران رقم 3 خولیه. تمام اکای بابوشکا پیروت کشیر اینا. 3 اکای برات زبرات. اکای برات زبرات خوش آمدی برادر. برات زبرات چند بود نبود. تمام اکای برات زبرات 3 اخته شیر نه سمورا میپرتونی. تمام اکا. برادران سمورا میپرتونیم بازی را автоматически میگذرونیم برادر عزیز. یه رقم چانه شیف شیف تمام برادر سموی هم میپرتونیم. اکای زینالدین علیکت با سلام برادر عزیز خوش آمدی. برادر لایک های بوبوگی را بسوم هم میزنیم میدرویم. اکای زینالدین زنده باشی شیرپلنگ زنده باشی. اکای دوجانی بک برادر عزیز علیکت با سلام خوش آمدی. اینجا ترینکای تاجیکی میگم برادر عزیز 300 روبله یک قرطه 1800 روبله بگیرش میکنی برادر عزیز. زنده باشی اکای زینالدین زنده باشی. برادر سموی همه پرتیم قرطه را میکشیم. برات زبرات یکیم اومد و برات زبرات نوشته برات زبرات آها تمام. خمون لگه اکای برات زبرات خمون را خمون لگه تمام پرشتگی 1 2 3 4 5 6 سموما این اکای برات زبرات عمرگه رو میکن هرول کنسر اکای بابوشکا اکای بابوشکا شیری نرسون تامه پرتوی. علیکت با سلام اکای سیروش خوش آمدی برادر. ولی بازی را خنک نکنیم برادر. اکای بابوشکا سمت سراز پرتو برادر عزیز رقمو را کشیم قرطو را کشیم.
شما رقم چه خالی کو برادر رقم چند خوش رقم مزه باشه، 1 2 3 4 4 6 7 برادر رقم 5 کی میگیره رقم 5 کی میگیره برادر اکای بابوشکا سمش نه پارتوف برادر عزیز رقم 5 کی میگیره اکای سیروش رقم 5 میگیری شیر پلان 5 بود تمام اکای سیروش رقم 5 برادر عزیز سمش شست پارتو اکای سیروش خاطر کشین اکای سیروش شست رگیری بچه ها چاست شست رگیری هم خاطر کشین بوزی را خنک نکنیم شست رو بگه که تو اکای سیروش پارتن یا خاطر یا بردیم میشورم اکای سیروش پلش کی اومد خاطرم میکشیم اومد شایسته بود تموم برادرم میکشیم کارتا را 600 اومد 1 2 3 4 5 6 7 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادر را یه بار میخونیم اکای شرپوف رقم 6 300 روبله دوری اکای ریال مادرید رقم 74 2000 صده 2700 اکای ریال مادرید رقم 74 2700 روبله دوری اکای قربان رقم 1300 اکای براد زبراد رقم 3200 روبله دوری اکای سیروش رقم 5 300 روبله دوری اکای سیروش سمود اومد برادر عزیز رقم را میکشیم کدام میزنه 1800 روبله اوش شود رقم 1 رقم 1 20 تا رقم 2 رقم 2 10 تا رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 22 تا رقم 7 رقم 7 21 تا برادر عزیز رقم 3 قطعی رقم 6 و 8 اگر برادر عزیز 900 روبله کی میدروه رقم 3 22 تا رقم 6 22 تا برادر عزیز و 8 اگر 900 روبله کدام میدروه مرحمه 900 روبله اکای ریال مادرید رقم 4 پافتو اکای سیروش رقم 5 بگه اکای ریال مادرید رقم 4 ریال مادرید رقم 4 اکای سیروش رقم 5 خچه رقم 5 اکای قربان وارش لگه 3 و 6 با 22 وارش لگه برادر عزیز 900 روبله برادر میدره هم کس وارد هم میدره برادر اکای قربان نمیدرو اکای قربان رقم ها دا میدره شرینا اکای قربان رقم 2 واره
برادران می نویسیم رقم 1 و 7 موندگه کی میدروه 900 روبلی واره شده 1000 اگر 7 کارتا پر شود چانس میشه 7 پر شود در رقم را کرده 5700 روبل یک گیر اکه یک در اکه قربون اگر 7 رقم پر شود برادرها رقم 5700 3 و رقم 6 بگیرش را میشه کرده رقم 3 و 6 7 برات زبرات اکه برات زبرات رقم 7 3 7 هم گریف تمام برادر رقم ها پر شده اکه ریال مادرید رقمی چند درم رقمی 4 درم رقمی 5 درم برادران میکشن رقم پرتو اکای سراج بطی اکای قربان اکای سیرار 300 روبل داری 600 روبل دیگه پرتو بکیا اکای قربان 900 دیگه پرتو شیری نار برادرها سرگاز گره که سراز قارتا را کشیم خلق نشود کور اکای سیرار 600 روبل اکای قربان 900 روبل دیگه پرتو برادر عزیز 1800 پرتو مکن اکای قربان 1800 پرتو قربان 1800 اومده بله روبلی همون دوره همه پای داره اکای سیرو 600 اکای سیرو 600 دیگه پرتو دیگه 6 گیر شیر نه پرتو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادرای عبور میخونیم اکای سیرو 6 گیر بچه ها چه اکای سیرو 900 پرتو اومد Kestiroç. No olmadı Kestiroç'um. Kestiroç'um ne olmadı zaten. برادرها یه بار میخونیم سمای هم اومده یه بار میخونیم رقم 1 ده چی کشیدی؟ رقم 1 ده اکای قربان گرفته 1 ده هر چه گرفت اکای قربان 2 نو شما که قربان قلبه 1 3 6 7 تمام برادرها یه بار میخونیم تمام برادرها بعدی واره چور رفت اکای ریال مادرید باید برادرها یه بار میخونیم اکای براد زبراد رقم 37 300 روبله دوری اکای ریال مادرید رقم 4 1800 روبله دوری اکای سیروش رقم 500 اکای شراب پو رقم 6 300 روبله دوری اکای قربان رقم 1200 برادر عزیز میریم کدامی میزنم ریال مادرید چند رقم چند بعدی واره 4 7 ایما میگم برادران میریم رقم 1 22 تا رقم 1 رقم 2 10 تا رقم 3 10 تا رقم 4 22 تا برادرو رقم 4 22 تا رقم 5
رقم 5 10 تا. رقم 6 22 تا برادرو. 22 تا رقم 6. رقم 7 10 تا برادرو. رقم 1 رقم 4 رقم 6 وارش دیگه برادرم. رقم 1 4 6 با رقم 1 4 6 برادرم وارد کی میدره؟ چند میشه؟ 1800 روبلی. برادرم 2800 روبلی کی میدره وارد؟ 2800 روبلی کی میدره برادرم؟ اکای براد زبراد نمیدونم. اکای سیرو چند سم داره؟ اکای سیروج رقم 5 900 روبل آخه 0 شد با اومد. نداشت پیش ای پول. 300 روبل داشت. اکای سیروش 300 روبل داری برادر عزیز. بله 300 روبل دلار. براد زبراد 37 درما. پس برادر اینی ندارم پس میگم برادرم کی میگیره؟ کی میدره رقم 2 3 5 7 2800 روبلی وارش دیگه 8 3 کاسته. اکای شو دادم برادرم کی میدره رقم 2 3 5 7 برادرم در یا وارا 3 مینوت اجرا میکنیم. هیچ کنه درآمد رقم کارترم میکشیم. برادرها کی میدره 17 نفریم برادرای 17 نفریم. رقم 2 3 5 7 خولی است 2800. اکای براد زبرا شیری نردمین 2 مینوت دیگه میسیم. هیچ کنه درآمد کارتر میکشیم. برادرها اگر همه پر شو برای ختم ویگرش میشه و پلی کلام ویگرش میشه برادر عزیز. 2 مینوت دیگه ایجاد میکنیم. هیچ کنه درآمد کارتر میکشیم برادر عزیز. رقم 2 3 5 7 برادرایی که نه اومدگه لایکای نزدن نگذاره شیروی نه لایکای بسما میزنیم شتکتی میدرویم. رقم 2 3 5 7 موندگه میگیریم 2800 روبلی ویگرش 2800 روبلی وارش دیگه برادر عزیز. برادرها بازی را رقم 2800 روبلی برادرو یگان خوشمن باشه 2800 روبلی مرحمت برادر بدره برادرو. برادرها رقم هیچ که نمیدره 18 نفر هیچ که نمیدره کارتر دسته کس کشی برادرها هیچ که نمیدره کارتر دسته نفر میکشین. 1 2 1 3 1 4 6 تا نویسندگی شه 1 4 6 تا تمام اکای استیروژ میکشین. 8 3 رقم داد میکشیم برادرای عزیز. شیروی نه مقصد که دوره برادر ویگرش خودتون کلام بله ویگرش خودتون کلام شک برادرو. برادرها دسته رقم میکشیم کارتر هم میکشیم. تمام برادرها دسته نفر. اکای شوخ خوش آمدی 2800 روبلی 2800 روبلی اکای شوخ 2800 روبلی برادری عزیز 2800 روبلی میدرون 5 تمام اکای شوخ رقم 5 برادرو میکشیم کارتر با کی میدره اکای شوخ نمیدونه سمت شیر نه شمال باری پرتو بازی را سر میکنیم. یا کارتر تو اکای شوخ سمت پرتن کارتر یا جوی میکنیم یا هم میشوریم کارتر هم میکشیم. اکای شوخ که سمش آمد کارتر هم میکشیم. اکای شوخش سرگاه در شیر نه سراز پرتو
اکای قربان رقم یک شواره کرده اکای شریف هم درمده کنده این شش این اکای شریف هم اما که چی دالش اکای شاخ از شست دیگه برادر عزیز اومد سنوش خاطر اجوه کدی شور خاطر شوری کدام رقم باید؟ رقم 1 4 5 6 1 4 5 6 نه؟ برادرم میکشیم رقمی جان 1 4 5 6 1 4 5 6 1 4 5 6 1 4 5 6 برادرها 1 2 3 4 5 6 7 8 9 تا این اینجا میسن 9 تا چند شده کسی 3 کاسه وارش دیگه کسی میزنه برادر 7000 روبله آشر شوه برادر عزیز 7000 روبله اکای شاخ از سمت پرستی برادر سمو شما شفا 2080 اومد تمام برادر رو یه بار میخونیم برادر رو یه بار میخونیم با دقت گوش میکنیم اکای قربان رقم 100 اکای ریال مادرید رقم 4800 روبله داری اکای شراپوف رقم 6300 روبله داری اکای شاخ رقم 500 برادرو کدای میزنه 7000 روبله آشو شوه در یک همین درمه دیگه شو خودمون دیگه تمام شوخ اکای شوخ 7000 روبله آشو برادرو میریم رقم 1 رقم 1 20 رقم 1 20 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 10 تا 11 تا برادر رقم 5 رقم 6 رقم 6 برادر 20 تا با 3 رقم واره بله 3 رقم واره برادر رقم 1 رقم 4 رقم 6 با وارش دیگه برادر عزیز رقم 6 رقم 1 رقم 4 برادر وارش دیگه با رقم 1 4 6 با وارش دیگه چند برادر کی میدوره چند سیمش 7000 که باشه 3500 برادر 3500 کی میدوره برادر 3500 کی میدوره برادر عزیز برادر 22 نفریم در لایک های بسم میزنیم پابراتس که میدوریم رقم 2 3 4 2 3 5 7 موندگی میگیریم بازی را میگذاریم بکش سه کاسته رقم های کیه؟ اکای شاخه نمیدوره رقم دا شیر نه چی گپه اکای شاخه با وارش دیگه 3500 وارش دیگه میدوری ندروی سه کاسته کشیم اکا اکای شاخه میدروم تمام اکا کدام رقم گیریم تا شیری نه 3500 برادر رو کس نمیزنه آش شوه شیری نه لبای تقو محلش گرم نیست تقو جان تمام پلتون اومده گرد اکای شاخه سه واره اکای برا زبره شیری نرکن نمیشه برادر عزیز برایش که ما هم در سرمون کلان داریم نمیگه و هم اوزی افیر تماشا دارن نمیگه برادر عزیز برای اول چیزی نلی چی ایده برادر اصلا برا جان میدونم می پرتویی اونه که شیری نر اکای برا ما زبره فرصتای گم میمونیم ده که قرض می نتونیم پرتوی اکای برا زبره می پرتوی پروستا شیف تماشا داره که نمیشه برادر
Акай шоха рақами 3. Бародаро дига ишка намедра дар 4 нафар кашун. Бародаро дар 4 нафар мекашам дига ишка намедра. Акай шоха сени мазури абрат сикапа. Найсон я шеф 1 3 4 6. 1 3 4 6. 1 3 4 6. Акай шоха сени мазур омад. No. Бародаро мекашем рақама дар 4 рақам мекашем. 1 3 4 6. бародаро ям мешурем акай то акай шохат сумш омадана ям мешурем гуфти у бапой бовоги бори ям мешурем ша хатарам мекашем. акай брат забра шери нар мефаҳмум тиам акаҷон ту бозингари сахти бародар мада ту боварӣ доруму не ки бародар азиз мумкин нест айдар шеф иҷозат наметиҳам. бародарам мерим рақам хатарам мекашем. ҳамон акай брат забрат одами мефаҳмдагӣ шери нар ҳамон бародаро мекашем қадам бара чансим ши ҳаштини мазор вигришад бародаро мо як қарта намегирем бачаёча со ҷода як қарта мегиран як қарта намегирем акай артур бародар азизи мо просто боз чӣ гум мо чӣ мегавхи немека нахуда морам шеф дош акай вай мо ойлик мегирем бародар вай инҷа ин канало мақсад соҳиб дора бародар мо просто дар инҷа ҳамин як коригарем бачаёча акай шо хастум шумо то омадагай давай қартара каш бародаро рафтем қартарам мекашем вақт нагзарон ту барая дар накашнан ҳаштини мазор бигириш касе мезана ҳаштини мазор бародаро кадом мезана ҳаштини мазор рублеи ошу шава рафтем рақама мегирем 1 3 4 6 1 3 4 6 1 3 4 6 1 3 4 6 бародаро 1 2 3 4 5 6 7 8 9 та бародаро инем 9 та ина инҷа места як бор мехонем. акай шарафов рақами 6 300 рубле дорӣ акай қурбон рақами 100 акай реал мадрид рақами 4 1800 рубле дорӣ акай шоха рақами 300 бародари азиз қадоми мезана 8500 оши баданша бародаро мерем рақами 1 бале акай шарафов 8500 рақами 1 12 та рақами 3 рақами 3 20 та рақами 3 20 та рақами 4 рақами 4 10 та рақами 6 рақами 6 20 та бародаро бо вараш дагар рақами 6 рақами 6 рақами 3 20таги вараш дага бародаро қошмандо марҳама рақами 6 ваюш рақами 6 3 бародаро вараш дага чанд ҳазор штук 4200 рубли каса медро марҳама 4200 рубли бародаро вараш дага каси қошманда вара бале акай шоха бо вараш дага 4800 рубли вараш дага бародаро кадоми медро марҳама 4800 рубли рақамҳои холиро мегирем рақами 1 2 4 5 7 холия хушмандо марҳама акай реал мадрид намедони бачаёча реал мадрид бра вигриш чанд сум буд вигриш 8.5 та буд 8.5 та буд 4200 рубли мешавад бародаро вигриш бародаро вараш дага 4000 чанд суми 4000 чанд суми бале вара меша реал мадрид негуфтеса қурбон акаҷон 8500 бародар вигриш буд бародар дар боҷо як қарта мегиран ҳақ мақсад қартакаш ма як қарта намегирем бачаёча мақсад
کمترش میگیریم برادر 4200 روبلی من اکای شوخه میدونه 4200 روبلی برادرها کی میدروه برادرو وارش دیگه 4200 روبلی اگر برادرها وارش همین دیگه همین کی رقم میدروه پول شواکو گفتی گپا که 30000 خرید میشه برای برادرها بدروه برادرم می نویسیم رقم های خولی را می نویسیم رقم 1 2 4 5 7 خولی خوشمند و مرحمه 4200 روبلی کی میدروه وارده برادرو برادرها اشکا نمیدروه چور اکای قربون چور اکای قربون اکای شوخ اکای قربون میدرومده برادر عزیز رقم 14 اکای قربون میدرومده برادرها با کی میدره رقم 1 2 5 7 خولی مونده اگر برادر عزیز می نویسیم رقم های خولی را می نویسیم قربون رقم 4 قربون رقم 4 من 4200 روبلی برادرها می نویسیم رقم های خولی را می نویسیم رقم 1 2 5 7 خوله خوشمند و مرحمه اکای شرف جان دلوباج برادر عزیز یک قرطه میگیرن که ما یک قرطه نمیگیریم برادر عزیز اکای شرف و بدرو برادر ری ترینکوی تماشا که بچه چه میفهمی خیلی ما یک قرطه نمیگیریم برادر عزیز پلوین 4200 اومده که قربون برادر دیگه اشکا نمیدره دست سه رقم میکشیم برادر عزیز تمام اکای قربان دست سه رقم میکشیم شد کسی میزنه 10600 روبل خوش اگرش که خطره چیه که یا کشو خواه از دوره دادنوی بارد رومات کسا از تمام اکای شوخه گاب نیست چی به بارد بسیار میگرین کیه؟ اکای خطره گیر شود باید بگیر میشه کیه اوکی کیه میگه پا میگه تو چی خود بخود یاد یو نیستی؟ با کامنتر خوندستیم شه کیه اوکی؟ هیچ کنیست پروسا نیستونده اوکی اکای شوخه براجان خودت برادر مخته نمیشناسم تو خودت مرا نممکن دیر مقصد بنازکی شناخته شد نر خودت اکا جان میدونی که برات بازی ترینکره خودت میدونی برای که در کانال گیسار بازی میکرد برادر من اونجا کار میکردم من گیسار تیوی دادم براجان تمام اکای برات زبرات میکشیم اکای کی خودش میدونه اکای کی بازی ترینکره خودش چکلی اول مقصد یک خارطه میگیرن نمیگیرن اما میدونه برادرها در لباج یک قرطه میگیرن یکی ما یک قرطه نمیگیریم برادر عزیز ترینکره تجیکه در بازی میکردم اکای شوخه میشنونه من خاطر که شش تا خیلی بود این که شو یا جا کدی خاطر کاش برادرم میکشیم قرطه را رقمی 364 364 میخوای تمام برادرها رفتیم رقم 346 346 346 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا برادرها این اینجا مسته یه بار میخونید
акай Шоха рақами 300 акай Шарапов рақами 600 рублей дори. акай Қурбон рақами 400 бародаро. мерим. кадоми мезана чанд ҳазор? 10,600 рублей. кадоми мезана 10,600 рублей ошир шава бародари азиз. мерим. рақами 3. рақами 3. рақами 3 31 та бародаро. рақами 3 31 та. рақами 4. рақами 4 20 та. рақами 6. рақами 6 10 та бародаро. рақами 6 10 та. рақами 3 акя. акай Шоха ба рақами 3 31 10,500 рублей 10,600 рублей дори бародари азиз. бародаро рақамҳои пахторро менависем. вале бара кадоми метавона любой рақама гира. тамом акай Шоха дар WhatsApp имо навис. акай брат за брат шери нар зинда боши брат ҷон 100% брат 4 акай Реал Мадрид. ягон каса бародарм ягон гапиши нагуфтем. 5 акай Сироҷ. зинда боши. 2 акай Фаридун. талчи бозӣ мекунад. акай Шоха рақамта мегири бародар. акай Шоха далш бозӣ мекунӣ мана акай Қурбон пирлагар дора далш бозӣ мекунӣ рақами 6 биги акай Шарафов. бародаро рақами 1-3 мондага ки мегирад? акай Шоха бро ман WhatsApp да нависам ки як акай Фаридун. канишка шефушка шкати. рақами 3 акай Саломатчо. тамом бародаро рақамҳо пур шуд менависем рақамҳоро тамом. акай Фаридун 1-2 1-2 акай брат Сафра. рақами 3 акай брат за брат рақами 3 акай брат за брат бародари азиз рақами 3 худат мегири бародар барош ки якум худат нависондагӣ 3 و 6 акай тамом акай Шоха дар WhatsApp моя алогу тамом бародари азиз. акай брат за брат бародари азиз комментарий аби якум акай бале акай брат за брат айхта шери на рақами 3 айхта. акай Саломатчо шери на 2 4 5 бародарои азизам лайкора хабар гиред шерои нар паб раст ки бародарам лайкора хабар гиред шерои нар уҷа ҳамаро насунди ба номи кия нависан акай Фаридуну хабар омада акай Саломатчо шери нар сумуд ҳамҷада бародари азиз ягон ҷона мешавем қарта холӣ шуд ҳамин навис кадомиш дар курата навашта мемонем та акай Саломатчо сумуд ҳамҷада суми акай Саломатчо омадага 300 рубл акай Саломатчо шери нар сумуд ҳамҷада ягон ҷона мешавем акай Саломатчо акай Сироҷ рақами 5 бародарам мен акай Саломатчо акай брат за брат пеш айхудуд нависонда буд бачиёча тоқат ки нами қарта холӣ шуд рақами 1 рақам метием та бародар
هفتشی برات زبرات رقم 3 تمام اکای برات زبرات پاس میکنی برادر چه رقم 3 پاس کرد اکای برات زبرات اکای سلامت شده تیم رقم 3 تا تمام اکای 3 رقمی اکای سلامت شو 6 اکای سلامت شو رقم 6 شیر نرز 6 اکای وای گرفته گیار کی ایجاش کشگیری رقم 6 اکای شریف وای اکای شریپوف رقم 6 گرفت در برادر اکای زبرات برات زبرات چو کرد پاس کرد 3 پاس کرد اکای برات زبرات کی گرفت اکای سلامت شو رقم 3 میگیری اکای سلامت شو اکای برات زبرات میگه ته اکای سلامت شو دا میگیری اکای سلامت شو های نه گاوزم برادر اکای سلامت شو میگیری بچه نگیری برادر رقم شگیره اکای برات زبرات تمام اکای برات زبرات رقم تمام اکای برات زبرات رقم تا بستنوید کردیم برادر برات زبرات رقم شگیری 300 روبل اکای سلامت شو هفتگی هم بفکر کمی 6 نیست اکای زبرات 1 2 3 4 2 4 5 کمی رقم درست 5 کمی کی 1 2 3 4 5 6 7 تمام همین نویسیم اگر من دو دونه همه دور هستم برادران قرطرم میکشیم اکای سلامت شو اکای سلامت شو 300 روبل دست ما داری برادر قرد گفتم تا رقم 3 را میگیری نگرفتی اکای برات زبرات و ازورات گرفت قرطش کدام رقمش پس میکنه اکای سلامت شده میتیم همین سر از همه نویسم میتیم شو برادر عزیز همه رو نویستگی تمام رفتیم تلفن تا راست مان برای کامنتاریا تلفن گیرد من راست کامنتار بخون گاب نیست اکا جان ما بوزی میپارتم سون دالش بوزی میکنم رقمی 3 را تمام اکا جان اکای برات سخن مرد برادر مرد اکای سلامت شو نه اکای برات زبرات 1 رقم شد پاس کرد گفت 5 6 سلامت شد دادن نگرفتی اکا برای وزورات 1 2 3 4 5 6 7 میخونیم اکای مادرید اکای ریال مادرید رقم 4 و 7200 روبل داری اکای فریدون رقم 1200 اکای فریدون رقم 1200 اکای برات زبرات رقم 300 اکای سروج رقم 500 اکای شریپوف رقم 600 برادرای عزیز کسی میزنه شیرو نر آشا بچه اوچا 4 و 7 اکای ریال مادرید ایم ریال مادرید برای اکا جان 4 و 7 شیر نر کسی میزنه شیرو نر 1800 روبل آشا رفتیم رقم 1 11 رقم 2 20 رقم 3
31 تا. رقم 4 21 تا. رقم 5 11. رقم 6 12. رقم 7. رقم برادر 10 تا. رقم 3 برادر با 31 آش شود تا برادر جان 1800 روبل داری آش شود. بنویسیم پافتور شریف و پافتور بیا این خط من اینجا مونوکی خطش تمام. اکای شریف و پافتور فریدون پافتور رقم چند ای؟ ریال مادرید رقم 3 بود. 4 و 7 4 و 7 اکای ریال مادرید. رقمی 3 پافتور اکای براد زبراد. اکای فریدون رقم چند ای؟ 1 و 2. رقم 5 کیه؟ اکای سیروج جان چو کردی بچه ها؟ چه اکای سیروج رقم 5 میگیری برادر یا پس میکنی؟ سلامت شو رقم 5 اکای سلامت شو برادر رقم 5 شیری نه رفتیم. اکای سلامت شو 300 دوبل اومده گیه همه سم داره دیگه. رقم 6 پافتور اکای شرف بود. اکای شرف و براجان سمتا پارتو شیرنا o que se me fazia que é telefone ali cada um exame desse agora bardo o que ele passa na chave o raqamo o raqami hafta bagagir o que ele passa na chave então عليو شد قام نسا كلون انا خاطر نسا نموش معلش که نامده اکای فریدون آمد 300 رو بود. اکای فریدون دو رقم کنترل کسون ندارم. اکای دجام خود گی او خیرون اومده گیو نه اومدم نه وای اول نه اومده نکای فریدون پروت پارت اف ناو برادرای عزیز سمو را میپرتیم شیروی نر سمو را میپرتیم برادرها کی سم نداره خیلی تو گازم گونده یا سم اومده بودی فریدون نداره اکای شرف اکای فریدون اکای شرف برادرای عزیز سمو را میپرتیم شرف بگذاروندم سم افسی اکای شرف بانومی کی براجان بانومی کی میبیاسم شرف اکای شرف افنا بود شرف رقم 6 بود 600 روبل اومده پارت افتم اکای فریدون تمام 00 اکای فریدون اکای فریدون جان 300 روبل پافتی بچه چند رقم داره دو رقم داری برادر یک دو برادر اخته 300 روبل پافتی اکای فریدون اکای فریدون جان براجان تسترش کی بچه ها چه یک ایما رقم 2 که رقم 2 را برادر کی میگیره رقم 2 خولیه اکای فریدون رقم 1 برادر 2 ش نمی 2 کی میگیره رقم 2 را اکای قربان
تمام اکای قربان جان تمام برا جان اکای قربان جان سیم تا پارتو بچه چه اوسیم اکای قربان اون وارد بود نولا ریال مادرید التماس براتو سوماتیس پارتویم بازی خنک نشو. بله برادرای عزیز اکای ریال مادرید راست میگه برادرای عزیز سوماتیس هر پارتی برادر بازی خنک نشو. اکای قربان شایسته در بلا ماد ادامه خاطر هم بکشیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای ریال مادرید رقم 4 و 7 600 روبل دوری اکای فریدون رقم 1 0 0 اکای براد زبراد رقم 3500 دوری اکای سماوی چه نام شد من اکای سلامچو رقم 500 اکای شرف و رقم 6 300 روبل دوری اکای قربان رقم 2 300 روبل دوری برادرای عزیز کسی میزنه شیروی نر آش و شیروی نر رفتیم پیش زنده باشی براتی اکای برات زبراتم رقم 1 22 تا رقم 2 10 تا رقم 3 20 تا رقم 4 11 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 10 تا رقم 7 21 تا برادرای عزیز رقم 1 با 22 بچه چه اوش شوته 1800 روبل دوری اوش شوه اکای فریدون اوش شوه براد پفتور باشه پفتور اکای قربان پفتور رقم 2 اکای قربان 3 پفتور اکای براد زبراد اکای سلامچو رقم چنده 5 پفتور اکای ریال مادرید رقم چنده 4 و 7 رقم 6 اکای شریف و پفتور اکای فریدون رقم 1 پفتور همه پفتور بله همه سم داره من یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم اکای قربان رقم 200 اکای براد زبراد رقم 3 1200 روبل دوری اکای سلامت شو رقم 500 اکای ریال مادرید رقم 4 و 7 00 اکای شریف و رقم 6 00 اکای فریدون رقم 1 1500 روبل دوری برادرای عزیز کسی میدانه شیرون رو شو رفتیم رقم 1 10 تا رقم 2 20 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4 20 تا رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 برادران 23 تا رقم 7 رقم 7 برادران 10 تا
رقم 6 برادرها با 23 اوش شود تا بچه 4800 روبل داری اوش شود اکای شرف و براجان اوش شود شش پافتور اکای شرف و فریدون رقم 1 براد زبراد رقم 3 اکای ریال مادرید پاس کار رقم چند بود 47 رقم 7 اکای حسین اکای حسین اسم شما دیگه چورا نیم ساعت 16 دور رقم برادرها رفتیم رقم 2 4 5 کیه رقم 4 هم ریال مادرید رقم 4 گرفت هر دشا میگرفتن 2 5 4 همه پافتوره یک کمی اکای کی اکای براد زبرای رقم 7 اکای حسین داد توگیه 47 بود رقم 3 اکای براد زبراد برادر رقم 4 گرفتی بچه اوچا 3 و 4 ایمان گفته 3 و 4 اکای براد زبراد اکای قربان 2 5 مگه اکای سلامچو پافتور میکنه اکای سلامچو 5 پافتور گفته سه اکای قربان جان برادر 2 5 گفتی اکای سلامچو پافتور گرفته سه کرو خمشه اکای سلامچو دا بنویس پافتوره رقم 1 گرفت دیگه رقم 1 اکای فریدون پافتور 2 اوک گفته اکای قربان رقم 2 کی سم نداره اکای قربان رقم چند همین اکای ریال مادرید پاس کار فهمیدی همه پافتوره پروسه یه رقمی ریال مادرید کی گرفت یا چه حسین گرفت یا چه اکای براد زبراد میگرفت اکای براد زبراد 4 3 را گرفت تموم کسی نداره بین 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 دور دل شد اکای سلام بچه سم تا پارتو بچه بچه بدرو رسکی بینو خونه سده اومد تمام اکای فریدون دورا بیا دوتی خونه برادران میخونه اکای شریف و رقم 6 1500 1500 1550 350 1500 اکای فریدون دوری براجون اکای فریدون 1500 نه 1200 دلار یا رقم گرفت اکای فریدون بالا بشوی اکای فریدون 1200 داری اکای حسین رقم 700 اکای قربان رقم 2 600 روبل داری اکای براد زبراد رقم 4 3 600 روبل داری اکای سلامچو رقم 500 اکای فریدون رقم 1200 داری برادرای عزیز کسی میزنه و شو اجرا اکای فریدون نگیتا اکای شرف بوده اکای شرف و بیستم داره و عظمت خوش رو بنویس برادر اکای شرف اینا اکای شرف 1809 هوای زد و یه رقم گرفت 1500 طوری بنویس شو 1500 دور تیجا یه شرف بوده اکای شرف و رقم 6 برادر خودت بدی اکای شرف و رقم 6 1500 داری برادر جون کسی میزنه برادر آش شو رفتیم رقم 1 20 رقم 2 11 رقم 3
20 رقم 4 11 رقم 5 21 رقم 6 20 رقم 7 21 برادرای عزیز رقم 5 قطعی رقم 7 برادرو باره کرده 21 ده 900 روبلی کسی جلن برو مرحمت برادرو بدره 900 روبلی باره رقم 7 21 رقم 5 21 رقم 7 5 اکای حسین قطعی اکای کیه اکای شرف هوای رقم 5 اکای اکای سلامتشو براد ایخته 3 و 4 بار رکته اکای براد زبرا 3 و 4 بار اکای براد زبرا فردون یک بار رقم 2 6 شیرینه اکای قربان رقم 2 بار رقم 6 رقم 6 اکای شرف و رقم 6 برادر رقم 6 اکای شرف و مدروی برادر 900 روبلی باره نه درام افتاد تمام همه در رقمای خودش درام کی شرفو اکی براز برا چانسم داره از 200 دون میپرتم از 200 دون میپرتم میگه هم آدم در رقمو شاید فهمیدن که از 200 نمی اکی تمام همه نرسوندی برادر عزیز سومی هم آمادگه سوم شو بده همه سومی هم آمادگه براجون قاطر هم کشین یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم اکای سلامتشو رقم 5 0 0 اکای حسین رقم 7 0 0 اکای براد رقم 3 4 0 0 اکای فردون رقم رقم 1 300 روبل دوری اکای فردون رقم 1 اکای فردون رقم 1 300 روبل دوری اکای قربان رقم 2 300 روبل دوری اکای شریفو رقم 6 600 روبل دوری برادرای عزیز کسی میزنه 5700 روبل اوش شود توغره همه براد تمام زنده باشه اکای براد زبراد رفتیم 5700 روبل کسی میزنه اوش شود رفتیم رقم 1 20 رقم 2 11 رقم 3 11
رقم 4 رقم 4 32 تا رقم 5 10 تا رقم 6 20 تا رقم 6 20 تا رقم 7 11 تا برادرای عزیز رقم 4 با 32 بچه اوچه اوش شوتا 5700 روبل دوری اوش شو اکای برات زبرات اوش شو زنده باشین برادرو اکای قربون رقم 2 اکای پردون رقم چند بود؟ 1 اکای رقم 6 اکای شریفو اکای برات زبرات کجا ما پاس گل نیست اکای برات زبرات چی خیلی که برادر خیدم عقله رقم 3 4 5 7 برادرو کی میدروه رقم 3 4 5 7 دا 3 4 5 7 خولیه 3 و 5 اکای شمشوده اکای شمشود 3 و 5 اکای حسین سو شما رقم 7 اکای حسین های رقم 4 برادر موندگه رقم 4 اکای حسین اسم شما در رقم 7 گیریم رقم 4 اکای اسکر اکای سلام بچه اوچه بعدی بارا دیر کردی برادری عزیزم باید بعدی بارا می نویسوندی برادر همه رو نویسوندی سمو را بذارم که سم نداره یه من برادرای از همون لایک های باباگیر همونه شیرونر لایک های باباگیر همونه برادرو اکای شمشود جون برادری از 3 و 5 پلا پرتو اکای اسکر ختم بچه اوچه اکای خورشید خوش آمدی براتون اکای جون کم ترک دیر کردی برادری عزیزم بوکی اکای برات زبرات برادر جون پاس کردی در واسه من بنویس بچه اوچه سم تروی کنون همه دورا برادرای عزیز هم از سم شما شیرونر زنده باشین میکشین قرطره 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بیا خونید اکای قربان رقم 200 اکای فریدون رقم 100 اکای شریفو رقم 6 300 روبل دوری اکای شمشود رقم 3 و 500 اکای اسکر رقم 400 اکای حسین رقم 700 برادرای عزیز کسی میدونه شیروی نر آش شوا بچه اوچه رفتیم رقم 1 11 رقم 2 10 رقم 3 20 رقم 4 10 رقم 5 22 رقم 6 رقم 6 22 رقم 7 رقم 7 برادرها 10 تا برادرای عزیز رقم 6 قطعی رقم 5 برادرها 22 باره کرگن شیروی نه یکان خوشمن باشه مرحمت بدروی بچه اوچه اکای سلامتچون پیش آواره باید بنویسونی که اکای سلامتچو برا بعدی که بعدی باره شد بچه اوچه باید پیشکی بنویسی کسی کدام رقم دوید رو برادر رقمو تو نویسی رقم 5 6 باره ده 900 روبلی اکای برات زبرات جلند باشه مرحمت شما دم زنده باشین اکای سلامتچو من رقمای خولی است میدروی برادر اکای قربان برادر اکای شرف وایو اکای کیه
акай Шамшод рақам 5 акай Шамшод бародар қати акай Шарапов вара караган бародаро рақами 1 2 3 4 7 холия акай Реал Мадрид зинда боши брат бародарои азиз рақами 1 2 3 4 7 холия варада ка ягон хоҳишманд боша марҳамат 900 рубли рақами 3 аскар варада будр омада ка аскар далши бародарон менависем варада касе медро марҳамат ягон хоҳишманд дига ҳастай бародаро варада کی 600 چند یامشون داره اکای حسین زنگ بزن کنی رقمی 4 اکای سلامت 4 اکای قربان رقمی 4 اکای قربان رقمی 4 داد آمده اکای سلامت 4 یگان رقمی دیگر بگی اکای قربان یکم گرفت برادری عزیز یگان رقمی دیگر را بگی برادری عزیز اکای سلامت 4 یگان رقمی دیگر را بگی بچه بچه اکای حسین دا زنگ بزن گو کی بچه بچه برای سم هفتی برای دم دروی گو کنی؟ او زنگ بزن کندو؟ اوه؟ الو برای دم دروی گو رقمی هفت اکای سلامت شو اکای حسین رقمی چند برای دم دروی گو تمام اکای یعنی خوش رقمی 7 اکای سلامت شو دالشی برادران می نویسیم اکای سلامت شو رقمی 7 رقمی 1 2 دکی مدرو برادر رقمی 1 2 1 2 خولیای یگان خوشمند نیست شیریناد 1 2 قرطه را میکشون رقمی 1 2 برادر یگان خوشمند نیست قرطه را کشون برادرای عزیز رقمی 1 2 برادر سم پارتو اکای برا زبرا دواسای ما بناس بچه اوچا برادرای عزیز رقم 1 2 موندگی شیرونه 900 روبلی بره کسی خوشمنده مرحمت 900 روبلی بره برات زبرات برادر جان دواسای ما بناس بچه اوچا برات زبرات گفته تمام چند سم داره که برات زبرات مون تمام اکا جان اونجا آمد رفت سمود رفت گفتن گیر برات سمود رفت برادر رقم 1 2 دا نباشه اگه خوشمند نکشون قرطره کی 1 2 دا برادر من گرفتم تا موندگی شانس من یک زبرات مینوس کو هزار و 800 مینوس کو پولش بنام دوستمراد نبرو برادری عزیز اکای برات زبرات بنام دوستمراد 1 2 اکای شاخه براجان رقم 1 2 اکای گیم و راس 900 پارتو تمام براجان اکای شاخه جان اکای برات زبرات گرفت رقم تمام براجان نه رفت برات چند سم شمون اکای برات زبرات 3900 اکای برات زبرات من برادر جان سمود اکای دوایت برادر چک کرو این اک نمینا سم رفت 3900 سلامت شو سم پارتو سلامت شو سم پارتو اکای سلامت شو سم تا پارتو براتون اکای قربون 900 اومد قربون تو اومد بچه تون دیگه رقم 4 دوه رقم 7 سلامت شو اومد اکای سلامت شو سم تا پارتو برات سلامت شو
یا بی هفتم حضور صد هوای نیست سلام چو هوای نیست اومده گیا کچمش تمام اکا اسکار سم نداره پیش هوای اکا اسکار سم تا پارتو اکا اسکار همه رقمو پرش لکنه 5700 برادرها با کدام میگیره تایی کش میکنه میره اکا اسکار نپفته اکا اسکار جون رقم نمی پرتوی سمت شیری نر تمام اکا جون اومدگی هست سمودکه سلامچه اومدگی هست اکا جون اکا سلامچه آمد بچه او چه آمد سمود همین اکای اسکار موسوم شنایم رقم چنده اکا اسکار؟ رقم 3 برادرها رقم 3 را کی میگیره؟ رقم 3 را اکای اسکار پاس کرده برادر اکای قربان پیشکی نویسیم اکای قربان دام 3 را هم بگی اکای قربان جان 900 دیگه پارتو مسکوا 3 مگتا اکای مسکوا خوش اومدی برات 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 توی اکای قربان اومد تمام بگیم میکنیم خاطره Valla kaj kurban 6 tövbe. Kaj kurban omad. اومد بله اومد اکای قربان برادرای از یه بول میخونیم بیاجا اکای شرف و رقم 500 اکای شرف و همه شمشود نیست همی اکای شمشود رقم 500 اکای شرف و رقم 6 300 روبل دوری اکای سلامت شو رقم 7 200 روبل دوری اکای برات زبرات 1 2 3900 روبل اکای برات زبرات خزان رفت سموش 00 اکای قربان رقم 4 3 00 برادرای عزیز کسی میزنه شروع نر اوشا و بچه اوچا اکای سلامت شو اومد براجون پفتور گب نیست براجون گب نیست رفتیم رقم 1 5700 روبل اوشا کسی میزنه رقم 1 20 رقم 2 10 تا رقم 3 12 تا رقم 4 21 تا رقم 5 20 تا رقم 6 برادرها 11 تا رقم 7 برادرها 20 تا رقم 4 برادر با 21 آش شوته 5700 روبل دوری اکای قربان آش شوته براجون آش شوه Kaj brat zabrat pastoro pešan pro 2 3 اکای شام شد اکای برات زبرات چند بود؟ اکای کی؟ اکای برات زبرات کنیم پفتور اوش دگنا نیسون oš šod. Brat zabrat 1 2. امی اکای سلامت چند بود؟ Kaj salamašo rakami ha. 2 3 اکای برات زبرات گرفتگی هم برادر اکای 4 و 5 اکای قربان 4 و 5 اکای برات زبرات رقم 1 2 برادر گرفتگی هم دوشه 1 رقم 7 حسین اکای 1 6 موندگی اکای برات زبرات رقم 1 6 میگیری
رقم 1-6 اکای برات زبرات رقم 1-6 2-3 را اکای شمشاد گرفت 4-5 اکای قربان گرفت اکای فریدون اکای شرف او رقم 6 رقم 1 اکای حسین رفته اکای حسین یک کم نویس برای که او اکای رفت تو شما دیگه حسین شرف و رقم 6 اکای حسین رقم 4 نگیری 7 اکای سلامت شو برادر افیری تو یا عمری بچه چه خفوی چای برادر مخیفی تا پیش که برادری عزیزم اسمی کی نامده اکای شمشاد اومد 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برای زبرات های بفکرم نه اکای برای زبرات نیست اکای دوست مراد بولو دا بی چانس ما آمده گه اکای دوست مراد بولو یکم بولو دیگه آمده گه اکای دوست مراد کیای برادران به نام دوست مراد پلی کیای چانسم پارتوف ای اکای حسین 600 آمده گه اکای حسین تمام لبا اکای حسین تقا جان 1-7 گرفتگیم تا 1-7 معلش تا او اکا جان اومده گه معلش سلامت باشید کرنیست معلش چوا برات زبرات یک گرفته با تو اکای برات زبرات نگرفته ای کن نگرفته نه اکای 4 و 5 اکای قربان بنویس 2 و 3 اکای شمشاد بنویس 1 و 7 اکای حسین بنویس رقم 6 پفتور اکای شرپو نکرای همه اسم شما دیگه بیا جا خونید میخونیم برادرو اکای شمشاد رقم 2300 اکای حسین رقم 7100 اکای قربان رقم 4 و 5 5100 روبل داری اکای شرف و رقم 600 برادرای عزیز کسی میزنه شیرون نر اوش و شاید دوشی بچه و چه اوش خولی شد با ما بازی میکنم اوک گاب نیست برات زبرات گاب نیست برات رادنوی رفتیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 تا رقم 4 11 رقم 5 20 رقم 6 21 تا رقم 7 10 تا برادرای عزیز رقم 3 برادران با 22 شو تا بچه و چه اکی اکی شمشاد آش شو برات آش شو نه اکی شمشاد ولی اگر رقمشو برادران پس نکنن اکی شمشاد گرفتن نمیتونه اکی شمشاد پفتار برادر رقم 2 اکی بود دو یا هوای بود 2 3 4 چی سه میگیرم هفتاد قربان 4 5 اکی شمشاد 4 گرفته نمیتونی بچه او چه 4 اکی قربان های هفتاد رفته سای اکی حسین بگو یک هفته میگیره
برادر رقم 6 اکای شرپو رقم 6 هم بگیری رقم خالی است اکا جان حال شیر نر 1 دقیقه بچه بچه میبینیم رقم خالی شد برادر خبرت میتیم شیر نر اینجا برادر خالی شد نه اکا جان حالی برادر 1 دقیقه برادر عزیز اکای همون برادر رقم پافتو رفته سوزی یا برادر اکای همین اکای حسین بگیم اگر رقمش پس کنه برادر رو میبینیم اکای شرپو رقم تا میگیری و نمیگیری تاگو رقمش 1.7 با پافتور گیرم تا اون نگیرم نه برم کار کنم که تمام گاب نیست مالش مالش اکای سلامت شو رقم ها اکای سلامت شو رقمی tak جون اسم رقمی رقم سلامت شو رقمی ها 7 1.6 کی میگیره 1.6 برادرای عزیز رقم 1.6 کیه برادر رقم 1 رقم 6 اکای کیم همین اکای خورشید اکای خورشید برادر رقم 6 اختای رقم 6 اختای اکای خورشید شد رقم 6 اکای خورشید 1.6 گفت 6 هوا رقم 1 با پیش هوا اکای براد گیری فوخی نویش رقم 6 اکای اکای شمشون رقم نداره تیجه تلفونه اکای شمشون رقم نداره دو رقم گرفتی سیم اکای شمشون 2 رقم داری سیم رقم اوشپید نکده سیم شمگیرو میگی سیم شگیری با فکرم برادر با 4 حرکت نکنی اکای سلامت شو 100 روبل دیگه پارتو برادر عزیز شانسون پافته هزار 100 پارتو 100 شما دادم این سونی اخیران آمده اگر بینو باید درشه آمدگی شما بینو اکای کی چی خورشید اکای خورشید جان تسترش گیر بچه و چه سموتونا پارت باردارو قرطه کشیم بازی میپرتم تمام اکای سلامت شو انا اکای سلامت شو ایفیرو پیشید بچه و چه بانم که برادری عزیز اکای خورشید بهادری عزیز برادری عزیز های نو چه برادر بعد کیسون پارتا برادران نویسه در ایفیر برای که اجرا با ادامه نو در اومدن برادر رقم گرفتن نویسه اما میکروی دیگه اکای براد زبراد براجون گپوی کتوی گاو میزنیون این پا نمیگی کاملا شوی رو دایکو اکای خورشید با نام کیرای کرده سمت برادر عزیز برادران نویسه التماس شروع نه رقماتون خطیه بی نویسه که برادران بچی مقصد شما سما با کدام وای روی کردی برادران نامی همود اکای خورشید اکای سلامت شاه برادران عزیز نویسه اوخی اکای براد زبراد آوازی من عرفته سای چی بچه و چه ایوه اکای شمشو چری نره
چوه برادرو اطویت نمیتیم پولا میگم با نامی کی روی کاری همه خب دمای اکای شمشو جان برادری عزیزم سم دوری خیام اکای خورشید برادر سم روی کردی شیری نر بکدام نام روی کردی یا سم اومده گه کراچی نامش نیست قسم شما برادران بازی را خنق میکنه بچه های چه بازی خنق شد چرای نر نویسه اوخی مالش اکای سلام بچه مالش براجم پارت برادری عزیز سم تا پارت اکای کی برات زبرات ده همون کامنتار بنویس برادر گو کی برادر سم کنه پارت گو فیروشون قفوای با فکرم گپی ما دیر رفته سر شما اکای برات زبرات یک خدمت که بچه های چه بنویس چی گپ شید اکای خورشید جان براتم یگام گپ نشه شیر نر همه سما بنامی کی روی کردی شیر نر اکا جان پرتو شیری نر پرتو خورشید اولی همین اکای خورشید جان سمود بنامی کی آمد اگه بچه های چه بین ازمت کنی بین آخرش بداره به یک خیر بهرو جان بده تمام اکا جان آمد سمود تمام یه همیدو کس این پارتیا تمام برادره از قرطه را میکشیم اکای سلامت ها برادر پارتو سم تا بچه های چه قرطه را میکشیم یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم اکای شمشاد رقم 2 و 3 1200 داری اکای قربان رقم 4 و 5 4500 داری اکای سلامت شاه رقم 7 100 روبل میپرتی اکای براد زبراد رقمی 1 300 روبل داره اکای خورشید رقم 6 300 روبل داره برادرای عزیز کسی میدونه شیر 9800 روبل اوش شود رفتیم رقم 1 20 رقم 2 11 رقم 3 12 رقم 4 20 رقم 5 20 رقم 6 10 رقم 7 رقم 11 برادرای عزیز رقم 1 20 رقم 5 20 با کدام رقم 20 رقم 4 برادرها 20 وره شیرای نم 100 روبلی کسه میدرو مرحمات نویس رقمشون سهشم شد رقم 3 وره دمه در اومده پفتار اکی سلامت شو رقم چنده رقم 7 اکی سلامت شو رقم 4 5 یک بایره کرده لبای وعلیکم
کی برات زبرات بزن ها چند سوم هفته گه 600 سوم. بانومی کیه که بانومی کیه اولی که یه دقیقه تو اکای سلامت شو. اکا جان درسته قبوله اکای دست مراد 1200 اومده بده توبره وارده شو رقم مسکوا رقم 6 مدته واره برادرو رقم 6 اکای سلامت شو رقم 7 اکای یکی بود زنزه برات زبرات شانس باشه رقم 3 وارد رقم 3 میگه وارد ای رقم چند بوده که برات زبرات یا یک گوشه وارده 1270 600 در بین اونجا اما یا با من گفتم اون کرک اکای مسکوا براجان واره شروع نر 900 روبلی رقمی دو خوله رقمی دو را کی میگیره 1000 روبل اکای سلام بچه ها اومد رقمش نسنگی چند درآمدگی برادرای عزیز شروع نر رقمی دو دا کی میدرو واره دا برادرو رقمی دو دا کی میدرو رقمی دو خولی ای رقمی دو اکای خورشید تمام اکای برادرای عزیز کی سن نداره من ریسکی سوکو اکای سلام بچه ها اومد سنش رقم 3 که گفت بگم رقمی 3 را ولی من میگم اکای شمشد اکای خورشید جان 900 روبلی ای برادر 900 روبل برش دیگه شنا 900 روبلی 4800 سوم برادر ویگریش میشه برای که 3 کارتا برکرگی ای اکای ماسکو سوم هاته کو اکای خوشت سوم هاته کو اکای حال ببینیم کی اومد سومش با اکای 1800 روبلی اومد تمام برادر مسکو 1800 اومد اکای خورشید جان 3 رقم برای کرده برادر 4800 روبل ویگریش شیرنر 4800 روبل ویگریش شیرنر اکای خوشت کو 600 کو اکای خورشید همون اکای خورشید مون دیگه اکای خورشید جان 900 همه 600 دیگه میپرتوی بچه ها چه اکای خورشید نپرتوی برادیونا میپرتوی رقم تا خولی کنم نکنم شیرینر همین سوما برادرها اجرات نکنیم همین بره برادرها خودش معلم های کو برای که 3 رقم بره کرده برادرهای عزیز رقم چنده اکای خورشید همی دو اینجا چی نزنه یکو 2 4 بعدی باره آی من آیفته کو تمام برادر بانومی کی بهرو جون نده خورشید 600 اومده دو سال یا برادر پرتو میترنم برادر من bir de bakışlar giren.
600 دور اکای خورشید 600 دوری بچه یا چه من فهمیدم از اون رایزر دارم به نامی حیدر اکای خورشید جون براتون با کدام نام سوتا پختی بچه یا چه ای برادران نویسید دیماس شروع نه اکای خورشید به نام کی رای کرگی برادر ای اکای برات زبرات اکای خورشید بنویس برادر جون نویس همون کامنتر گو که به نام کی رای کردی سما گو اکای خورشید و یو خیلی شد گم کرد اکای مسکو اومدگی اسمت شری نر حضور اومدگی براجون حضور هستد اکای مسکوه خورشید جون با نام کی روی کردی سما بنویس گفته اکای خورشید به نام کی رای کرگی خورشید بنویس بهروز جون تمام براجون اومدگی اسمت شری نر اومدگی همین کورای برادر همین اومدگی بهروز جون چانسون تمام رفتیم برادران بکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادران کاری کنی همیشه جد نکنیم برادرای عزیز اکای براد رقم 1 900 بلدوره اکای قربان رقمی 4 5 4500 روبل دوره اکای سلامچو رقمی 700 اکای مسکوا رقمی 6 900 روبل دوره اکای خورشید رقمی 2 600 روبل دوره اکای شمشود رقمی 3 300 روبل دوره برادرای عزیز کسی میزنه شیرونر 4800 روبل آشوا بچه رفتیم رقم 1 رقم 1 22 تا رقم 2 21 تا رقم 2 رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 برادرها 11 تا رقم 7 رقم 7 برادرها 22 تا برادرای عزیز رقم 1 خطی رقم 7 برادرها بهره کرده من رقم 1 22 تا من رقم 7 22 تا برادرای عزیز کسی میدرو مرحمت شیروی نر 2400 روبلی برش لگه شیروی نر کسی جلن دارو مرحمت برادرها بنویسه رقمشو وره برادرای عزیز 2400 روبلی کی میدرو 2400 روبلی برادرها وره کسی جلن دارو مرحمت سلامچو رقم 1 اکای سلامچو رقم 1 دواره شیری نه رقم 1 دواره اکای سلامچو برات عزیزم رقم 1 دواره برادران 2400 روبلی کی وارد میدرو مرحمت نویس رقم شد
رقم یک و هفت که یک برات زبرات اکای برات زبرات یک اوکی رقمی هفت اکی سلامتشو اکای سلامتشو قطعی اکای برات زبرات برادرو بارا کرگن رقمی یک پنج میریم برادر قطعی برادرو از رقمی 2 3 4 5 6 برادرو بارا کرگن شیرو اینار کسی جلن برو مرحمت بچه اوچا 2400 روبلی شیرو اینار برادرای عزیز رقمی شش اکی قربان اکای 6 رقمی اکای قربان برادرای عزیز شیرای نر نویسه برادرو نویسه چند اسمه 2000 و چند 2800 2400 2400 برادرای عزیز 2400 روبلی برای شیرای نر اگر خوشمن است 2400 روبلی برای شیرای نر رقمی 2 3 4 5 خولیه اگر خوشمن است مرحمت بدروید 2400 روبل برادرای عزیز می نویسیم اکای قربان شیر نرسم تا پارت بچه اوچه دورا اکای قربان دورا گفت باشه تمام ایکی بود تمام اکا جا من از 3 برادر جا موندم شیر نر اکای کی جمیک اکای جمیک خوش آمدی برات یکم برای جمیک اکای ما در اومدی سکو اکی قربان سوم 2100 روبلی دیگر رقمی 4 اکای شوخه رقمی 4 مسکو رقمی 6 6 سوارت باید اکی قربان گریفت اکای مسکو برادر رقمی 2 و 5 تا تجدین رقمی 2 توجین رقمی 2 2400 روبلی برادر 2400 روبلی برای اکا جان زنده باشی اکای جمیک برادری عزیز خفه نشو شیر نر در ترینکه برادر کلوش ممکن است برادر جان با همون خاطر کلوشتون نگرفتم شیر نر اکای جمیک جان براتم زنده باشی برادر 2 و 4 شد نویسونده سی رقمی چند مونده رقمی 1 4 6 7 پورا 6 واره اکای 6 اکیه اکای قربونه 6 اکی مردم سمورا بین توجین بکشش واره باشن نمیدرم تمام اکای توجین رقم چنده؟ توجین ننویسونده اکی شیروان اومار من روی رقم شد موندم کدام رقم رو تو نویستگی؟ 1 7 6 4 1 7 6 6 4 رقم 2 3 اکیه 3 2 3 ننویسونده برادرای عزیز رقم 2 و 3 اکیه برادرو 2 و 3 2 اکی توجین بوده اکای توجین خولی میکنم 3 اکیه برادرو میدروی یا نمیدروی رقم ده اکای شوخه رقم 4 اکی جامیک اکو اکای جمیک 3 ایمان تمام اکای جمیک 3 اختای بچه اوچا رقم 6 اکیه اکی قربان درونه اکای مسکوا برا جون رقم 6 اکای قربان گرفت رقم 5 میگیری رقم 5 خولی ای ممکن اومده اکای جمیک جان برا جان من خیلی کلوش تگیر برادری عزیز بیام کلوچم برادر تیم را رقم مدته تمام اینا رقم 5 اکای مسکو اختای برادر تمام قبول ای
رقم دو را کی میگیره شیروی نه رقم دو خالی ای اکای مسکو 2400 آیا اکای مسکو 1500 1500 دیگه فرق دورا تی اکای قربون تا دورم دا اکای قربون اکای مسکو جون رقم 5 دادم تا برادر رقم 5 ایخته اکای قربان 2 و 6 ایخته برادر اکای شوخه اکای مسکو اون یکی مسکو پاته اکای قربان از کی 300 روبل دیگه رقم 3 را کی میگیره اکای شوخه رقم برادر نمیتونی سایسون روی کردن نشد استای میگه بین اکای مسکو یکی مسکو اکای قربان 300 روبل اکای قربان 300 روبل پارتو براجون اکای می پارتون 300 روبل تمام اکای جون اکای رقم 3 اکای سورو اکای سورو 2400 ای بچه اوچا پارتو 2400 سورو بنویسیم رقم 4 همه نویسیم گیره رقم رو هم 4 هم 3 بود رقم 3 رقم 3 اکای سورو بای برادر رقم 3 اکای سورو برادرو ده همه افیر نویسه برادرو رقم 5 اکای مسکوی گو دام اکای مسکو نستگی 5 اکای مسکو جون رقم 5 ای خطای برادری عزیزم ای خودت یکی مسکو تمام یک نیم هزار دیگه پارتو اکای مسکو سم تا پارتو برادری عزیز کیسم پارتو 2400 اومد تمام 2400 روبیه برادرای عزیز اکای مسکو یک نیم هزار دیگه پارتو بچه بچه شوخه چندی میریم ای نره برو رفقتی اکای شوخه اکای قربان از 300 پارته اکای قربان می پارتم گفت اکای مسکو بچه کدام میزنه برادر بای میشده ده همینجا زندگیش 158 گراد استو میخیره دواره چند سم اپشی رقم 4 اکای شوخه کی بود برادرای عزیز شما را میپرتیم اکای مسکو جون حوزی 1500 ها اکا جون حوزی پارتو براد 1500 پارتیم مسکو یه برادرها سموتون پارت شروع نه بحث اکتوب شما میکنی بچه او چه او پلیس اکتوب نیش اوسونه کیو کی موندگه همه اپشی اکای همیش اکای مسکو یکی مسکو پارته اکای قربان 300 پارته اکای مسکو برادر یک نیم هزار پارتو اکای قربان برادر 300 روبلی دیگه پارتو شیر نر تمام پلی همه اومدگه برادرو پارتو استموتون شیروی نر اکای شیروان پارتو اکای خواهیدی اومد یک نیم هزار تمام اکای قربان 300 روبلی تمام برادر جونو اینا برادرو میکشیم خاطره تمام اکای قربان جون گرد نیست برای جون پافتون تمام اومد براتو سمی همه اومد اکای قربان برادر بعدی برای پارتی ها تمام اکای مسکو جون اومد
همه رقم های نویسندگی از من. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 یوجا خونم اکو اکای برات زبرات هم یکم رقمی چنده برات زبرات رقم 1 اکای برات زبرات رقم 1 900 روبل دوری اکای سلامت شاه رقم 700 اکای قربان رقم 62 300 روبل میپرتو اکای شاخ رقم 400 اکای 5 رقم که اکای مسکو رقم 5 برادر جان 00 اکای سوراب رقم 300 برادرای عزیز کسی بزنه شیروی نر اینا حساب میکنیم چند قسم میشوه کسی میزنه برادرای عزیز 15000 روبل اوشا باشه بچه بچه 15000 روبل ادوشی اوشا برادر عزیز رفتیم رقم 1 22 تا رقم 2 31 تا رقم 3 11 رقم 4 20 رقم 5 10 رقم 6 11 رقم 7 رقم 17 برادرای عزیز رقم 2 برادرو با 31 15000 روبل برادر آشا و شیرنر ای سحری با فکرم زفت رکع شد خیلی میکنیم چی بچه بچه زفت رکع در کافه میگذره چی اینا برادر 31 رقم 2 اکی بود اکی قربان آش شوه تا بچه بچه آش شوه رقم رو ادامه بید هفتو رفت سیدم کی اکای خوشه 2 4 باری بلو رفته گید نه اونایسان اینا خوشه 2 4 نشد خوشه 2 4 2 4 اکی خوشه دلش بیناد من اکای برات زبرات پفتور 1 هفتور یک اکی برادر 1 که 2 4 اکی خوشه 5 اکای سلامت شو 5 اکی سلامت شو رقم 3 اکی قربان 2 3 2 3 اکای شمشو 2 3 رقم 6 اکای عزیز 6 اکای عزیز 6 اکی عزیز اکی قربان هم بخونم اینجا چی نیستن رقم 3 هواه رقم 3 قربان رقم 3 رقم 7 موند رقم 7 کی میگیره رقم 7 ایکیه دتگه نیستم اکای نسیم جان رقم 7 رقم 7 اکی نسیم جان رقم 7 برادر اختار ادامه فلاشون ریسک بذارم کدومش که نداره کو فلاشون ریسک بذارم ما میخونم کدومش پول نداره واسه رقم 6 اکی عزیز پاستش اکی شمشاد رقم 6 اکی شمشاد رقم 6 برات میگیری اکی شمشاد رقم 6 میگیری عزیز پاستا اکی قربان جان 500 روبل ایتم میگی برای جان کیرک چای مرا شیری نر تمام اکی رقم 6 اکی شمشاد رو بنویس رقم 6 شمشو گاب نیست اکی قربان سلامت شو شما
اکای شمشاد رقم 6 اکای قربان چی گفتی؟ 500 روبل رحمت اکای قربان زنده باشی برات. گپ نیست اکا جان زنده باشی. گپ نیست برات. زنده باشی برادر عزیز. برادرها یه دقیقه شروع نرم سمو را گذارم دیسیم برادرها کم ترک آدمای نو مقصد که در اومدن دایی بعدی باره برادرم سمو را ایسو گذارم نمشه مقصد اینی برادرها یا اون کس نمونه اومد کدوم سم داره کو بس پید نکره کما ادین نبونم چه سم شاید شو بگذارم وقتی ادین نبونم قربونی اکای قربان 12000 روبل زد 300 روبل مینوس کریم شد کفافه بود که 300 خواهی 14 و 700 500 سمشکل گرفتیم اکای 500 بود 4 مینوس که 15 و 300 میشم خیلی 13 و 900 رقم گرفت 13 و 900 میشه ولی اینجا چی نیست او یه رقم داره گرفت کو 13 و 900 نیستون چه آخی این 5 رفت که یه سوز که 3 تا این 5 نه تمام سمی هم آمدگه برادر قرطر هم بکشیم سمی هم آمدگه شیروی نر کسی بزنه و شو بچه اوچه توغلیه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای خورشید اکای خورشید هم رقم داره اکای خورشید رقم 2400 اکای براد زبراد رقم 1 600 روبل داری اکای سلامت شاه رقم 5 300 روبل داری اکای شمشاد رقم 600 اکای قربان رقم 3 13900 روبل داری برادر اکای اکای نسیم جان رقم 700 برادرای عزیز کسی میدونه شروع نر 1800 روبل اوشه باشه بچه اوچه رفتیم برادر اکای پولایی که برادرای که زیاد باکو نگفتن رقم ادین نبنویس رفتیم رقم 1 12 رقم 2 10 رقم 3 22 تا رقم 4 20 تا رقم 5 22 تا رقم 6 20 تا رقم 7 10 تا برادرای عزیز رقم 5 قطعی رقم 3 برادرها 22 دا باره کرگن شیروی نر کسی خوش مده مرحمت 900 روبلی اینا رقم 5 اینا رقم 3 اول آدمایی که برادر رقم داشتن 5 پفتور اکی سلامتشو 5 پفتور براجان رقم 5 بره کرده دو شمشاد تمام اکا وره 900 روبلی برادرها ورش دیگه 900 روبلی بعدی وره یک بگیفته تمام اکا جون بعدی وره هم بنویس رقم 1 برادرای عزیز 900 روبلی اکای قربان رقم چنده رقم 3 برادر رقم 1467 برادرها کی میدرو 900 روبلی رقم 1467 وره برادرای عزیز 900 روبلی کی میدرو
رقمی 3 و 5 برادر. برادران برادر کی میدرو شیروی نه رقمی 3 و 5 برا کرده رقمی 2 دکه شمشاد دور آمد رقمی 1 4 6 7 میکی صد برکه شمشاد بشه یا شمشاد دوم قسم بیتی میکنیم شمشاد اومد برادرای عزیز برادر بنویسه برادرها کی میگیره 1 4 6 7 برادر بگیره 1 4 6 7 اینا برادر اکه براد زبراد گرفتیم بچه اوچه سمتا پارتو چهار رقم چانس میشه 1800 برادر عزیز 3600 روبل میشه اکه براد زبراد 3600 روبل پارتو برادر یا اون صندوق که براد زبراد تمام برادر پارتو برادر عزیز 3000 دیگه پارتو 600 دارم تمام 3000 دیگه پارتو همه را نویسوندگی یادم رقم 1 4 6 7 که برات برات گرفت رقم 2 اکای شمشاد گرفت 3 و 5 روز برادر بود تمام کسی میزنه برادر 5700 روبل اوشه باشه توجیک بچه سلام علیکم و علیکم با سلام اکای توجیک بچه خوش آمدی براد چه گواند ادالیت میکنی یا بار نفهموندین اکا جون میفهمونیم تشیر نه که میگه من ایخی فهمونده نمیتونم تا بچه و چه مسکو نه 100 رو گذراندم بعدی باره بازی میکنم تمام اکای مسکو اکای خرید اکای مسکو ده خریدیم بچه چه کجا بدرایم چو اکای توجیک بچه برادر اکاوت لیش نبرو من چی اکای براد زبراد настройка میدروی настройка هم برادر میشوی اینه که درنی یوتیوب هم میشوی برادر اکای از براد زبراد سم تا پارتو شیری نر کجا رفتی براتون پارتو تیسرک قطر اومد تمام برادرای از میکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادرای از میخونیم واره شده بره اکای پرینس برادر واره بود بچه اوچه
اکی سلامچو رقم 5 300 روبل داری. اکی قربان رقم 3 13900 روبل داری. اکی شمشاد رقم 2 00. اکی شمشاد رقم 2 00. اکی براد زبراد رقم 1 4 6 7 برادر 00. برادرای عزیز کسی میدونه شیروی نر اوشا بچه اوچا اوشا برادر رفتیم. برادرای عزیز قطر را هوی میکنیم شیروی نر 5700 روبل برادرها کسی میزنه شیروی نر اوشا. رفتیم. رقم 1 21 تا. رقم 2 10 تا. رقم 3 20 تا. رقم 4 10 تا. رقم 5 10 تا. رقم 6 33 تا. رقم 7 22 تا. رقم 6 برادرها با 33 5700 روبل اوشا. اکیه رقم 6 اکی برات زبرات اوشا. اکی براد زبراد اوشا تا براد جون اوشا. رقم رو بین از ما گیر نویز شیرنر کی تلفن اکی شمشاد 2 3 4 اکی شمشاد 2 3 4 اکی خورشید 2 4 یکم گرفته یکم اینا اکی فنی 2 4 وای بوده 2 4 یکم بعدی برای اینا بعدی قربون هستم دیگه. اکی قربون 2 4 اکی خورشید نیستم دیگه یکم این اکی 3 قربون. اکی قربون 2 3 دنگه گیر رسید کم تر پیش دخون رسید کم دو باید اکی مسکو 5 اکی مسکو 5 اکی مسکو سه 5 یک اوجه گرفتگیم. اکی شمشاد رقم یک خوله 1 6 و 7 1 6 7 خوله برادر عزیز. اکی پرینس رقم 6 7 6 7 1 خوله. رقم 7 اکی پرینس 6 1 اکی شمشده گو. اکی شمشاد رقم 6 1 موندگه میگیری. اکی سلامچو رقم 6 1 موندگه. او 6 1 اکی شمشاد 6 1 اکی شمشاد. تمام برادر بازی میپاتون. تمام برادرای عزیز شیروی نر تمام برادرها همه رقم را گرفتن. شیروی نر قرصه رو میکشید. کی کی نه اکی مسکو حیدر بکی اکی مسکو نه حساب هفتگی برادرای عزیز اکی بهروز جان کیه؟ به نام بهروز جان کسیم پارتیا شیر نر بنویسه به نام بهروز جان. اکی قربان جان چی بچه ها چی خیلی کار بده برادر؟ چی خیلی کار های سخن که برادرم چی خیلی کار. اکی قربان بنویس برادر چی کار بده؟ واتساپ تا بین نگاه. حالی اکی جان همین رقم رو نویسون واتساپ هم میبینم برادر.
پارتوفتم اکای خورشید سو پاپ برادر اکای خورشید اون 600 روبل پافتم میگه خورشید جون از من چه 600 میگه ازو صدام میاد اکای بهروز جون بنو میگه بهروز جان بنام کیای برادر بهروز جان بنام کیای بهروز جان بنو منصور بود که بنام منصور بنام منصور بنام بهروز جان برادرها کیسم په هفته کې اشیرو نر نویسه اکا یمی خوبشه چند سم داره اکای خورشید سو نداره اکای خورشید سو نداره اکای خورشید سم نداری بچه ها چه اکای خورشید سم نداری برا جون بهروز خورشید دای تمام اکای بهروز خورشید دای اکای خورشید ده 600 داری بچه ها چه 1200 روبل اومدگی اخرت برادر 600 روبل نداری پنجه بگی اکای سلامت شو بیا رقم رو استوش نوایی که با ما خورم کی برادر به نام منصور کیه به نام منصور سم اومدگی شعر نر همه سم هفته برادر در افیر بنویسه که برادر مایم فلانی شعر نر مقصد به نام منصور ما گفته اکای پرینس او هی ماسکو مقصد هفته تمام برادرای عزیز شعر و نر سومی همه را برادرها آمد خرطه را میکشیم آخی نوشتم منصور مایون برادرای عزیز مقصد خودمو نام برادرها نو میدونن مقصد سوما میپرتیم برادرها آخی ما نمیتونم که گم برادر این کیه باشه این کیه برادر جان مقصد نویسیم بایتون را 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادرای عزیز یه بار میخونیم شعر نر با دقت برادرها گوش کنین اکای قربان جان برا جان برادرای عزیز 1 دقیقه شعر نر چند سم اکای قربان دارالی 13600 روبل اکای قربان جان سمت برادری عزیزم این از سمت رفت 13000 شب هفتم گفتی پرتو گفتی نه هفتم میخونیم شعر نر میخونیم اکای خورشید رقم 2 4 600 روبل داره اکای قربان رقم 3 600 روبل داره اکای چه نمی رقم 5 اکای چی اسم اکای مسکو اکای مسکو رقم 5 600 روبل داره اکای شمشاد رقم 6100 اکای پرینس رقمی 7 برادر 00 برادر از کسی میزنه شعر نر آش و رفتیم رقم 1 اکای قربان چی میخوام رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 تا رقم 4 12 تا رقم 5
20 رقم 6 11 سلامت شو سلامت رقم 7 رقم 7 22 اکاجان بعدی بارک شد کدام رقم 7 برادر با 22 شوته 1800 روبل دوری بچه بچه اوش شوه اونجا بعد یکت پارت وارد یا بور وارد رومدگی بعد وارد سراز بچه‌ها نیستن بعد وارد کدام یکم رقم بگیره هوای دمیتیم برادر برای هوای که مسخره رقم 5 رقم 3 که قربان پافتور رقم 7 که پرینس برادرها رقم ها را پافتور نویسید پافتور برادرای از اکای شمشود رقم تا پافتور بنویس اکای خوشش رقم چنده تمام کمال اکای خوشش رقم چنده اکای خوشید رقم 6 پیزاد برای رقم 7 رقم 7 دو اکای پرینس اکای خوشش رقم چند بوده چور چند اکای خوشید رقم 2 و 4 اکای خورشید رقم 6 یک اکیه 6 در اکای شمشاد اکای شمشاد 6 یک هم میگیری اکای شمشاد 6 یک تا میگیری یا ما پافتاشی یک هم میگرفته رقم 6 کی میگیره برادر رقم 6 خولیه رقم 1 اکای وای تیرا رقم 6 اکای سلامت شو اکای خورشید جان 4 2 اخته بچه اوچه 4 2 اخته اکای خورشید رقم 7 نیستون 1800 پرینس با رقم 7 پافتورا رقم 6 پروست اکای پرینس گرفت رقم 6 یا اکای نسیم جان گرفت ای اکای سلامت شاه گرفته اکای سلامت شاه رقم 6 گرفت اکای سلامت شاه ده بنویس رقم 6 رقم 6 اکای سلامت شاه رقم 1 چی شمشاد رقم 6 یک شمشاد برادرای از در واتساپ زنگ نزنید شیروی نه واتساپ در زنگ نزنیم بچه‌ها چا التماس برادرها دیده است که برادرها رقم ها رو در همین افیر بنویسه برادرها چی قای اسپیت کردیم برادرها میگیریم رقم ها رو اکای قربون پافتورا رقم 3 اسمی کسی مداره برادرای عزیز شعر و نسمی هم آمادگی رو میخونیم برادرای عزیز فرق نداره برادرها مقصد ستافکه 500 روبلی هم کنه برادرها ما فرق نداره مقصد شعر و 300 روبلی برادرها مایده نمیزنه و 500 روبلی میزنه برادرها یک چی میمونتون رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای خورشید رقم 2400 اکای مسکو رقم 5 300 روبل دوری اکای پرینس رقم 7 1500 روبل دوری اکای سلامتچو رقم 600 اکای قربان رقم 300 روبل دوری اکای شمشاد رقم 100 برادرای عزیز کسی میدونه شیرای نر آشه بچه چرا رفتیم رقم 1 اکای قربان خوندیم رقم 1 10 تا رقم 2 11 تا رقم 3 20 تا رقم 4 12 تا رقم 5 20 تا رقم 6 20 تا رقم 7 رقم 7 با 22 تا برادرها آشا رقم 7 با 22 بچه آشا تا 1800 روبل دیگه آشا
پفتار باشه برادرها، پروسا پفتار نویسه تمام شیرای نر. 5 پفتار مسکوا، 3 پفتار اکی قربانی. برات زبرات سیم مرا پرتو. اکی برات زبرات چند سم داره؟ میها پرینس پفتار. اکی کی؟ پرینس. اکی قربان پفتار رقم 3. اکی سلامتشو هم پفتار رقم چنده اکی سلامتشو؟ اکی سلامتشو رقم 6. 6 پفتار. اکی پرینس رقم 7 پفتار. اکی مسکوا رقم 5 پفتار. اکی خورشید چی؟ اکی خورشید رقم چنده؟ 2 4. اکی خورشید رقم 2 و 4 میگیری برادر یا نمیگیری؟ لبای کی خود اکا؟ برات زبرات چند سوم از من این برات زبرات چند سوم داره؟ برات زبرات اول یادم آگه کجون یادم آگه پروس پیسکده همش هسته اون برات زبرات 5700 دوری اکا ولی پرتم تمام اینمی حال روی میکنم 2 و 4 اکای خورشید یک هم گیر میده تمام 2 4 1 2 4 اکای خورشید سلامت شو 300 رو بلومات سلامتشو ما نو نو اکی مسکوا رقم 5 نو نو چند سوم داره اکای خورشید اکی خورشید سوم پرتو چند سوم اکای خورشید جان سوم نداری برادر سوم پرتو اکی مسکوا برات زبرات خط اوک حال میپرتم چه اکای برات زبرات خطم اسم شروعی کنم رفت یا اکای خورشید پول نداره یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت اون یک دیر جون 300 رو دوره بانویست یا میخونم شده رفتیم برادران میخونیم اکی مسکوا رقم 500 اکی قربان رقم 300 اکی سلامت شو رقم 600 اکی پرینس رقم 7 3000 دوره اکی خورشید رقم 2 4 1 برادر 300 روبل داری برادر از کسی میزنه و شا برادر 1800 روبل رفتیم رقم 1 رقم 1 21 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 21 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 11 رقم 6 رقم 6 برادرها 11 رقم 7 رقم 7 برادرها 12 برادرای عزیز رقم 1 قطعی رقم 3 برادرها واره کرده 21 در شیرای نر من 21 من 21 کسی خوشمند مرحمت 900 روبلی برادرها بدروه برادر
رقم 3 قطعی رقم 1 برادران وعده کرده گیره. کسی میدرم مرحمت رقم 5 اکی مسکو پفتور میدرم ده برادر. 4 اکی سلامت شما میدرم ده. ورش لگه برادرای عزیز. رقم 7 اکی پرینس میدرم ده برادر. رقم 2 و 6 کسی خوشمنده مرحمت بدرویه. بله وره برادر وره اکی سلامچو وره اکی مسکو وره. رقم 3 و 5 رقم 3 و 5 برادر لکن 3 و 1 1 قربان رقم 2 وره اکی قربان. تمام اکا جان نویساندم اکا قربان نویساندم براد. رقم 6 رکی میدرویا. آمد اکا جان آمد. اکی مسکو نشد آمد. اکی قربان آمد اکی مسکو خیلی نوای هزم بستاد. اکی تمام می اکی مسکو خیلی قربان آمد اگه تمام اکی کلا نویسوند یا اکی پرینسا نویس کردی اما یا حدود 200 آمد اگه اکی برادرها کسی میزنه 5700 روبل بچه و چه باشه باشه. تمام اکی پریزیون بکشیم. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. میخونیم. اکی خورشید رقم 1 300 روبل داری. اکی قربان رقم 3 00. اکی مسکو رقم 5 300 روبل داری. اکی سلامچو رقم 4 00. اکی پرینس رقم 7 2100 روبل داری. اکی قربان رقمی اکی قربان چند رقم داره؟ شکلی سو کلیسی اکی قربان رقم 2 اکی قربان 2 و 3 اکی قربان رقم 2 و 3 برادر هر شیخی در برادر عزیز هر دو شیخی تای. برادرای عزیز کسی میدونه شیروی نر اوشا بچه اوچه رفتیم 5700 روبل کسی میدونه اوشا رفتیم. رقم 1 20 رقم 2 11 رقم 3 21 رقم 4 20 رقم 5 10 رقم 6 22 رقم 7 رقم 20. برادرای عزیز اینجا برادرها رقم 6 و 22 5700 روبل آشاتا بچه اوچه دوری. رقم 6 و 22 آشاتا. دو پفتور اکی خورشید 6 کیه
رقم 6 کی بود؟ یا دمک برادرای عزیز یا دمک ایستین. بله برادرها رقم 6 خالی ای برادرها یه بار دیگه میکشیم. چرا نه رقم 6 خالی بده برادرها. رقم 6 خالی ای. نمیگی تو دفتر داج نیستم. اگه نیستی رقم 6 بگم میزنی. تمام برادرای عزیز یه بار دیگه بچه‌ها رقم 6 خالی ای برادرها. نمیگی رقم 6 نمیتونم میشه دیگه. نمیگی بین دفتر تا هر چیز میتونه کتاب وقتی هر یک چیز زمین تکیه کنی. اکای قربان گاوزا بچه ها چه اکای قربان گاوزا برادر گوش کردیم تا ایسر میکشیم برادر عزیز ایسر میکشیم برادر رقم 6 حساب نمیکنیم ایسر میکشیم. تجا خم تلفن تو بله خوش شده کجایت را نفهمی مطرح هیچ وقت. برادرای عزیز ایسر میکشیم بچه ها چه گفته سم که ایسر میکشیم. که زمان برادر چی گپای برادرای عزیز من نفهمیده هستم شیرای نر. برادرای عزیز شیرای نر رقم 6 گوش کنیده برادرو این برادرو پرابلمش نمیتونه رقم 6 12 بوده برادرو اهیش کردم بوده قرطه کشیدم رقم 6 زد برادر نه چی دکر رقم 6 برادر با ایسر نو میکشیم رقم 6 اهیش کردم بوده برادرو با ایسر نو میکشیم. چی سپورت کدامش نه برادرو به درکه تمام برا جان 100% عبرتی عزیز. اکای قربان رقم چنده؟ اکای قربان رقمی 2 3 اکای قربان رقم 2 و 3 ایتون است اکای قربان بچه اوچا رقم 3 برادر من امجا این هر رقم 3 ایختای بچه اوچا رقم 3 برادر ایختای برادر رقم 3 برادر ایتی ای قطی رقم 3 و 1 وارد بود برادر رقم 2 ایتی ای بود دو در اومدی شیری نر اکای قربان برات زنگ بزنم تا خیمه قطی گاو زنم بچه اوچا فهمونم تا حالا ایسر میکشیم برادر ایتاگ ایسر میکشیم من پروست اکای قربان نفهمیده است گپی مرا ما چی گفته استم اون نفهمیده است. اکای قربان تلفن تا بردار برا الیو اکای قربانی اکا جان رقم 1 3 رقم 3 ایتو بود رقم 1 3 وارد بود اما خیر بود اومد چی گفتم ایسر یا گفتم اکا رقم 6 برید رقم 6 12 بوده ایسر نو میکشم گفتم قرطه را.
آخر رقم 6 ما در تو ننویسوندم که در اینجا تو رقم 2 را در آمدی رقم 6 آخر نه آخر رقم 6 آخر نه رقم 6 در کجا ما در تو نویسوندم دفتر در خوندم رقم 6 تا انا برای انواع گفته سوم از هر نوع میکشیم بردارو کسی میزنه و شاباره که 7 رقم نموده گه اینجا همه باید رو که 7 رقم ده کش بردار این کرد 6 رقم ده کش نه اکا جان با خدا دفعه دیگه هم خالش رو گفتن از هر نوع کشته بود برای که 7 رقم خودت فهم ده تمام قبوله این اکای قربان فهمید برادرای عزیز اکای قربان برادرها از هر نوع میکشیم اکای قربان میگه رقم 6 میگه دواز بود اومگم برادرها 6 دواز کرد از اما با دقت شابله وقت کات کشیم ده ما رقم خولی خیام تا همه رقم رو نویسم یکی رقم 6 کش میگی رفتیم برادرها 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 7 1 2 3 کارت برادرها من اینجا میسته کسی میزنه برادرها 4800 روبل بگیر شد برای که رقم 6 خولیه 4800 روبل بگیر شد میخونید اکای خورشید رقم 1 300 روبل داری اکای قربان رقم 3 32 00 اکای مسکو رقم 5 300 روبل داری اکای سلامچو رقم 400 اکای پرنس رقم 7 2100 روبل داری برادرای عزیز توغریه شیروی نر خوی کنم کارترا نویسه رفتیم برادرها خوی میکنیم کارترا رقم 1 رقم 1 21 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 11 تا رقم 4 رقم 4 3 بالت رقم 5 رقم 5 برادرها 11 تا رقم 7 رقم 7 برادرها 21 تا برادرای عزیز رقم 4 و 3 ولید بچه و چه آش شوشه 4800 روبل دوره برادر رقم 4 و 3 ولید اکای سلامچه آش شوه رقم 4 اکای کی اکای خورشید اگم رقم دیگر را بگه اکای سلامچه رقم 4 دا پفتور رفت اکای قربان جان بچه او چه شیری نر تو برادر گب در سر سم نمیره برادر جان خفگی نشوه برادر جان برادر خیلی عشیب کشیده برادر از مقصد 6 رقم را کشیدیم برادر آخی اکا جان وقتی قرطه کشی مدم من کمنتر هم میخونم بچه او چه تی بار فکر که ما هم خیلی میستم یک دبوله همین مانم برادر هم خیلی با کمنتر تر خونم با درمونم شیری نه خدا دیگه فکر که بچه او چه فاکتور مسکو پرینس یک و 7 خولیه رقم 5 مسکو اکای خورشید 4 نویسم یا پیش اکای
اکای قربان رگان رقم بگیری بچه ها چه اکای قربان برادرای عزیز رقم 1 2 3 4 خلیه یگان خوشمن هسته 2 3 اکای قربان رقم 1 6 کی میگیره 1 6 رقم 1 6 اکای مسکو رقم 5 برادر پفتار ایت شیر نر گفتم کو رقم 1 6 موندگی چی میگه رقم شگم دو ساچی صد پرتون بشو نه اکای خورشید جان برادر این روز برادر کمتر باید برادر جان با همون خاطر فهم بچه چه درست شیف مونم میگه رقم 1 برادر موندگی اکای قربان رقم 2 3 رقم 1 برادرای عزیز کی میگیره رقم 1 کی میگیره رقم 1 رقم 1 برادر یکم کس گیره کارتر کشه مخی کسی ندارد ما اوکی رقم 1 اکای نسیم جان رقم 1 اکای نسیم جان گرفت اکای نسیم جان 300 دیگه پرتم براتون شمای آدمو در پشتون بگیم سوی کسی میمونه پس نکنه کور رقم شد سوی شد بینم شد بینم او بله پرتو بود یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم برادرو اکای سلام اچو رقم 4 4500 روبل داری اکای مسکو رقم 500 اکای پرینس رقم 7800 روبل داری اکای قربان رقم 2300 اکای نسیم رقم 6100 برادرای عزیز کسی میزنه 1800 روبل آشته باشه رفتیم رقم 1 22 تا رقم 2 21 تا رقم رقم 4 20 تا رقم 5 10 تا رقم 6 20 تا رقم 7 رقم 17 تا برادرای عزیز رقم 1 با 22 بچه اوچه آش شوته 1800 روبل داری آش شوه پفتار باشه پفتار نویسه رقم چنده 4 پفتار باشه می نویسیم برادرای عزیز پفتار پرینس پرینس
هفتاد که قربان چنده؟ 2 3 اکای رقم 1 5 6 برادرها کیا 1 5 6 6 هفتاد رقم 1 و 5 1 و 5 کی میگیره برادرها قرطه را کشین رقم 1 و 5 رقم 1 و 5 اکای خورشید رقم 1 و 5 میگیری رقم 1 برادر برید رقم 1 و 5 میگیری رقم 1 و 5 یگان خوشمن هسته برادر رقم 1 و 5 را رقم 1 زد برادر رقم 1 بعد 22 رقم 1 زد رقم 1 و 5 برادر کی میگیره رقم 1 و 5 رقم 1 و 5 درگان خوشمن است اکای جومی برادر رقم 1 و 5 اکای جومی خوش اومدی براد رقم 1 و 5 اکای جومی رقم 1 و 5 اکای جومی اکای نسیم جان برادر رقم تا برادر نگرفتی شیر نر اول بگو پاس کردی برادر اکای جومی گیری اکای جومی سم تا پارتو حاضر تمام اکا جان تسترش گیر بچه پارفتم کنی بین اکای جومیا پارفتم کنی بین اخی شایسته تمام نور کرو اکای جونی بده یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم اکای سلامت ها رقمی 4 200 داری اکای پرینس رقمی 7500 داری اکای قربان رقمی 2300 اکای اکای کی اکای من رقمی 6 چرا اسم دیگه اکای نسیم رقمی 6 برادر 1500 داری اکای جانی برادر رقم 1500 برادرای عزیز کسی میزنه شیروی نر آش شوا رفتیم رقم 1 10 تا رقم 2 12 تا رقم 3 11 تا رقم 4 11 تا رقم 5 10 تا
رقم 6 رقم 6 20 تا. رقم 7 رقم برادرها 11 تا. برادرای عزیز اینجا برادرها رقم 6 برادرها با 20 تا برادر اوشاتا بچه اوچا 1800 روبل داری. رقم 6 با 20 تا. اکای نسیم اوشوا. رقم ها را می نویسیم شیرای نه رقم ها را می نویسیم. پرینس رقم 70 سلامت شو 70 رقم چنده؟ 4 که نسیم رقم 6 رقم 1 2 3 5 برادر خالیه 1 2 3 5 اگر خوشمن هست شیروی در مرحمت. رقم 1 2 3 5 اگر قربان برادر 2 3 تا میگیری شیر نه 2 3 اگر قربان. رقم 1 و 5 اگر جانی برادر رقم تا میگیری یا نمیگیری اگر جانی اگر سلامت شو رقم 4 تا گرفتگیم براد. رقم 5 اکی اسکار خوش آمدی. رقم 1 اکی میگیره اکی نسیم برادر رقم 1 تا میگیری قربون. رقم 1 هم اکی قربون گیری. یک دو سه تمام اکی قربون جون 1 2 3 اکی قربون مون 1 2 3 تمام اکی سلامت شو گاب نیست براد. اکی اسکر 300 بولم اکی قربان 900 بولم نحسن. اکی سلامت شو چند سود 3 و 900 اکی سلامت شو واتساپ ما دنویس اکی سلامت شو رست واتساپ دنویس برادر اکی سلامت شو واتساپ دنویس آواز دنویس. یا چک تام برادر بگو بکش اکی تمام اکی تمام همه تمام نکشیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 ها بیا جه خونو. اکی پرینس رقم 7200 روبل داری. اکی سلامت شو رقم 4 3900 روبل داری. اکی قربان رقم 1 2 3 0 0 اکی نسیم جان رقم 6 3000 داری. اکی اسکر رقم 5 0 0 3000 رقم نسیم کسی میزنه برادر آشا شیره نر رفتیم. رقم 1 20 تا
رقم 2 22 تا رقم 3 20 تا رقم 4 22 تا رقم 5 20 تا رقم 6 20 تا رقم 7 12 تا برادرای عزیز رقم 2 قطع رقم 4 برادرو بره کردم 2 برادر منه 22 تا رقم 4 برادرو منه 22 تا بره کردم شیروی نر کسی خوشمنده مرحمت برده بدرویا 900 روبلی برادرای عزیز 900 روبلی برش لگه 2 4 یکم خوشمند باشه مرحمت برادران 900 روبلی بره نویسم که نسیم جون علیکت با سلام کی برات خود چک تا پارت بچه بچه کسی هست که نسیم جون چه 2100 چی پارتون چه 2100 پارتون برادرای عزیز یکم خوشمند دیگه هسته برادر شیروی نر یکم خوشمند دیگه نیسته شیروی نر خرطه را میکشون اکای نسیم جون قطعی اکای کی دا بای نویسه بخی تمام برادر رقم 2 6 4 دا برادر رو میکشم 2100 روبل کسی میزنه و شوا 2 4 6 2 4 6 2 4 6 2 4 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا برادرای از کسی میدانه شیروی نر اوش شوا اکای قربان رقم 200 اکای سلامت شاه رقم 4 3900 روبل داری اکای نسیم جان رقم 6 2100 روبل داری برادرای عزیز کسی میدانه شیروی نر اوش شوا 2100 روبل برادر عزیز رفتیم رقم 2 21 تا رقم 4 22 تا رقم 6 20 تا رقم 4 برادر با 22 آشوا 2100 روبل دورا آشوا برادر 2100 می نویسیم شیروی نه رقم ها را می نویسیم هفته رکه سلامت شو رقم 4 رکه سلامت شو بود نوزگی هفتور گفته اکای پرینس هم رقم 7 اکای پرینس هفتور
Акай Насим я чек та парто брат. Акай Насим WhatsApp да худут нависом да гишеринар. гап нест браҷон мепартон. бародарои азиз менависем, шерои на рақамҳоро менависем. тамом браҷон сумуд мерава. чанд сум дора Акай Насим? рақам гирифтагӣ нест? саломатшои Насим инаҳа. Насим рақами 6 2100 рубл дорад. $2100. бародарои аз рақамҳоро менависем, шерои нар. бародарои аз рақамҳоро менависем, шерои нар. касе кадом рақамиро мегирам, марҳамат бародарон нависа. бародарон рақами 1 2 5 6 холия. бародарои аз рақамҳоро менависем, шерои нар. ҳамин хелайда Акай Принс бачаи оча бозиро хина кардам. Беҷаришка 5000 рубл дорам. 500 Акай саломатшо браҷон сумуд рафт. тамом акаҷон касе бародаро сумша гирифта мақда WhatsApp бинависа сразу бародаро сумошуна роӣ кардан нагиру.
Акай принц шансым برو. رقم 7 شو هست. برادرای از رقم‌ها رو می‌نویسیم شیرای نر. 1200 روبلی دارم و رقم افشانه. بله یکای پرینس 1200 روبلی داری. میشه؟ برادران می‌نویسیم رقم های خالی هست. رقم 1 2 3 رقم 4 5 6 7 پس که برادران رقم ها هم خالی هم می‌نویسیم. برادران می‌نویسیم رقم های خالی هست می‌نویسیم. گپ نیست اکای سلامتی و زنده باشی برادر. سود رفت بشه اساس میگه شما. تمام اکای سلامتی و 600 دیگه سمود رفت برادر عزیز. سمود پارتفتیم ده نمی‌هوزی پارتفتیم سمود. برادرایی که سم داره در دست ما در واتساپ ایمون نویسه برادر زنده باشی. زنده باشی اکای سلامتی و ختم زنده باشی برادر عزیز. برادرایی که سم داره نویسه در واتساپ ایمون برادرو. کی خوشه دکتر شکلی نداره. برادران می نویسیم رقم های خالی را می نویسیم. برادران رقم های خالی هستن می نویسیم. می نویسیم برادر رقم های خالی هستن می نویسیم. برادر رقم های خالی هستن. رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 خالی هست. می نویسیم برادران.
برادرای عزیز همه کس زنده و سربلند باشه. شیرای نر برادر جانو سحری با بریم مسکو ساعت 11 برادر با افیر سر میتیم. پکش رو برادر رو در واتساپ و سلکرم میپارتیم. زنده و سربلند باشین همه کس برادرای عزیز برای دستگیری و برای پدیش کن.